السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. مشهور عبد الله. دير السلام على الشخير. خشوي. الحمد لله دوتك شو كثير يدو أخشو تمام. هيقعد عو شو واسطة شو غدا نفسه إن شاء الله. يروح ويتا إن شاء الله. بوتيني بتشا قيوة خير عشان غدا نفسه. بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. اللهم أرنا الحق حقا وعنا اتباعه وأرنا الباطل باطلا وعنا اجتنابه. أما بعد أقويت غنا هور كيرنا خلش وإفيريو لا حر إفيريو وقستنا قستنا ليرن إفيريو قوي إذا شريعسكي بوليتيك حقه شريعسكي بوليتيك الله دحر وهر إفرد عيو يلي أحقا سون يخ سمويتلار مسارجع شو شيء خير مزلرير كانال شو يوتيوب شو شيء خير مزلرير أحقا شو كانال دير بيم شو سوالر شيء نومير ديريا شيء أكاونت دير شو تسووش كانال مو هي يزوي هو قاحة تحت شو قصة يهو قصاب شيء شو قاح يوق هو سنخد تحت شو خيسنجي كانال شو التعديل قادين دوشون إنستركتي كانال سي شمو واليس إشتا تاق مسار قدي خردو ويستول شويك ويستول يشيك شين خيتك شين آلدك آلر ويستخلر وي بقون شلر إيش بقون شو وين مسارنا يو أوكر حلقة إذا أوشخ لارنبر وز دوتك سديتر بحر محتبيتر إشتا دوخ وقت ولر قميل ديشوك يلا تنقح استاليرن إفريول جينا ديل دل خاطر حقا تجم يحدولش ملا خان يخلو يقيت لا حويش توين يقع ويدوش تستخلش حهو جينا دوق داح تدل دي خردو الله شنقين خيط مودو هلقو الله دال بيدين دول هرمسو مارشو وويل تأخر إفير وما الله شريعسكي بوليتيك حقايو إز هندي وندالشا تحر زمان شو آل ميجا دوق ديون دوق ناخ شريعسكي بوليتيك الله شي ما تحدولش خلق وين تاقتخنا تحبول ناخو مثلا حدوش سياسي ليلرغا حقوش تيجا تيب عندن ليبرالني اور خليل زغلاد شوش سيكولارني خليل زغلاد شوش دلها تو شريعسكي بوليتيك ثاني ديريلشن عليه السلام بوليتيك ثاني ليلش تبوش خول تعاو وجه ورا تعني أود يعني بوليتيك تمجوش بوليتيك ودوش هالشيء سمكش ديون عربو مت سياسة بوجدوز قدا قران شو حبي مش بيتشين شيء قدا شيء قوم مشتحة جوجل دور صار بوليتيك ليل يور صار علينا قص آية نجحها الخلاف الله دا بي مش بيتشين بنو إسرائيل يقع خل بلو بي مرش تاقا سؤال تقول تعاو تعني أول ديونا بوليتيك بوشتل هما قوبل سديش بيشخول يا حوت عجيم ديون تعناها سايق متكليلو غير تشيلشر هم تعال غير تشا أسكي برتا شيء كراين استوقسي قاعدين دي تاقتون هذاك حاجة ديش تاق إشتا مثلا خيلزة شيء تحبل ناخ شيء شاشكي بولشي ناخ قون بولشي ناخ دين ديش تاق دال مبوخ بچحال دخوة طولوش قدال دير يلشنو عليه الصلاة والسلام ألا بوش أتسومان تعلوقا بالانش لناخو تقنا وإذا من شوها إز ديتسلو يا تعنقيج آورا شبغان كربعونش تاقي هندو تيا إز هند ونيوقا حقي تقيتم هند بوتيح شريعة اسكي بوليتيك بوش مسار دوش ديون دلاحا هو حجول يلشا قيتم شتيب تيبن خول الشريعة اسكي بوليتيك حقح إز موخل ديشتو متخل ديشتو ملوخ اور خلديشتو هدو تيغا ميكشتك هدو تيغا ميكشتو تيغ قيتم شتيب تيبن خلط أتسوحقا إن شاء الله ويا
الله قربان وين ما سنة ما بيد خير بولش حق عدك حقوة قدام الله رئيس خليل مسانا ودوش بولشانا قبل وايد هو الولد يوم أو تورس يوم وفادا على الليل ترى ولا يوم في ريحة إبرجي مواخر في ريحة تاقات إحرا في العير شخينا أزوا في تخاطر دلار مثلا في السردوز تاق تجيب يحوش شورت ناخ بول شختردو حاجة ريحة تاق تخنا واخس شي كنالتي شو هما تخاطر جواب بلوش запись вы почти там сахтеха شو هما جواب بلوشت يا أخي ورقة خدو دوتش جواب دلا تاق ويا كان عطري بوست نازل تاق شو هما نا لدو لوشجا أو كان عطيها واحد كان عطيها لدو يشوشتو تاق سجلت سوي لحظات شتاء صون تليجرام جابوت شرك يوتيوب جابوي ولا دوشة تاق قارة ويجرشة فيديو نتنا إن شاء الله يوتيوب شتنا خوش خلاها تاق إذا قردشون إن شاء الله سويلي ذكر دون دي رئيسو تأقوى إفي دايولو شو سعيد على دوحر خطر حلوك دقصة شريعتك بوليتيكا بوشتك السياسة الشرعية تنخلوشتك هدو يبوخر هدو تأقى بوصل بناخا مثلا يوش ترمينيوز دلاحة شامل وغشيكي برهن قيتنا بارك الله فيك أبا رئيس خليل، جزاك الله خيرا. بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله. شريعتك بوليتيك بوقتو هما شا سياسة عربو متعوان مخاري أبولينيا بوقدو قز هني خلقي حجر هني خلق شتلر إشا تانا خرشتو دعبيقر تان عنل در إيردي ويتنخ عنل ألش خزخل ميقختن معنا نخشي متع داقي عنل ميكش آور تمكش آور وين دو خوشدو ودنين جعلاتش دول هم انسان اتون ديرا عشرياتكي بوليتيك يالشا إذا علم شنعليل دوشت إز علم شنعليل إن شيجين يشتح ابن تيمية قيتشارة تسيت عن يازوشا تو آورد بين دقة بلغش بو ويديني حق الحمد لله حالور علم شنعتي تحت بيركين شارة إذا شا دال مقدنش أو ديل دوزنش لرق دي شا ناخن عنل در إلدوه نيخ مصلحات ناخن بيدك ناخن يقع نيسو دعوة عالم شنا مسيت معن حاضتون نيسو دعوة حكمة دعوة دا فأخذتين تان بيدك تارقليل ديتا تارق ديتا إذا مثلا إكوات على شو إزيق تاق ابن القيم مو أول إذا شاید پلیتیک الچه تو دال مقرين وين مكشول شول إردو پلیتیکا سياسة الچه عربو متها إذا نخ بوي نخ نيسا چنوقت بوخ نقبو إزباثو نيسا چنوقت بوخ نقبو إذا تاقا إشا بيوخ الله جين بوخش نيسون تي بركوش تاقا إز كرت على شو يبوخ دويدينو يأنيو الله أس بوليتيكي كرت على شو إزي تعبو كان ما ميتر بوليتيك إلشة تعبو كان تعوهم دقدوق يا تعسرازو تعبارتيشي تعبويبرشي إيهم منش دقدوق تعبو كان وقع إلشة مسارنا ترتو ديز إل دقدوق أما ويا دينو بأنك يقبر يقير متقلروشا إبارة حان الحارم قاستا ديشا полностью отрицаться деш я дозен шхидоша شين لو أكتليل دويتشا إذا ويدينو واحد الليندو أخ مثلا إشاء بوليتيكا
مثلا دينو ماجينيال بوليتيك إذا شنو منتحة علم شنو الله ريتون شن بخنتح خلشويز إذا قرآن سنة شور دليل هي قرآن سنة ركوة وتصدري دعدو يجتل حال دات إز دوزري تسوت يحبي إز نيس دعيح لشيات إز دعيح لشا تسخيل شيء كيش أو مثلا تغنى قرآن دوسون نقول تغن دويجتل حال تدوسون مثلا قرآن سنة دوسون دويجتل حال تدوسون إذا نيس دعيح لريات يا مثلا تون دويجتل حال دوسون أما دين تدوسون دويجتل حال خاتون نعني علي لك خدك أما دين تدوسون تون دعيح لريات تون ديرة إذا تطير ح ناخن يقع إنت إلر شلودو داق إناخن يقع نيس توي خرسة هنقيت ناخنخ خرسة هنقيت ناخ ناخ ألش إذا تويستن تنحولي حجن دويس تنحولي حجنا إذا تعبول شيء بريكريتي سن ليل دويس تعبول شيء مسيان تورتو ديز الخيش ليل دويس تعبول شيء وبشي بارتيشي ويبرشي تقدالي أو قيتش ليل دويس تسا تويستن تطير ح ناخن يقع ناغن يقع خلط مشغول اما دين وبوشت كودو شرعه دين وين حد انا كودو اذا دق قودو ما عنده تشن تشدل دق ما عنده از ناغن تاع عنل در نيخ حل تلر يعني يقع نيس والله تير دا باتش حي حل كيك لعبوش بولشير حل قومن مصلحات داق تير دين لردر تير موخ لربر تاني يقع شرع الله در ناخ تاني نيخ قير مزلرير ناخ تاني ارع بولشير تيق مت تقليل در برش در ميلدك تيق ادوش شرع شريعتي بوليتيك الش تيق ادوش ادوت ستيتيج والله اعلم الله ريسون تاق أحلك داتر هنس شنو هم أنت يوغن خليش يرقع شريعتي بوليتيك واقع ناها نوقع ديك دوزر علما سأل لكن سبب شارع مول ديش وستقوي علم عام وستقوي إذا بوليتيك يقوى تغيرش بوليتيك يقوى تغيرش عويز إذا شي دين دوتش شي لامز مرخة دوتش أقوقع مثلا علم شنا إخواتين بالله إشي بيحكم على مجالات شنخا مخلي تقول استجا علم دول شلوي شخلر بوليتيك شريعتك بوليتيك نيس ديال يرحم حنجو خاطر يقدق ما سايقدق بارك الله فيك نتعاشي كويات تتاها طانا علم شناخا مثلا خلطلونش هنديول العلم شناخي خنشنا نيوقع خلطلونش هنديول تو بوليتيك تيولو التدحر حخوش طبعا هو عنده علم تخلر دين تدوزر الحاضر دين تدوزر دقة مثلا يقي لودون شول ترجع تشست كويتا سير خول ترجع هو رمو احتدم بينها شين يشل او تاوي كيدخل تو تنا ديوشلا سيرة غير استوريش أستوب كشينيل متك خول تاوي شوق خول مثلا تروح حق ديل أوش نملك دحق شلا قزل ثاني وأنا بوشة إتكس تشيسون توس إيأغو يوسون وقنك إيت أغو يوز دقة تاوي إما تأنا نخول نا إيموتسي خا تو مثلا انت دحر وديني عقوش بول بولا تيلرش بغان بولا ناخا чисто эмоции что билгал гуч бول букваш خوارج бари مثلا تكفير دين العيلين قيجانا и شيء чисто эмоции штира дабагана и политики хахлшуз и эмоции хилча соответственно и цусак барзо эмоции сак барзо така и соответственно тагана пропаганда ю وينقع بوابش да مثلا и طبعا وين حلوش ديك دعدوش عشمدوي وين انترنت وين حلوش ديك دعدوش عشمدوي وين اذا بحن تنديره علم تحشي كو يتخلدي يشتو علم دوتش علم تخلش دق وين تخن ميل خلبل بالا وين دين تدوزر وين علم تدوزر تبولچ شريعه اشكرت كورت باقر خيت اذا تيوق ايرا ازر لودوشتل داقدو اتخن اشتدن بنها تخن يوشولا بروباغندا داج روسيا
نقطة جافز بس لا تشو propaganda تيجي ما يجي مثلا شريعة إيرش نق نهنا تسويق إيركورت بقر بيتصدوزي ترى مثلا بيبك لتيجا كيك دا قشدري هنا عندك دري بوشتو هم مش تيجا نهنا إيرشل بدواتي ويزدعيو تاسا تويسنا إذا وينا تيرا وجا ويتيلرش تعيو تنديرا علم ناخ كورت خلبيش بوقت بوليتيك تاع علم شناغ يتسليليتش تخن وين خلق وين علم ناخ دعبغنا ميجي شو لامزي مارديت بولبلتش بوليتيك ليله اول تاع وول حيناخ وول تو تاسعين ده دوت ديتش تاعتون دايره علم دوتش حتى غنا بوليتيك ليله ويل تشتغن حيوغر غلط داله او yok вероятностью. Хюге галат дейрду, можно сказать, 100% дейрду. Сундейра, я ильмантан руководствоваться дошхилю, шо щега ильмдаться, я ативи шо, зюстаху алла, шинцаху уксалилдеш. الله يسلم. أيوب سياسة شرعية يوتشنا شريعة بوليتيك يوتشا علم شناخ دقولة نصيحة وقر حال شجين دق إذا شيخ الإسلام ابن تيمية سياسة شرعية دو إمام الماوردي أحكام السلطانية دو إذا شجين قاستن حياتشا أتشنجيني شوحا أتشنجيني شوحا دالا ديلي يصنع عليه الصلاة والسلام ألدك عددوشا ناخ شي زعما شوحتغان هر وي زعما شوحا مثلا ديلي شو زعما شوحا خيل دولشون دوغ شتات بوغشا أسكي بر إبوليتيك تو شرعا دو علي وشل إبوليتيك ليلو مجينا أتانا جيني وان علم شنا هيجا. السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. ويمر عليه الصلاة والسلام داخلي وحاوسة هنس ملقى استقوشين خاطر واتيش عنا وين دوزن دول همانقح وين دوزن بوغدو ويبايمر عليه الصلاة والسلام وايتين شلت أحدنا وقويدين قاتشلت خل دول حالا إستوري وعي لنيق دقة تناخا إنز ملخا استجيك خاطر هو تيجا يأجر نيس وانت عايلش يأجر نيس بتشالق كيرسناخ بتشالق عقلوش خلو بتشالق ملوجر وملوخ بتشالق يوزر أجر نيس خل الله ما بوخر نيس يل خلو بتشالق ملوجر أج ثاني إنك لو يشيات إذا بيامر عليه الصلاة والسلام بتشالق إز خلر تاق وتصوم نوع تقول حال خلدك شادك إزدادوي بوليتيكا علمنا عن غوقدات بوليتيك وقيرت بوش إقيتم بولش تقولها إز قلبه القيتم بوخاديش تملوكشن ديشني غوقدات بوليتيك وقيرت بوش قمال ديش وستقوي إذا سيكوليزمي تمقرقت تقويز سون شيا دقا حاشا واتسا موتشا تاشي كويوتشا إنق بويز سيكوليزمي نق بويزا بوليتيكا أدلنا يدين أدلنا دبوش بوليتيك ليلوش بس بيامر عليه الصلاة والسلام دات سواتين بتشاق مثلا ملخ غالت لو حق مهتع بوليتيك نيس سلي لنير يوقع عار إيش دنيار وش دنيار بوش قالهم ديتين دوتشا تسوكيبر إلشنو عليه الصلاة والسلام دعوتين هلق إز ودنيا إنزوس إلشن داخل يحوسي شتس وليلين بولش بولنق بس كرسنا تاني ليلين بولنقا تعدل هما إلشنو عليه الصلاة والسلام أرسمة أستوب كشين هنا تعدل شومان ته دنيا واغير شولشين دنيا بوشان تعدل هما ديق دلر تجزئة أو أستوب دوت أجوا قيتش تولش ما تاجي أستوب كشيه يشوش خلا يوش متك شو إلشن داخل أختار خا الله حق عدلش تلوم الله تعور حق عدلش تل توحيد عقيدة حق عدل أبروسن جحا كرسنا الله حقلش تل شومان جحا تنها مهتها تنها مهتها بيامر عليه الصلاة والسلام أستوب كنيات كرسناهن هوش ريز باورت ويسو يا هقرنا إش ديكش أور خيتي تويسو بوش تلوم إذا
أس مشركنا قريشي مشركنا إلشان تأباحكنا اللقتشن يا محمد سان يغبطح حدا العبادة تيدوخ قيغبطح تفضلوش عبادة تيدوال برت بباحكنشين الله دال تسين أعداء أي كيرسناخ أس عبادة سدو أشو عبادة تشتول شمان يشو دات أس عبادة تشتول شمان عبادة تش الله إلشنو صلى الله عليه وسلم إمهتا دا قولين بو إنيق تغن بوش بولشا دا چوخ تحيقل دايخو لواخو وشناخ مديت سر قميلش دوش تخليحا دا إمهتا قيامر صلى الله عليه وسلم دالا وش إشت سين تقبير زين دال عبادة تشبير وقياخ بشتوحا إشت عقية وربوك أسوش يا تعبالي تكاس ليلا إنا تولت أخير دوك بوش طالما كل يديتين دات أزا عبد العزيز داري في السياسة الشرعية جاني شو عقدو إذا هندا الشا كرسنا الله حقلو شمخل دول ديلا بيامر صلى الله عليه وسلم احتي قابل دين داتي كرسنا الله حقلو شمخل دولهم هندا الشا روق يغبط دال عبادة تؤل تربرت بشي سير شي دالوشن عبادة تولت شين مگر در البولش دول كرسنا اللي تر قيرتم داعش بسيچه كرسنا ترگر دولو بيامر صلى الله عليه وسلم قابل سدينايز قدا دقا ومشتاحا التلرتشور أرواقة مكشول أغو توست غولة خويل أغو خارجين دقا مثل شتوق إلشنو عليه الصلاة والسلام تعستقو تاوي أنا تسرن عبادة تشتك خلق الشاء إسلام دين تأيي سوالا إلشن بيعة تاوي أنشانها دلعا شئبا لامز دي داحشا ألقصوا إلشنو صال شلا مزديع بوصل دين تأيي ألقصوا قندالش أوز كرسنن ليشوا إزيوت شلاء عايز خلر بوصل الدنيا أول شيء إز فاسق أول شيء شلا مزداش خلا عندها الدنيا وين شلت عاتسو إسلام دين قوتش تيوتر يتون دوزن شلت عاتسو خلا مزديردو إسلام يول متكشة إلشنو صلى الله عليه وسلم دوستا دوشة مل دولهما وعد اللندو تندل طبعا علمنا خنا تخاي شوش علمنا عوق داس قيوق غير بوش طبعا وينو قالش نو قمالا تا قمال داش بيش ملش بو أتصع إستوري شكل جاي وشي تعقو فيديو رولك يا عجز تجوا خورون شريعة موخل ديزا شريعة كي بتشعر موخل يزا تاق شريعة كي بوليتيك مولي لو يزا علمنا مش أخل بيزا ملوف مجدك شو أخل بيزا سارون هذا يسردون أما قيت تشرح تلاقي شرع علم عامين دوس تجا إذا تعنا يقهر تيشول شوات تون خايش شول شتات سوقنا شكل يجيش خين دوس طلهم إيش حال دق الله ريسون بارك الله فيك انت حافين دو حديث ديتر ديلوتن عليه الصلاة والسلام الصحابة تبين جنا شيلا مز بقديدة شاش سوي قوبل دي شيء بيمر عليه الصلاة والسلام سوي قوبل در ديتر دق حولها انت بوليتيكها أسطبكش شرعا جعل يوش أسطبكش يمك بوش ناخذ دليلا دالوش الله ريسون وقتشوع واخا وين هوش وين واخا إبراهيمو مارشو ولا واخا ما شاء الله ده السلام عليكم ورحمة الله وبركاته ما شاء الله عليكم السلام ورحمة الله وبركاته واخا تو أو إدعي عن أثيرة أصلاً أو خلفية تنا الخيش بون ده شورت نخ كون خلفية لا ده ترونز ده لا تنادي تشلا ويدي ترولي دكار اللي خدت الدنيا في هم ده من خلفية اللي كاركالا ده ترش أسبوعي تذكر ده ده خلق متسخيت هم بعد جديزة أسخل خيات تشوا ده يدري سون سخل خاطر دري هم شيء سيناق وش ده هلا ولا أسدينهم دري تسخينا سو يخا تمت الشانيس وش يخا سيدة دي زر خيط سون أما كتشوش أيضا شناخ كتشارجا إزداخ شيء صا هو خاص وشوم دات هو قارئ حقيقي قد لا شوز لا دلا أس düz nis تحن ساعتي قوتش تجمل خلدهم أعطي ليشون أتصل كنا تعد ليشون أشياء على رئيس خيز مشكلة التأخيز قيمة إذا ليشون نجح سوهم أنا شين جوت ديش وصلوا واستقمي تتفق أيد بما خمسة يعيش يعيش دلا شقو ديش قتل شوي بوه وبوه
الله رئيس الله دي كان سبيقا شغل صاروش مسمى مسيري واقع يعني يقاخيلش مسيري ما دخل يو مسيري وشوختير دو نيروا هو صون يقبلوش كيتشا باش نتصقى صون يقبلوش يقول شكاين البيت واقع واقع حساز ساز ويون أغيطة انت مهدي وليلي ان شاء الله. نقع أربع لقشوات متون واخا صوبر ديالات لاقينس انسان خشون والله. هاين تخشون وش سؤال على عديتنا خيش درون ديك قيترون ها واحد خش ديون لا يشتريتون زي انا هي دينس مودو هي تعيش خوشم خشوا دينس مودو مو خس ديك دو هلا رئيس خيل خزيس خزون ديك دو هوبفومن جوز وات سو قيت يعني شتايم شو سو وقت ما خني قيتر وسو انت جيما ويسو قيت يعني زنده وقتاخ وقود دو خاطر تموغ در ايه سو ميخل خاطر دويتا الان مدو شچو ميخل خاطر دو اشتغل حلقه دينك زنده لسه خان يلا يا صاح وشو لا اسن خيچ دك زنادات الشي نيس خدات لتهنا هاين سوق متين وګره کورته شي دیش دوش قامل مسل دال دیش د دیز قامل اقا ګوتر میغه ولې څنګه و دیر سم ما جوړ څنګه وای پیغ مری داخلیره شي مسل دال دیش اقا نگهسن اشون خلاها سید اخریر مسل دال دیش işte قامل دیردر از کوچا الله رئيس والله بقت تخاطر دلارسون ايوه صنط إذا حي قميل حي داخل قميل كجراس حي داخل قميل حقو ديش يدق عتيق عصاية ترى ساينس حيق قول دل الخاطر دير لا دو شو يخاطر مودون على إنس بوليتيك إنس ويا حلي أن يلتيم يدق وتنخا إذا شريعة كي بوليتيك يق دلع الدنيا تاعها ليلا شو بوليتيك شتيب تيبان يق هينس الشريعة كي بوليتيك يسون يوشك لقيش قبلوا ناخد سيكولاريست تغاسن تيب ناخ شيء بوليتيك и политики قيش برتيولش политик что сколько видов вот этих политик или сколько их существует и хатер низу дасам сразу мусон хорош так допустим сколько видов политики эльче как таковая других видов не существует. Политика – это следствие экономики, до масала экономические мощи, хилари хаджан терра, хай оценцани, операция, деша хай камел до адунянча, или хантяш глеча, милха до алвелак охкак вяжнет, ницхича, цинк хаджана камел до политик вела, ама менч ор ницбела, менч ор мощно экономики, ла из-за одуния тя временным нуждуешь. Угар халха ахамил долхума от дал бочум онцани дуст. Хакритери изяца, Аллахи сила ахирмаятун хаполитик ца цен яхажу хуриконе. هيدا خلي هم خاديس هم يتش الله تيزا خاديس هم هاي آل ديزا خاديس هم مسو هم خاديس هم أما إذا دال بوشون إنساني دوش ديش تخلي ديل دا مخيلي إن صدا خليا دوق يحاجون شتين يستريق فإسان دوت شو منا بوليتيك يبوغش بولشة بوليتيك ليش ببوغش بولشة ناخا أرم بولنا حق ورقش سين يحاجو يرقشون أجد دينس دوت شو من حقيقة باترتي أختي إقيدا تخيل شايتو مستاچن كو ديزا شاشن فوليلو ديزا شاش представляет ещега упачалки хуканду циркитан تخيل إقام سيني جدو تون سينتي أبو تون إسان بوقيتن تخيل شاشتو مستاچن ديز ديزا كودو تخيرق سانقيت يعني إيش تأخيط الله رئيسون واخا وين ما خارعو
دقة بوليتيك يقع خيلستك وقع دوحر وي نوخشي باتشالق دوحلر نوخشي باتشالق إيش كير دوحلر باتشع جوهرتي هلا غنية تنبول تنخ إشتقي بسن والعبل وشهيشخ تأخ تنت يخال خلا وا تنت سويتنك خلا وا انتي بوليتيك بوشتل هما هوقشوا سون سايت راح تكون ملخن شلا ديك دوش تقوني هما سون هند تغنى محيول اويل سون يوشو ودقا قميل دينتو حقا تلاحا تحت حيداخرة تيب أنا بوليتيكسكي نير взглядчики نحن إناخ بوش خلان تيب نبتش حالش كرسان تاختونخ استعدت ديانا دوت على نيس تخل ميكسا تلاحا وين تونخ ديك دوي بوليتيك بوش ديك تون نيس خيتم شرعا ثاني خيل بيشلر تاخ خياور نغاسن ليل دا حتونخ بيت خولية تخل بوكسن ديان اشتخاتر قول دليل قوش هنس أس الله ده أول جهاري نستي حاسخين دول درج внешнеполитическая, внешнеэкономическая деятельность мадут ахши хума цанна агор вошак астишо шондаци внешнеполитическая элвахаячи хинц отдабиуч борцут ама одахиан бонек ох латиньол зай ох яздеш дасқиян домел до кейхат кидек ма хаячи хинц масала хинц кешт дин داو ميغدوشا католический мир эдуква цера Иоанн Павел II богш цапаляк варк ака инс тхумасана цон история ещё сон хушду ас джахарига даэла Иоанн Павел II о меточи имам шамалхена том болчхен дин сатсигара и польское восстание подавить майна тик хабяхан было вайт цигатон бин болча поляки тяхина хуй قد سلطة один из самых известных лидеров католицизма Иоанн Павел II, Рейганиши, Советский Союз, как империя Юхенши, основной Султя уже инзвайцах, он бьет чхена, цагуштарк, муга, zum позиции гушерк, постоянно цинцани занял варджахар. Цуцин кехт яздур, Hoogjaars elke kerst maar hoe was Hoogjaars eetjona وقولا دورتون إس خزر قد سو حدا يتنجا هقنا خزر داي حي يقليل يش يق متجرتون أخذ نيخسن بيدا بولار قتيا بوصل بتشالقسان يليل يش يق متجر كشت بتشالقسان يليل يش يق متجر تحن استجتاني تحجميجا وين بيت حبيربو هم دوي استليل ديشي إز بيت حتى يوتشي تسويتر جغارز إن سؤالش موضة الأجا ميجوح عن استجتسويزا ميجوح عن يقوم ملا إيش تحشو حباقل بيتنجر حين بيت بيرباتسا تحشو حباقل بيتايز أولر تشاوتشيجا حين تنجر حبيربوش بالبيت حقيتسولي بس إيش ليوريت ميجوت بيوتش بلا إز ليلو خوش إز جوز ليل ما ينها دقو إسكرش دقو ديفيزيش بحر بول بايد بوي إز جوز ليل يشلش بوليتيكو دبلوماتيسي حباش مبو بيش بولش قيسم عليه شلش بتشاقنا إسكر خوشنا چوغا يعني مخبنا ورو يروش هم ده جوز ليلو ما يزريل شيء بوسو بدين ثانية وانت ده كندول بوست مش لرا دي شو يزدقوا يشخيش سولدو شو الله ريسو هذه كان سبيقهم بو هر خاطر هيتلر خاطر سيد عليك دوسا سيد علي تعبو چانا it's politic our بيدن دوها ملخ نيقش ليلو ميج الخيب تعبو ناخ توقع هو درا مل قيرمي هم دويز نقاسا تست دينس دوش طلع داتا كرتك وينا البوليتيك وين بيت خلي ترحمه ملخ نيقش ليلو ميج الخيج ناخل بوصل بنعبون سبيوتر
بارك الله فيك. شا علم شناخا بيلقل ضيهم انتغنا شامل له بيد بوي يبيد عائلت مثلا ابن تيمية مو بو بيد هو شا بيد هو يحقق ديز ادمن يبيد موشتون جرجع خلمك يبيد بو باتس تل ديز دينا ثاني تل ديزز يبيد مثلا دينو مقرلو إيش دا القرآن جاء إلشنو سنة عليه الصلاة والسلام بيلقل ديش بيد بلعت أق يبيد خلش فوتا تيجرا قدع وجنيق شلاه ديز سنة تعبو شارا إشا يبيد شي تون خيط يبيد مثلا تعبو شارا ويبرش كعب وشاستو بر بيد خيط مثلا أي بيد بوبات مو خوردو الدين ثاني ليستيش خوردو ليستيش بيخور داتي بيد بو يبيلقل الدنيا زيادة لحنا قحسن الدنيا ميكش داتي الدنيا حارم دلع الدنيا كريستنال دلعها ach ik weet goed maar baat toen giet ha weet goed baat is toen de ido gurt tegdoy paydi مثلا مegi تمegi aldal humdoy dagal مثلا تحبوا نخ إذا دينا مو تنخ например شي على شو تقول شي يعني إز إيش بلح ظلم دلح يامرتلو يلح نفاق الدلح مجوش خلق إز مثلا شي على شو قوت شرهم تسيل أبراودو مودر تسيل средства оправдывают цель оправдывает сердце. Отсюда, из-за кузабо беждать, керистнал цани, مثلا توشي على شو قوتشي شو أتس دينه مثلا باز. دينه خوخو شو ما ديشه شي على شو قوتش يشيل شو أتس بوسوبسك يدق بيتنا. ودينه ميكش داتس. من ده الله داله حكم دين دلهم يدال دوز وقت دين دلهما ويخيد ده يشيل شتات. ده خلش تتخن خل اجتهاد وبروس خل ده قازي بيدي وبروس خل ده كز قدل زي در خل شيء خارج دي زاك كز قدل زي در خل إيش دلش دو ده إيش بيلقل تعون دنيا تحارم دو يحانل دو تقاش يا مثلا حقي خارج من بوش إيش متك شكات تصبر خلش دو إذا هو دليل عشان عليه سنة تها وين بيلقل دو أما ملو بوسوبسك دوقة بوسوبسك ملو ديشتو هما تيرزن ثاني وي تيرزن ثاني نيكريس نير تيرزن ثاني وي تيرزن ثاني دوستيش دوقة إذا وي تيرزن تديليشة إز ميكش دلح هي إذا ديل دوز خاد واشتاتا حارم داتا إذا وي ديش دو ويقوبو ديش دو وهي ودينو مقديش وين دينو واتين دول دوزن شتو إيشة خيدة سديش تعدي أخوي إيوه عارشو تويس ديل دوزن شوي لرت سدوي نجحسن يه قوة ورشليق وي تويس قلبه لرتان يوق أورا أشغل صوت يشغل تعدي أخوي تنديرو يكبرم ليلو ديش ديل دوزن شلرة ديش انتو المثل يتعديوش عدك ديبسو مثلا أوقار هند بوتين بيختينش دوحر إذا تاري لو تاع بوليتيك ما يريد يوان قيت شيء بوليتيك رسالة شيء دخلت تارجع نوحشي قام هلك تشركل هذا دخل غاسق شيء زكون تير كونستيتوتي بولنوس تديلاتنا يغتير إسكر شو قبغان شيء قوم دوحل طوامبا بيلبلريش بوليتيك يريد تاري لينك نجوب حيوق عدوك بوليتيك يلا يا تحتغم ما يقولش دوك تسار ليلين يو بوليتيكو إيش ميش قاتشنا on تغن ويدوش الحولة تاني بيلقى دوك وين دوي إذا مسار ما دويتي إذا مسار دوي تسعة وغدوني أنت عبوسو بسقماتي سو كيريس تو سو تغاتا هو تنا شا главное пехотинец واتع قيسو كيلا تساركاش بيد بيش ما بويش يعني تاعه هو تنخ حقوش طل اور حيش ده أنا غالطوين غالنش طوين نيش تيم كان شادك دين تعبيتش غاسقش بомбаш штом бат тион хотя можно сказать он пойд бинокцар тион но оправдывали царинёла се и политика тион харум оправдывать политики риз яцер вот в чем вопрос بايد تساري جور حالق شيء كيسن شندنا ويمسحنا خوش تو إزبني قومنا مسبينون ساري بايد قوم يحدثون مش تعمل بآخر هو تنخال أتصدق حال مثلا بس غالن
غالنش سعر وين سينون إذا جاب تليشون غالنش هون قشتو سعر شوين سيني وي بيرشنا هلك بيش شوكوش بطعم دعمي شعب يلا مثلا هلك بيش بطعم مثلا بس تاش داجة يتسار دوش تو دنيا مصلحتش دات دنيا مصلحتش ما дать тягаться в каком-то ограниченном, очень ограниченном контексте би. Это, مثلا том дабелла, том дацебеллон, какой-то период сатина, это مثلا дабелли из эшка, هلك ديشلو, نوخчи قام مولي كيجينах مثلا. هلك ديشلو, так غاس قيشو باركوش دنيا ميلدو الادم حدا لوش تريش حباركوش واخو وشوش سان كورتيش دا يوركش سان لاتنش دا دوركش عرب بويتsa سوالش так зависна соответственно мичахдо из مثلا نوخчи قام دين из я نوخчи قام تا наш саудел я مثلا لا روش ашбу مثلا бас اتسونا داش دنيا حقي الچ دنيا اور ديليچ اي احيوچ ودين تن خلر خزغال خلر دوڅك هتيگا يردو اتسا مصلحه دنيا چوز داديل كودو داديل ديل ديندو داديل تو ديل ديندو ها تون شرع ديز تون موخ بيز تون بچ حلق يز تون مرشو يز بوخشا دقلخن بول ازرشكا دقلخن بول ناخ اريقن العالش وميچايو داق از وقت ما يحكني ويداق تنديرا يا دين دات يا شرع دات يا قير مزليات يا مرشويات يا موخبات تغن نوخشي نوخشي موخبو مثلا 5 مليون شعوي يخشو 8 مليون اراوي يخشو مثلا 8 مليون خسخيش بيخش بو ارا بات والله تنخا عالشوم الا بالله قوش سينيرتا يا دنيا عالشو قوش سينتر وين يا اخرتن الا بالله وين زيدي نتر دقة ماجدك شجرش ما يساريش يحتى إذا يدي إسلام دين قلدا أحتم هو مثلا حجر هو بعرام دخل ديرن في ماجيك شيء دقة ماجدك شجرش ما يشتيون دقة متعلم في القرآن شعامش حافظ بدقة وعربو محت عامش بدقة متعلم شتيون يقول حلقة وين خدي يشتك هدو تغن تارة ويدين تخيل شاني ويموخ تخيل شاني ويمارشة تخيل شاني تارة هنا تاني عرش حيول وش كورتني عرش أحسن تيجي نعطي يتي شاني دوي إز دقين دوين دا كريسنا 11 هم دوي دقة تارة لامز دويت مثلا مرخ خوبيت حوك يقوبيت حوك دويت حوك إماجي مثلا حكر عداتز تار أمر ديش تار بورب دلش ديش تار بورب تديش دو حالدوي إشتغل ديش داتوي طغنا وي مخكع وي إيلو خيل ديش دو طغنا حي مخك داخل ويشوها حي حول حي دينن حي مخكع دوش حي وغر وانا حي داخل ويشوها اتخلش соответственно تخلش حوت تعمو مقو ديش تعمو دقو ليش تعمو حي ليش وشوها سنديرة مجدي حجري تها مو دليل داتس تها دليل دات إذا تغنى إشنيسون تعبوي خرسون تعبوي تا ماجيك مكتر حجرة يمكتر أما حجر دين دعوق قصدوي وماجيك حجرة يشري وش أور هدو هذا رب الواحد ماجيك اللي يشو مال ديجو عيران تيجا كلا خوشي هربوتين إبيختينش ماجيك اللي يشو مال ديجو دعبقي حيز بو ورش أباس نبو عيرلان بزن ماجيك اللي يش بش بحت ولا تاقين تاعش غينا خدا دولنا غيان رز بني بيختينش حق بوغي أوكراينيا دعبغ نخلوخ ماجيك يا رز بندينا كل خوشي تيجي شو بالغش بولش تحت وش حق لوش مال ديجو دايق شيء بيستك شو هري وجو بور تاق ملتش غينا حق بوغي هاشو كانت كروتشي وين أبيازا نوت وين هم زبالة تخلو الكانتوي بريتشو قاتشك تخين تخان ويك حكايتشو انفرماتيسا وجي وريتشو قاتشو بيشلا تان بويسك شغيل الله بريتشو قاتشلي هارديون كانت شياسات عدل ديشو بوتين ديوح أولي إز حق لوتي دعوي أوكرانيا تبس دعوي تانا بولت أو وخلوش عل
إيش تقصو ماجيك شانت إيالاش تاتو ماجيك شو عدويتك خدو أوق أيضا متح خلويز بوتين أو ديكا تو غازخ سويت تعدولش تويس غازخ سويت أخش تعدولش بوخ شكروش دات إيش إحيغ مش دو أوكرانيا عدك غازوات دو بوخ دات أومش دويت غير غازوات وين كتي بيت كتي نتاش كتي دي أشتقي دات خان أقول لعبش أشبو إيش طب إيش بقوني ماجيك يا بلبل تاشي كوياتسوتا إذا ميجيغا مصو بوسوبسا تشوش ميتك مايوس إذا أنتنا أحترم ميجي حكي راح تخلق نجاح مثلا حنيزم مداتي رجع باتش حلقات رجع هاي موافق بات يهون ميجي ديش راس قوي حق دويتشك راس قوي تاقا إذا تويسن حق حين لوك ديت الدش مداتي تو ميجي شين لوك ديت ديش تو تنديرة تارة رس بساني وقتي تارة عن يازا يوي حق لويا هوديس يزا موديس يزا تاقا إيش تلاش تو نظام إذا تويسن شيء повесть такая, мост суберсеги дакоч мы кирна цауз мелкез, ну то есть телевидение санюк, телевидение даже машине бусу мелу шо сакти гуи шупа идеи. А соответственно из садон шалок медресе сандега из дон из жимболш дуинда ахмат сила бош гинем беш مثلا احمد سيل настоящий ченец должен нядик ахмад сила говорит бош и өсте халкы ош ду кегина кеги чорду иш тиги эрбөл бол ос медресе чор эрбөл ш воингинак мете امزاني شي بيش توكسيك ادول تو выпускники шонгушбу ешеца شادك ешеца политика يرد عدول دل Как же. أبو إذا واحد خاطر سأدر أيوة بس خاطر عبد الواحد قلت له سو خاطر ليش؟ سعودية أيوة سعودية سوي أوكي الله سوي أقو خاطر أبو خالد بوش نقدر راس قشليت شتو ماجدك أتار أت مفتياتنا أت ماجدك شان رئيس كبجيت الأخ شوي دلتش مدات إتناقق مو خلص أس جوب خاطر عن دوا ما سارقي أس جوب لا مفتي وات كوچوا مفتي أسمو примерно تاع مو جوب ما примерно مو ماجدك شنا حجة شنا хорошо بجيت лучше да российский حال лучше تاعي حلو شتو ما زي نتاج أجراس قشليت شتو ما بود أتاري لو راس قشليش لا راس شوب شنبالا بات عمادك شتاني غاز هذا شيء لطيف ساعات إذا دو قال داتون أدوات سنجوك تلا تخنا تارنا آخر حدوخش دوق أخش نشتو بس أنا آخر حدوخش تشديد تاق يقول مثلا قيخكوش نفت دو نو سار كلا قيت ساق يمسيح يعني شامني يخشى تقوي زود دا أخواتنا شي نفت قيخ دي تطير حدول شنخ مر خرطو قطع عيار جيه كروش دا خرطو انت عدول مجدك شدي خرطو انت عبول إمام شتك دا أخيت بيه أولي تاجم قرقا أخش دت تاق إذا أفسالنا تاكيخش تاعتان ودي له ديش تخلرخه تو بوتين يرزرشيني تان دو إز تان حلوشتل أخش توم حلق ده قد دبلومات واشي كيسنر دل الشوش مدو إز أبيزاتلنا تو أفسالنا ده تا بجيشتر تدل شي on داش دون يقول دقت إيه نوكر وشستو بيسات مليار دون دق دون تداش إن أشول بوتين تون غدو قان تا مليار شي مليار خو مليار دل تات إيه نو تداش يقول سوچا كا كون ستو بيسات مليار دغينو تجو 10 وات عينا وات مثلا تندرا официально лучше тахлер не официально да лучше модуис тахан допустим политику بين أتوم ويزدهم بوت سير بينام دا تان بينام مثلا كده يروي تان زربلاتا تام شرچوا قمليون خير دو جروبا دا تام حلهش قمليون تو دينا تون دينا توش دا تي اخ خيتو تان دينا تون اخراني تين وشي دوم ربوتني شي ريستوران شي دبي شي ويش رولز رويس شي بوشل моментي تان دينا توش دا مولو مشاي بود Da saattaa malta tällä 150 miljoonaa tähtsä pitää tien patsan 150 miljoonaa korottu tähtsä saattaa yksi vuosi. هنسقي مول نشان دوك ديش دك دكات تونزا واحد كتعات هذا لا شورس واحد فيش ويو ايش هو؟ واحد هون دقة خزخل مجي هينس سبوتين كيف تنشبات سار أوخ هينس ويحقن يظهر مارشو هنجلشو مارشوي إذا ويديش ستيس إنك دهر بقولي سويك خاتشا ويديش ستيس إنك ويديش بوشتك ألشا для меня это примерно
سديد يدون سدين مثلا شو بكالينيو واحد شو وظيفة تبع ناحية دوكوي شنت يدنا قدي بعشا هو خلص يش ويديش وسيوك خاتش لمنيا تسبك لينين اسكيت مخ ويدرادي ويدي ستيس نقدوها هذا цагалга варса цагергастаг самета чи цадемнеш дела вайна хангалгашна нохчна готтера ца қич qoма волнах ваймахка араду is geen mil moch putsa duits as ik aan zo'n tsitsajak gotter doners deel gedacht zijn ца trots daran dazu machen sana ozgalgat bucha ashu قد تبوها عشبو شارخة تبوقشتك وحاليا ليهن سعيد الله قيتا وتعيد وحبوش دي كودو ايتشا مسو همان بيحكي حت إباح نشبو قاوغ بوغير شاك تار هما تباخ إباح نش شاش حباح كنشي لا يخباخ شاينا شاك دو دو ان تخدو غالغاي نوخشي تخبوشا قيتو وشي ناق واستيخل وانت ايش تخد ساتسخيتشا تحصلوا حالة تون إيشم خربوش بمسرنا شو نقطة يعني تغلق كانتن توقستك حلقة قهومة أو شيء وقستك تعمل وقت نتاشي لتشيجا حوزة حوزن تغلق شو إيرق والله ديلور كيجناخ إليتنا وستي استك وش بجيزني استك وش حوين وستك تنا وقستك خلشة تنا استك خرمواتشون أدوات بقي ناقن بس ريبوي قلت يا ميوخ دايبو باي بويتش باش مزلاك وشايفي وأرتسو تشرمويفي إتايب دايبو باي بويتش باش الشيخ منصور تيمي بيبولد بينور بويس خرو ويتشوك إيش تقوم مهتقاتش تسون دايم بيلغل باغ بيزي شا بويتش بل داي ميلش بو داي حيغو غيرش بو شا الله ريسو أنك وداشتك شبعت سير داخل بول إيش بيتسر تاق تسار شاي داي بيت إيش وي داي بات ستالين بيقتين بيتسر وي حجال عبد الله يخا تاق إنسا وي نجا حسن политический داي بيت هوتي إنس مثلا политический داي وي بيت وي политический داي يخا تاق شيخ منصور وتيمي بيبوت وجخر دودا وزينة يندر بيه وقناش بو أتصير политический دايش ميمش بو Петр Первый цу бюха يو هم خليق الدنيا انت تلست بوچو تسنا انك حاجة Екатерина вторая سير политический нан بيتنا دوي شيت إن دارين درجيا تدرجيا شخين دين صا الخاصة ما يدو وين يدوق أو شما замужем не была одна не спала ош из-за теперь политический наню суд ашида вина державен Александр Первый у десятки миллионов нахалок бина Сталин и Ленин у таханох мелдош дюня на бали вела лилш Путин у так шай мазлак ушави орцу черемоев и да иш буич баца политически да иш буич бела انت اش بويش بو ايداي تحقيق ومجر بوقت دال خاستن بو ويت سيتي حينا دوتش سوادو شو ريسو وي تجم وليرن دولش أجيبهم دوهرة ديوان ده حتى قطر جوي تتدم بيتوش تقدر إيه بوليتيك وشريعتك بوليتيك بوش دولشم نخا نيخا بولو نيس بوس قيتم تناور ده ديلش عليه الصلاة والسلام قالشون دعال دوش بوليتيك ليلوش بيشبر في лице либералов, демократов и так далее. وقاورا и политик тани аур хили ешяхц ал хич беш крайности роиц
ليرن حقينا تاق تنخ يول بروبليم دعمو يا قيزة حم همو دا غلاس ديزة تاق سيد علي انت بوليتيك شاش بوليتيك شبو بوش بول نخا شاش بوليتيك شبو بوش بول نخ بوليتيك ليلو شبو بوش بول نخا دلح دا دير يوسنا عليه الصلاة والسلام قال شون دوحل دوخش دوش اسبو غدون اسويت حقينو ليبرالي او خوليلي زي ديمقراطي بوش محبش بيش خوليليشا تارا то есть بوصل ناها يقع برش بوي بوصل ناها حبلش تارا دقو لها أبرو تمديزي شاش ديلوشتك بوصل بناخن عجلا أبرو درحاما ديريلشن عليه الصلاة والسلام سيرة يقرأ تحت متكش حياله مثلا تاريخ دحونا وثيقة المدينة أو شدو بيمر عليه الصلاة والسلام إذا تو دعوة شرع خليز بيلقل شرع خليز يلاحظوا شرع بيلقل دشينا دعوة ودعياز دشينا ح أتيوقع ح توغينا مدينة تعجكتي بو قبل كريسناه بو إذا دليلا دا دكتور وإشاء وثيقة المدينة بوشتلو يدح اللي بيمر عليه الصلاة والسلام يزين دلو إذا كان ندوق غير سماعة إذا تنا لوشتك هدر تنشلاتم هبر تأقوتن دليل لا ترنيستو يوتنا بارك الله فيك الله رئيس خلو شا وثيقة المدينة شا مدينسكي كونسبت أولسونا يا دوغور أولسونا يا مثلا نظام دوقس نظام مدين ديلوشن عليه الصلاة والسلام يعني نظام يالش خزو خردتونا هندي ألشا من لوقت متها إز يوشي خوشة يالشن عليه الصلاة والسلام شا مدين تسيا بالشو تها طول حال خلدات هندي طول حال ولا تخلا طول حال ويقام تخلا بصبنا بوشان بيش بيش تاقا لا تخلشة قام خلشة إذا بتش حلقنا مو بيحكم شخ هم نشتوقش ويا قام خلش بتش حلقة وحلقة لا ويدخل خلشة ويا نظام خلديشتو نظام تخلشة دعت سدود نظام تخلش خلي لا دعتس تاق نظام ما تحقق تسوي ويقام ما تيقع بوصل باش خليشو كريست باش خليشو تاجوكتي خليشو جان عباد دش باش خليشو كريست يعني تو يبوغ دخسة تاق عنه ما تتيش باش خليشو مشرك خليشو تاق إذا تهورني شيء دوزة دو شيء نظام دو تاق هورني شيء بيحكم شبو هورني شيء حق دو عدل ديش ستوبنش بوق ويوقع بوش ناخن إيديلوشن عليه الصلاة والسلام شا حما بيئنا حام ميجيك دحر ميجيك أبرولينيو بوسوبشني أبرولينيو ميجيك تاق أتشوحا غوشة توشتو إسكر غوش تشوحا يشو شورا تشوحا بيش بقولهم تشوحا ديشتو لاما زقا أرخل داقو يشغل متي قديلوشن زامن عليه الصلاة والسلام ميجيك خلو تاق ميجيك انكورت على شو إزيو يوخا إذا ديلوشن عليه الصلاة واحد لأنه نزل دقيس تا نظام تخلشة وعي وداخل يشوتون ده نظمو تشوح يازن ده كودو إذا مخلي أو دينا ندو حال دوخش همانش ليلوش بوشار يا شين لوش البوليتيك ليلوش بوشار تيان دليل دات تيان دو حال دليل دويس تيان تحنا أو دليل داتس هوندي ألشا إذا تحنا داس إنكرلو يش هم داتي إز ديلوشن عليه الصلاة قاعدين يتوتي قاعد تحارب هم تدينا يتوتي قاعد ديل دوز خادوش هم تدينا هورني شي حق بعد دلت سوتيحا مثلا صورك 5 بونكت فيو سقلت عليها وتوقع هو حشة سوقعها ديل دوز خادوش صحهم دات تعبول كان يوتا مثلا شريعتك بتشحال خلش يدق بوصل بتشحال خلش شريعتوش بتشحال خلش تيجي كيريسا عيشات جوكتي عيشات هو بوصل ناه بخير بعد كده بوجه كورتج عيوغ تريو يا كده متق تعبولشان اذا علم تخلر مدوي دين سدوزر مدوي از تاسات وسنا ديلوشن عليه الصلاة والسلام أقويت نجا ويا خلديشتو نظام وخليشوشتو نظام وهور نشي حق عدلر تاقا مثلا تيوينو موستقشن هدا ديز أو تعتيله تعوي مو خردو وهولي ضردو تاقا غوشخ تشرت يوجع ويهوديرو
مثلا غوشة تحمو تاع ويح تحنتو بنيو غير وقو ويح مثلا بوسوبو كيريستو بوسوبو ميلدك سيوقع واحدة زندو تسيوقع دايسا كيرتو منشتو سيوقع دايزين دسكناي نومجدات ну ишцахули та заглави шуqш кёрт долштул тян тухена ха именно от момент тян уйшхилла кёрт томждуш ямартлу цети жукти бözündер таqa гоушат и анда кыды кылах тара хақларды таqa кёрт низам хугилла миллох чхумантеха محمدي بيرز بيش بوال محمدي بيرز خدو ديل ديني بيرزر تويس سو شرعني بيرزر تويس شريعة توتيغا تعواتنك ديل أشنو عليه أدنيم سلوه كيرتا بونكتش وحيازن سنديرا إذا مثلا تغنى ديمقراط يشين يزيزو بوليتيك يوتشي شين لوكشا أوري بوليتيك تركتواتيش بوش ناها تحن أغو تسويق أحتا عدليل دا تحن نيكا كيم بوكم الله ريسو هو استامشن هم دقون هنت طبعا ديل يلشنو عليه الصلاة والسلام حدا يندول شنسان حكم در تنت دوش يوشل بوليتيك ليلر يوتشنها نخ قيتر بحت نخ أول دلها تناخ شيء كيو جازين دلهم نشتان ركو واستوى صدره إز почему-то маслахат يخيت أسم كيرستنا ديوتشل شم هما يداسر بوصل بوغوشنا وديوتي إزديون خيتها يا بقول تامشن دوكس مثلا انت هر حيحكى وثيقة المدينة يا صحيفة المدينة كيش أصنع ما هذا انت أجوقع خلال إغلاوا يوقع خلال هوتنا أصلوي بيما عليه الصلاة والسلام تيجي شاب بيلقى دين مدويز ديون نجا سنة مدينة عشبة الأهل يوقع كيرستي بوصول بشامل بشبيدات سان يوقع تقية بالحة ديل يرسل عليه الصلاة والسلام بوشن تاني قصد ودويز أو مخلئة شرعا شر آرة وعلا إباليت كليلو يزبوش بوشناخن دوحل دوشخ دوهر أخ شلغة انت هر دوحل لير مهتجو شلغة يل مهتج حقيقة ويدا الله هرشي مهتجة ويكاك زأسنو وديونا وينوقع يتريور انت وي حق واشتول شو من قادو يهون دارشد دق ولا حقشن مهتجن تيتو جنا هو تنخ شرعا تدوج قيتشنز بوليتيك ليلو مكش تبوخ شبيش تاند توشبو تنديرا إذا بيلقى دليل عصام أخي بوليتيك ليلو يش باس بوش وناخنا تانا بوليتيك ليلو يش خلرق مقويتي حق ديتر ديوان دا ديال يسمع عليه الصلاة والسلام بوش توج آور اللي لينشان شو دقة أيوب أبونا دق حاضيوي أرى صلح الحديبية خيل دولو دوغور ورسي ما تعالج خيل بالبرت بوقز تحقق بس سو ساعة راح صلح الحديبية إذا وثيقة المدينة جو وقت يعني ناخن يقع يتحبول شنا عشان لا حقيقة تتوشبول محتاج يقز صلح الحديبية خلاتن أتناخنا مثلا تانشين دليلات محتاج يزيات أتنو هو يدرى عبد الله صلح الحديبية دي ولا تعشيد وشيء درس يدير أصلا عليه الصلاة والسلام تيجي بين بوبرت غلات إبرت باتشا إيش تو دازين خلطو نظام دات أت نظمو قويتشا يقبارم بالقلبوق عيلي مشناخ يقبارم أخ مثلا ديل أو حبيئنا عليه الصلاة والسلام حبيئتشا تو ترتعقنا حموئنا ترتعقنا تو جوكتي أرتبعنا تو تيجي تقومتبولي نتو توس مدينة تقومتبولي نتو حقيقة والله إتأغويو توس إأغو بيوش بوش برش بوي مسيان ترحق ديز بوش برش بات تا يقمت ليبو تا دوغوريا تا برت بات تا نظام دات تا أستوبكيا تا نهم انت بوش برش بات تو أغورا أتشا أتبرت دي لأشنا واحد لندو نظمو قويتش إأغويو توس متك خل برت بيش متك خلي داقة تحن مخكحة كريست ولا جوكتي ولا تنسعيل يش خلر قويتسو تحن أغور توس إأغو يتو قويتش شلو الأغو ديل دوزن تحسس بيش خلر يجوست كي أغو أبرويرغاتيوتسو
وش كيدول أغوي وش تا دوز أغوي إذا أبرويرجات هوندا تيجا واحد يونك شرع دو تيجا واحد يونك ديمقراطيات تيجا واحد يونك حيلو أغليل دي هون عندك مو ختم ديمقراطية بوشة ما هو подразумеваем شريعة بوشة то есть إيش تمن تيجا مقدين دات ديل شنو بيلقى واحد يونا هو يقول عيردو أما ديل نيزمان عيردو إذا تقول نيت خلي الهما ده تيجا هاوي أنا الإسلام دين دارجنا هاوي أنا والله تو واحد اللي نيزمو هو قويت الديل دوز الأرديش حانل دك حانل دوش حارن دك حانل ديش يلشتو مصلحات ليلوش مصلحات ما دويتي قاعدين ديلوش عليه الصلاة والسلام توم تبول أو يتيجاين مثلا تاتون ديرا إتو بيلقل ويدوشل دالا وين واتينيول دوزن شرعا بوليتيك دوك وديلوش نتيجا قويت نك ديك مثل دوك شرعا بوليتيك ليلو يشخلر دوت ديتيج نيتق أتاها إلى القصة سيد على نيتق نسام دل خلق مباتي أتصل уверенно مثلا تعبوا جامع موتر خلق يشبه يشبه نيتق تدلع كيون شا مدينة تشوحبو تيب أنا كيرسنا مدينة نقون عابو تبقى مشركنا كيرسنا هتيا دالا عز وجل شين تدلنا قوش تش إلشنا عليه الصلاة والسلام ينزم بيلقل دينا بحن شدينا تو شين دلوش طلا تو دا الله أنت بوخ بيلن صد الله أنت بوخ بيلر مدو وقر كرتك ديون هنا الله سبحانه وتعالى وتصدى حاها دول دنيا عناق واستبلا حدهم ما دهسكيون تحت إيه شلوخ دي سريع دي دولي وي أيوب خش وريا شيء تصحق حق ده هم دلاش حق ده ميقدرش فتح الدين وقتشو فتح الدين عاوز شو عاوز تخلي شو هي تقالي شو رجل شيء تاع ويستخل تاع دوق ويلو شغلي مثلا تاع ويستخل ست المخيط أنا شيء ديستخل ميقدرشون نقاسن سون سرازو ويستخل تاع خات لاحس تدول خاطر عشان دي ويروس إن شاء الله بس تشيد واش ما قدري هذا واخر دينو انتش ديتسن دول اي Раскамата мединская конституция или дустур ол отца медня или сана маша ходится мой пейхмор даватиндал и низам дуй и низам дуни мел до доизен дуиз ос низамах бақи бин цаболша дуни мел до غربال болч яздар хоша қичара ху эл хайшон الله يبقى مدش من сосу вокрин цаволцу на хунт эчен стаханлер йол Организация Объединенных Наций и международное право был, что он дуй отметил, че бусил нахана жикчне кест на цадин до цнах махицу юка. О ара килайла и хуиш тайп на штук маш цадин до чбо нах махицу юка цу вадин. От яздар хоша тахана гарбой бождуни мел да гарбой божсунах элак. Если бы пророк Мухаммад был бы жив сегодня, он бы решил все проблемы мира за чашкой кофе. Это еще. Вот и Мединский конституционный воюющий из-за массу гумацундагари хажан с наименьшими ресурсами наибольшего успеха в истории политических деятелей добиться динак угар халгач метте алеч вола политик болшвостак дейле саламаша холдсон вай пайхмару. Это еще. И Мединский конституция это она, те той жена цуцига дахуаттиндо и низам гена элашунца. Если бы он был бы сегодня жив и среди нас, он решил бы все проблемы мира за чашкой кофе. Совелишу. الله رئيس الله قصاوات هون تطور أيوة وش دي أولي أمنوان ها هنس وصناخ يومش دال وردات هنس أويلش صد أويل دا جينير سونز خاطر سنة بدور هنس الدنيا عندهم هم شتوينس مثلا أتصيرت وقرطات هم مش حالي يقدر مش حدا يقدر شاشات عن الدنيا عندهم شو من تتو يشتبه آخر هم قوش لقى ديمقراطي يش
إن يقنعوت وغيرش قش بون إنها أما تا شورنو تا ناخ تان قيسا لوش ناخن يرجعش دين دعوت وداخ شريعة وداخ تبوش الدنير يهمش دالوش يهم تار إيش ديتر وبشم هو ألغيته هون ديوش دو ألغيته تار يهمش بوصل ناح يقبل ترحم شيخ كجير خوي قاستن كجير خوي يقبل ترحم والله إز داتت أول دقيقة عشوصة إنز تغنى إيش كيوغل دا تأوتش بول ناخ بوي كيوغل دا تار إيش كيوغل يباح كاش بول ناخ إيش بوصل باتار إيش بوصل قام دا تار يهمش ديوتر دا تار لو فرعونس ليل داش خلق سنة فرعونس سشي قام سجت داشول سن موسى دعال داق شلق قام يشو مخ دا شو يشون دا لا تعبوا مش بغير شو بوش أتصل بيو ظلم خو خلوص تجوا شي قام سجت داشول سنة موسى دعال بوش إتان أقهن سر درجة هيتن بولشارة شريعة طريقة توراء دوا جوجا ليل دويت بوش قيقر شيء يخ الديمقراطية وطلوش بولش ناخ مثلا الدين آور دالوش تلومش إقام بعندلوش إقام أي خولي لوش شونش توي شون داش قام بوسول دو ألا دين دو أل تومن داله تن حدوش شرشكا تومن دا تمش باش غازوة شاش دين دول ديل دين ديش تقام دول ديلا تقام بنا إقام أي خو لوزون شيالوش بوسول دين أر أقع بيامر صلى الله عليه وسلم أقع هر دنيري وقنا وجه دنيري بوشة استوري ما منش حالوشة إقام ما إش بوصل دات هار تار ياشين بوصل دينات إش بال بولش قام إش دات هاره تار همش دوتر داتر ودالشة تان شين دوغ ديك خ شاشوات تو غيرش تكودو والله خ دوغ ديك تان خ أمر شاشوات تو غيرش تو شاشولو شبو أتومان تاني شاش دوتش تو أتومان تاني دا بروستا إناح إيخ با يومش نيلدق الله رئيس فترين هارتا ألا شو مرات ماش ولا السلام عليكم ورحمة الله وعليكم وبركاته. السلام ورحمة الله وبركاته ليلي السلام عشان المفروض مو داخل شو صعب الله. ذكر شلون أيوة بأهل شو هم داتر إز هنت بوصل بشنارة ديمقراطية قال لي شو قوات إز أتسع بوصل بشنارة حبا تجمع إز انترشا شو يات وين طبعا ويزانا قاعدوك جاء جنايت بس هو مش لين حقوش بو إيشا أحمق قال رات سانت أخد تربولش بمناخة سير قوم خيا سير ديناخ بولش بول سير ديناخ أشياء بوصل ديناخ بولش بول نح من بعد سند يرتاح إيش ليه صباح طبعا مثلا نخش موات ليه بيرش بولو بوصل نح بوشاش بوش ديمقراطي وقت ويرش بول ناخة إيش نعم تاع يوان خود تروات يا يوروبيز خود تروات يتحلق ورتحدا خود تروات نخش سهوات تاع بوصل بوش ونوصل إيش عربو بولش بول شنو خود تروات عربو بيمتاع تنبولي الله شريعة توش تقريب ديش سند يرى سويوك إيدا غيرتش سويوك بوصل بدين دوي إز ديش سيرة إيه يا بولي أسكنا إسكتموش تو ساشاشين نبدو يشتغل إيه هما مش دوي تو وليلوش تج بوصل دينا عبوه بولش مدو هنس إيه جلدر دولش تو تسارن دوش تسارن دو حال دولش تو دليلش üstär şeyin delillerle tezehtere tecimle ilmenak cem kıyatlı şol segana seyir delil şduhan duy fa'hu şol şolu انت حديبي حاتب ابن بلتعية ابن ابي بلتعية وثيقة المدينة اشادوا هما نساليل واشتلو تجمل علمنا تجمل قيحت ولا حاس راز وقالوا شلو اذا نابرو تسان دو حل دوي ليز سار دوي تشم تاني ساعة هم تقعدوش دوتي ايش صندوق أيوب صار اللي يلوشتل هم نشلوي عصونا إمتك تير متك إز الله دال القرآن شو ألدو شو ترفيت سون إز إيش هي تارخ تربو تارخ الله دال جبتي الملوي حقع فيغمر ثاني صلى الله عليه وسلم اسبل بولشو أسير حقع دوا الصندوق والذين يحادون في الله من بعد ما استجيب له الله هن حقع يلشن ثاني صلى الله عليه وسلم قسلو بر
اتخزين شورين الحلق دو السندوي تخدين شورين الحلق دوي بوغش إدين إسلام إسا يتوش الله دال حجتهم داحضة عند ربهم الله هنجرجع تير حجة تير دليل دو باطل دو تعبوه بوشرات تير دليل تعبوه بوشرات سامنا الله يجرى نعل دو شودو سعادة بدو سامنا الله تندر إناخ إيشا بصل بسناغنا إذا بصل ديننا غانش يخربوش إيش حلا واحد بقى باتش إيش مخليقة بصل بسناغنا يامرت ناخبوكش ديل دو عبوكش بصل بسناغنا يامرت ناخبو إيش ديك حلقو سنير حقع ويلي تخناحا ويلي أشغي نقصو إنت حلقة بيلبو ناخا يتسير روبر فهي تساند أحكتنا شي بوي نجح سن حلقة واحد الله هنزكون متن خيتا كذا كون قواتين وتشون ثاني صداقت تعلوش نلاح شاش داخل اتكرسنا اللي ثاني بصل ناح عبيت حارشة أدوت صار كيقن بقى شاش داخل إيش بصل ناح عبيت حارشة بصل بشناغنا إيش هي بيوغيو شو وصوش سياف علمك أزيك دول شولوية حيق علمك أزيك دول شول بصل بشناغنا يوصوش سياف إذا ربط اسمه من أنا أيوب بيوصل آمين الله عليك أنا خير الله يرزقنا عبد الواحد شدوا الشيء بس ما تسأل شو انت سنيخ проблемят انت دقابل شنو دوزنش دينبول دوقاس горизонтир دوزنش دينبول ناخا سويكرتيچه شقيتم قلبل دق ودينا خلو تيلرچي تلخلو توبنش معتزليش اشعريش ماتريديش مسنيبوش شخل قلل الله ويلات الدين كل يالي غيرش تعدالوش دو الله يتصون يدلش مثلا ديلا نيستك ميش عدو تعديل او شنو هوليل انت يرميكش تعدات تاع الله ادم نيست اديتش تنتحاشيك ويوش ساعة واسواس خرياتي مدينسكي دوغا وريا خرياتي حديبية تاع خرياتي مكة يا قريا خردات حنا مت تاع خردات أما أدمو شيء أويل قليل شيء تصفر ميروات سدين عقيدته تاك من الله هما دديش وين دليل ميشادو حوالي المول تان مول ويز أشتيدن بنا ما سيري شيء مول خل تاقا تعشي كويات أتمول شيء بيحك بويس وش أبراودو بيش سبا وأما حوالي المول أولي تار دليل لوخشين تاك ير دولشتو ير دديشتو أقول دليل ديز وين أو بوسو بناخ أخو ما ألري بوسو نعم أبو يقول زعبرش أخان بالملا هما يتيش ما ياتي تاقش قيتا بول أول يلو دي السليلش سبول جزء يتير شيء لقى بوليتيك ويعي يخبر بصوبنا يخبر بوليتيك يتير صوتها شيء دليل الله بيلاش شيء يشتغل دليل تاق حاطب بود هنا عادي كيغة تازنا تاقع مثلا دليل أشتون تازدنا وخوردنا يرى قط دليل دوي مثلا الدليل شيء لوجا تركتوات تسع دليل لم دم تاتي تسع دو عالدوش دليل دوش بأصني وما ديت سري أما ترى شين ديش أو تركتوات توز متى وحلق إيلر دوحر علم تسخلر إل دوحر ديتر قوي ترجعها تاع أجاست كشول شين يشول أجاست كشو سيرتير تان ملو سيرة تسيوشون يترز طلت تطل تان بالا أتسون تاني تاقا تار شين يشول أجاست كشحا خارجي إيش إزو شاكو تار قدامي سويق هو ديقنا تاع يقدر يتعبوش توي مثلا قصلوشي لي سلوش حالو تنديره بروبليم قزايو شين دليل اللي خري شين ويشو اللي خري شين udobno kykela وعلنا تون شين ديزك دي تري إذا شيء قل بلتا شيء قيتم قل بلت تسوك دين دال دعوله شح حلق دور شاليلي نقدير مثلا ديلو كان أحمد زامن مثلا معتزلي شليلي نقدير مثلا تاقا قرآن كل دبوش إذا شيء قيتم قل بالسلطة قرآن شو عدوشتو دليل شيء قيتم كل دالو غيرتنش علم شنا بيلقل دويس سندير من لو تيل خلو توبي وحلق تاريخ أخيل بالله سارق ترنيق بقى ليلوش بك شيء تقيتم قل بالله إيه أتقيتم كل دين دال دغش دوي أويا خبوخ ويا دين كورت بوغ دين كورت بوغ دين كل دالو ديشتو أحديشتو ميلدو تنس دوست ديشتو تاكير ميج يتسمك دين عبوخ بويا باتس حانل دويا حارم دوسو دوز خادوش ويا واتس إيش تطلقتوش بصوبسك دعوخشا تو إز غالت كإزغويرو غالت كإزغويرو إز مخلي إشي دين
دين ثاني دين دزل ديشة الدين وما بوخر دعوة غير تجدوي تأقى نيس خيرويز تشدوش إدرس أدوان هروينز دوش دولا خدای بیست که دوغور بوغش دولا هر وعده politically ليشاش بوغش بوي بوش ناخا وينيو قيش ناخا قيشارة أقر شو حال ايدينا تحن استغانا دغدور دوش أغور политическая гибкость пророка олждуй ишта шайн хитш доча хуман бух ецу цеметtelча $1 и договор и вад шайн хитчен бух и далугача чо кахюцна аш мабахар еца нисти было и айлам нах бобохш был инах нисло تعمو سنة شين هم تعيش سنخية تجديش ووق سن هم تعيشة ووقنا ديزك ديش إشت بيش مبوي أيلم نابو بوش بلينا دالر دويلوي أما أنت خدا بيسكي دوغور بوش دو إدوغور ديل ريز خيلسن عمر خلقتن دهار وين خلي عدل واحد وين دوغ شتوقي تيوقع سعيل أصله وش نريز خلقس چو ريس سخيلة إذا تولت أحد چو دوخ كويلة إذا ديت سوشة دخان يقل عمرش دير سلام ما شغلتن بايخ مردعوة إيجا إشتتنا حولهم خيل تاق إي جيبكش بوغدل هما إي دوغور در إي وعدر إي ميلدول دي قريل سون أخيل دول دي قريل شينت إمايات بايخ مرد دير سلام ما شغلتن رسول الله أوشدو إي دوش تيوقي تسأياش ديش ديق خزي خي شو نورمально خشوع бывает واخ خشوع شو أبروات صديق شو شلون واخا سخزر خشو نواخ خشوة تسونا انتو خشتو غوشا انت خشو كنت سؤال غيش دي كودو ايجي انت زيوها ديت ديش دي لها ديك خشوة أنا واخا صونم خشوة وري ها ugar çoğu ve çiga ha tidmi iç diyeste kudu eçim Resulullah evdol idoş yukarı da karpayıkmaru izдар behan цуна не столько была важна форма эдуква, сколько суть этого договора. Хинчул я дьючдол хал шига ха шин гулядолч авархил дуйла гушхила пайхмари. Печан чул уггаши истир болчна ош чул диках. Цунде ишина хуш долдина İşte imel di qaril Rasulullah edoş yukarıda yakınız dedi yaşına di qaril şinti yatın va dinatsu am sakhilon is hagrama busol din işam ba arvelum insa обусловленная независимость, я машер, ахобиц, мегарбу, или отложенный статус, я мегардувай, пайх мару, или на исандулум, вайн хетивети, магина, избохша, арбо, лилш, был политик шбуй, иш галбойл элбах, а сетагана извайдолч хаулях, пайх мар отцел гибкрич, вай хетивети по поводу статуса гибких лизбохша, и умнаш мадуцара, хал дехан, хал идеш деш. Така,
из мюхчудин хинцелцевой хабякен больше кюгел хоях. Вопрос статуса обсуждению не подлежит. Мелдош дюня нахеш джахарс. Или зеломос, или когда мел был чу, или турпалхош, или тахана вопрос статуса, и вопрос шариата не суть важно, угора, кэрти дег, накормить людей больше. Дуй. Ihum halga dechen lios bonach, ugar halga дейлрез вархиз диез, цут ира накормить людей и все остальное тигр хадух, что не надо путать Боже дашь яичницей бяган, чем надо им қети, что дуй. Саладух, что. واقع يقيس انك داسر فتح فتح حتى ده تاسر سواء دك دوان واقع دي سرق اسو جوهر سا بيل كلينتون ينخل يلا предъяв олицно он туаскшен годар то есть ойле волю там политически выгодно هذا عاج هو عن أمريكا دعاء سياح قدر قاسي قاعدة تيجي ديوان صحيح ترى تلاحظوا هون دير مو قدر أي خطة قدر قاسم هون دير из доконаса мы можем наглядный пример того, что национальные интересы доквай джахари наца шиенцена больше был кира мия шиенцена хиел шола ца последствия шицун совершенно цуна квертя ятер цун хуш маду от села قيسمها غاز قشتاني تسديل غيدوخ شدولشا تأحر كبيك تأحر دولار تسير نتنال بانكير شاق دالا غدين هدي دبو تخوش إغاز قيش خينا حداقا يالغ مليار دولار أخش ديلي كلينتون وغاز قشت إتو تصدي ليه وتسير مليون إكونوميكا نيس تحق إردا ليه فوي باكي داس غوري والشير So is dollar behandolsha qit on dabaha qimel diga liyoda ettu beli rasqi izvayn khii век информация хаяти хамаятна джахарс ара против Клинтона возбуждено уголовное дело или так Клинтон юж предвыборной кампании вы финансируете народоубийство, вы финансируете Ельцина на убийство чеченского народа. Клинтон имел предвыборной кампании соперник из Хал-Айди, и перед всем миром то метод чегаден бахш боахич болча нохчи пачалкой кюгел хочу элдол дош дуй перед всем миром оправдываться от визер Клинтон. Я не финансирую народоубийство в Чечне, я финансирую разваливающуюся экономику России. Джахаринама вайн маха ари суда аса яздина до из туцан саметтяха Джахаринама цунаха барбели это Джахар ши сададели ши оманца Пейтбах арвел вар Джахар ши саларда арвел ватер шин паргатон арвел ватер ши сададала кичвош арвел вар цундела исацуда дели تغن قيت يا تون ديلا السيلا وين جرجا دال جرجا وين جرجا أما إيريتسو ديل إيل إزمايو سون قيرن برقنا الله يخد سأوزدوش قونا خوش وش политику دقيقة يلا شد политик دوي إيش تيجي دوي تون ديلا إيش تيجي دوش داريس عبد الله الله رئيسو فتح وتعالى شوري Худайбицкий вопрос. Знаете, следующий потом души. انت خاطر دل ايوب دل درز يعني حقدا اذا ان شاء الله وين يقع تتقوش تندقى هم شغل دي لقوي ايوب حقدا يا худайбицкий договор حقه Amlo Hudaybički dogovor in Sabolčan بعدك دقنا عن خز دوزش Hudaybički dogovor الله Peygamber aleyhissalatu vesselam bilbol bört buqez إذا والله إنسان تنا تعدل الله ترنا ديمقراطي يش بولش ناح تنا دليل الله
قدك حج وانا ملوش اور لوش تتيش قارر ملوش اور تأوزوش تتي قارر لا تسعى اغوى بات ملنا دعا الخلال دوتو شامل دوتو تمل دول هما انسي حدا بيت كي دوغا ور الا اتسيوز ازناخن ام هوند خلدو از مت خلدو از ادين دول شاتي قاعدي ياسيا خيل دولش دولهم هدر صادقون هادوقا هم دولش خيلهم مدوي شا از خيلرا حدا بيت كي دوغا ور كده اللي خلك هدر فيمرن صلى الله عليه وسلم غنجن خلا شاء شي أصحاب شاء أتكعبنا جوان دات أواف دش فيمرن صلى الله عليه وسلم قشتل غنى إذا بق خدوق إز تنخ فتش أصحاب شي سمق دالا خلا بقي بيبش خلا تنخ هجرة دين شلتها أس مكر مدينة يدعبغان شلتها دوحة دين خل دوشتل دوحة عمرتي غشتل بول فيوق إز بش قزع دوكا أمش دو يوقع تدمي لا تمرز عشادك ديت وين صار ألسم خلني يزرتون ديت دوت ألشة فيامر صلى الله عليه وسلم شيء صعب ثاني ويبع خلاء دوكتجا إيش إت هرو تشينا جرز إت أرو المو إزجوت تشينا جرز خوش أرا بولا عمرة تغوش البوش وندا ألشة قريش شين أيوة بوز بتاع ديل إذا تير إسبع ورا ما تونسش تعزر اشتري إسماعي то есть بتاع إذا لي ويبع إيش تاتري سيطالي شو تقدر مس ولا ها ورون تعزر هو بعورون سوي تيجي ها تشوف الله ريسل إتعزل بعيستك يتا أروالش بلغش خنا جرش سان بوش بوش عمرتي غوش بوش جرش سان غوش بون دالشا مشرك ناق قريشن بوز ديل سريا مرتلوشن خ ديل ساعات تشت بكشن بحا الله أرى بولا إيش دعوش خنا حا إلشنو عليه الصلاة والسلام استقوا هويت هدو حاج هو مكر خبر دا هو أوليه جيلن شويت إلشنو هدو ده تيرا فلانش مويو يا كيلو يا تعاهما دو دات عشاش وين يا غور قوين قزعة إلشان ملشو خلاص وين يا غور دولش دول حلا شن وين تكتيك شيشا وش بوش نوقع شن كيلو يا كيتشا مو بو عال شو يولش بو إناخ حاجة نفسه يا وقت تشا أو ينك إذا كيتشا بيش بو فيمرن عليه الصلاة والسلام دعاء البولة كيتشا بيش بو إلشا إمتع إلش دقول صعب شخ وأبو بكر سأل وي أتس كعبنا يختوش بوش وي تارسان تنبير بوال يو إشت حال دولش تارا يخ بيامر صلى الله عليه وسلم عثمان وخويت عثمان بن عفان وخويت سيجيه تحط بدوش لا شو تاني تحط عمرة تدوش تقالي خام بيت سرقان يا عثمان يو حوصلش خذ خزدك ودوت عثمان كو قال بيامر صلى الله عليه وسلم تاك دعال ويتقوم بدوش دات تو قزي عمرة تدوش دقال بصل الدنيا قيقش الله تاريخيتي وين تان بول ديمقراط شخية تيجا خليل استوري تار دي نجاي تانا ديمقراطية شتو يقيا وشو ولا بصل الدنيا دلهم شو يقيا أش بول ناخه تار دنيا قيقن دوتور دات إذا احتيا داتر سو تشوشاش بخش ساعة أنا شيء كم نشوشاش بيتيشة سو تشوحها زودش كسل مشلوش تان مربيت بوشر خز داتر غلقة خير غلقة دوغش ما داتون ده خير تاني اشتغلوا يزبرزن بعزودش سان دعوة سورش دوغش تار تاني قوش دوقونا شا بوسول بخيلرش بوسول نل دزل در سيل در إز واحد الشتوك تكمنا تشوه تشوستجوا تار إش دنيا قرية إش نيس تغلرم حيوهش داتومت يا بيامر صلى الله عليه وسلم دعوة شو عثمان قال إنها بوسول دنيا قيقش يعني أخ عثمان حاجين شخنا قريش إيش هودا وآيتين بيامر صلى الله إيش تقول كان وآيتين وشاء الله إمتى عثمان ملا ست تعويس نفسك الحسوش تعويس شخنا تعت خبرش لكن عثمان وين بو قريش الخبرش كات شخنا إلشنو صلى الله عليه وسلم دينا كودو بيامر إمتى صعب شوشة أنا بيعت نتسال إلشنا ويا دلت لهت لير دوي سارة عثمانينا سار تشبه بين بلو بيعت نفسر الله دا أوران شو بيلقل دشة الله ريز خليرون سار دين دولش دولش كون بيعتن أل يوخا مشركنا خدا مشركنا خا إمات تاع سهيل بن عمرو
سهيل بن عمرو الشيخ والمشركة تير إلى خلاص إذا وعيتي يوق تيجي حتى إبرت إنز ما ساندرش طلمدو يوق عبامر صلى الله عليه وسلم شيء تسمى تدعي أولتنا رسول الله دعاه كتير رسول الله. حق عارخ اللي روقنا تدمش دات عليه واشتل إناخ حوش بات تول تأخذ لك قزمدو إبرت بقى بين داس بولشل تأخذ لك قزمدو سندلا أس حقت دوتر عبدالله در تنچاله اشتو بناخ تعهد بيسكي دو ورا بو قدر قدر شو ديستول شت شت دك تتوش الدحر أيوة والله رئيس فلان الدحر بيمر عليه الصلاة والسلام مدينة الآرة واللي حد أن يرمشوق صوتن خبر بديل بن ورقة بوشوري تعمل توصل وصل بخلوات سو خبر حد أن دير يلتن عليه الصلاة والسلام مشرك ناخه وندو حالبول كشلو شو شال تا بيمر عليه الصلاة والسلام شيء غير ثاني كي تشمبين غيرش يتلاخ حقيقة شيء غير ثاني كي تشمبينا ويتارنا ماشور то есть временный договор на поводу дуэцан нагасан цар قوبل داعز قوبل ديدو تداحا والله والذي نفسي بيده أعطي بيوصل سكر على الوصل دوي مبؤشال لأقاتلنهم على أمري هذا حتى تنفرد سافلتي هذا هر سيديونا سأكل سكورت بخلصة تندو عطوان بي مبؤشال قيلشنا عليه الصلاة والسلام يا الله سبحانه وتعالى تولم لربوين دالون تولم بلت تندو على ترموشال قيلشنا عليه الصلاة والسلام إذا كانت يقولتشنها ويصير ثاني ملخش وتاس ميرنا دوغور ديدو ألونا وقت بيمر عليه الصلاة والسلام شو الله بيمر عليه الصلاة والسلام تيجي ويتشنها تون إشتهو شلا تو بيمر صحابش كألق ليلش عليه الصلاة والسلام ملخ تار وين قودين بولو دوغور جحسا خاطين بول بيحكم شوي بش إسلام دين سيلا هديش بمخير دهت يبيحكم شال بيمر عليه الصلاة والسلام то есть أسون جاها دليل عليه الصلاة والسلام وحي تاني عن خوشتر بعلم شناه وحي تان خوشتر تنا إدوغا ورا إسلام دينا سيل الخيريول شوي تاق يوغا أتوقع أوغرتا مثلا شوق خات نقدر بيمر عليه الصلاة والسلام إيمان دلن حبه كان بول بوسو بناخ نقعستان سير جيرجرستك مشركة جيرجرستك تعوى إدعالو رؤال أخشامل وبوي مرسحة بشتت ما بيقول أسكي بردق موديدو يو أسمعت سهيل بن عمر ثاني بيش إبرت بولشة تون كنت أبو جندل حووق ديون سهيل سوق هر دوحة ليرجون عشان حولي بيش يقولي إيمان دلن مكر بيد حوين فمحت عدبي وجبرت بو سهيل سوق حوون هر دوحة عشان حول وي دوغو ورقوش دشة عشان دوحة حولي بيش يقولون أوتون يا شينها دا بيمر عليه الصلاة والسلام مدينة دعكة صوت دين دعشق دا قردوه دين دول دوغور ألا يوخ وآخر ها شابو هو هيد سعدين ويقوش ديشتو ألا يوخ تباش حتى عمر يقاد حادق شاشت يوخي وغرتن يوخي وغنا أبو جندلن يوخي وغر شاشت هو شي خانتر تور وزن حادا خان مشرك والشدين تور داسر يا دلاحة شيداج أو دقوي شغليتون أرديانا قهي ترسون شيداخ أو عمر رضي الله عنه السؤال تقول دلوقتو إتجاه دلويز دلا عمر سيو ريزو سمعت إسجين أنا عمر قبل صحابة شغلت سجى ريز بولش صار فيمر هو عليه الصلاة والسلام إني رسول الله علاقته إني رسول الله ولست أعصيه وهو ناصري سؤال الله إلشو سؤال الله هنا أيس خير والشوات الله سون طولم لور بولشبو قاستن إمهتك عن علم شنا بيلقلدو إذا دليل شنا عليه الصلاة والسلام وحي تاني خوش در إذ شنا خير بولشبو بيد بي بوصل دينا تولد عوين خا أبو جندل وقتولد حقي بولو أبو بصير إشدقا مدينة يستع هور ديستع قولا بلتار نلدق بيد بنا إسلام دينا مشرك ناديون بالا باح كتبش علم شنا هول حكمت هنسهر حقي بردوشتل هنسهر أسلوبي وقع خلال إذا أسلوبي مثلا إذا ابن حزمي قرح أضع علم شنا ابن العربي قرد شو تفسير شاتوحة وشتويز
هر أسلوبي قاستنا بوصل بستق كرستق دولار بوشتقة إذا ديليلشن عليه الصلاة والسلام وحي ثاني دالة بيلقل دين در إز ديليلش تعبال عليه الصلاة والسلام إي أسلوبي تغن نكسن كرسنا وان حقو جوي إز يقوبل ويبقوا يحتول تار إز يقوبل يبقوا يحتول حق وشتو إز تولسونا أسلوبي يقرأ как исключение хваттин условий общий условию иман дилан хавиэн вол пайгамбаран алейхи салату вассалам тавиэн вол стага из нагасан цун гергашна хавио шот авол вешу далах зудри бахча зудри дамалу бах сагдал зудри дамалу ала кульсум бохшалалу иман дилан маккар мадинат хайо ца бусул зуд и хайен ча цун шиваш таавен ченаха لغسيلاوش الله دالا اتمتع بين برт больше аудиокор исключение yok اتمتع уже после этого договора исключение yok فإن علمتموهن مؤمنات فلا ترجعوهن إلى الكفار يحب يحكن بوزودري نغاسشن بوسو بو بالكل بولي ازودري دعملولشني ال تگرشن يقر زودري исключение yok لغسيلاوش الله دا تيغا دوق بحنش دوق تيغا مخلي مثلا قمل داش بولش ناخنا تانشين دوحل دوخشتوي هونداچا ديليلش عليه الصلاة والسلام изначально ару ченаха я машер я том ай бусул дин тани бохш бол я машер наксан сала я том ала ислам дин сила деш شيء سهمت در سكورت إير بحقل تأساندو عطون بيرمو يلج عليه الصلاة والسلام ويلان تاني وان خلوتي بايمر صحابة تن يخاها چق بير بول شخل بو تن يخير بير بو چلوي يعطي وجه وين حق واشت الله بايمر عليه الصلاة والسلام رسول الله دعدا آخر بسم الله الرحمن الرحيم دولش الرحمن الرحيم دعدا آخر إذا علم سنبيل قلدش لسيقاحا إسلام دينا دوحل دو شما داس باهون داش مثلا ديليلش عليه الصلاة والسلام رسول الله دعدا آخر ميشاهدو أتيقاحا إسلام دينا سيس الخلش يدال واجب دين ديك تو دعدا آخش مثلا يا إذا بسم الله الرحمن الرحيم دولش بسمك اللهم حترت يا الله العياذ درا الرحمن الرحيم بعد أخنير الله يتيجح دات الرحمن الرحيم الله يقاستن تكست يخلي يشر الواجب دول شيء يتيجح تعادل يدول شو ما دات مو العلم سان بيلقى دو استنشين دو على دول شو لا تنا خما أيوب عمالر قيد دقة بدرب نشوف تيجح إذا شين مثلا سيتولريش يعني ديمقراط boş ناخذ تان دليل تخيل شيء يستلوش على رئيسوش za Deutschland oili nira stan oili actual hola tsan ta inach duq bolsche هو политик швер дуq sarach ta doz doch po политик duq bolsche عشان كيجي ناخا чо настороженно будет هو тсан так цуману قللتن обратная сторона يعمل لك политик элдов дош шай дошах даже хиешнах бу это и дош тилар хиешнах бу сразу и политик олша галстук дагел саболчан масалан бава кастом галстук дагел аха и нцер сагатта мцанау баханду и наф خلر بحندوش اما طبعا انت حديبي حقوق قناه دغدي انك هدر طبعا ойлоqa انت اشتلهم طبعا даже бусул почал кёлш ба у нас бусул почал кёлш так انت бусул почал ку مثلا допустим такой ишца выгодно договор докнагасан кериста цане так хулились депортация вопрос депортации хулились там не знаю так ну сау выгодно очень хузахсанна هم دلچ ойлой атагана цар мабио дақоллар вот дар таган مثلا иштум хилч дадели очан алейса сахаб шну қахат сақиятам хилқ цу именно цу бехкам тегло مثلا уступ кшуш дели очан алейхи салату ин доқ маслахат الدحى ин уступ шну цига ما алри садин ду хоши единен имеется Босния души един стисас деши هم да цига شين نسوي شو استق فيديو فوني على فيديو يا أخي списать الجوية да شنو пример شورت تسو منيالا يعرقو صعبوي
فيديو يقطعنا يوخ سير سايت يا هون فيديو دوري سيك هاتين دور سنة سامو فيديو حقو تسي سنة شو والله أخي وجري مثلا يوبروس تنا يق وسواس كلتا كيرسو داويل شون سامو حق لا فيديو سنة شي استنيست وقت مثلا تنا يق وسواس كل اشتغل مثلا بس إتشرح شو تان حجرتان مثلا إذا أوروكلا ديانتو تغالط دوق حجر مثلا ده ما قاشتل تغالط دوق حجر شو أجيت كي خلون هنا عدين خلون عطورد خلون ها تيه شارع عرش شارع موج شارع خو سرازو ها داتي وازو كي شو تغنى ويلي سبحان الله انت ايش ديل اوشن زمان يعني ايش خلي اعتار ديل اوشن ديدري تعيش هم مثلا سرازو مرتج بيل عور بري تعيش انت تكفير دي عور بري تعيش مثلا ايش تربش ديل اوشن سحب جيرنجا جير ديل اوشن سحب بولشان عم بولن بولت عشي كويوش ايليك مثلا بوشلوك صار ايش ما غليش يرجع بوليتيك ليلوش ايليك بوشلوك صار مثلا ان الحكم الا لله هديل نيزمان صار قل شواتها إن الحكم ده القرآن شعبه قل دي قل بيعيشوا شيء بوش ده هالبيو ما خليش شيء ده مصلحة شيء ده بوليتيك ليش إيش خلا عثمان وينرش خلشون بوليتيك ليش عثمان وينرش نيسو يا أربل خلشون نو قيتم تخلق سيروس بوليتيك ثاني نيس بوليتيك تخلق ثاني لنا نيس بوليتيك ليلة إيموتش ثاني أربل خلش إيموتش ثاني أربول بعندوش خليف وينة ثار دق بيتن دين ثار بوصلنا نوع عن ثار سنها يتندر مو أصلا والمالري علما ثاني إيموتشيو علما ثاني خلدي يشتو من الله بدخل دي سيخول مقدار طبعا تعصق سنجر تعدل لير ال وميلدش أدمش مدوي وتعدل لير ال سبيساتو سيخول مقدار أو يل شو ير وجه أو يتروي قو أو حاجة إذا يلش مايو تا يقبرم بوسو بسكا يقبرم ليلو بيشو شين سهو اشتك خاتي شو طبعا مثلا شاتيش قيتن دوش دين دوش دين عام دين بولنا خيلش باخ كوي نجاسن سون إيش بلع نجاسن تيارجر تعدل لير ال يتون مهت نير ال دو قادق مهت نير خلشتو دو قادق مهت نير خلشتو تون بحن هدو الشة بحن شيء خلي شلشتو كورتك إز دين تدو زري شلو دقة مقخلري صوت إخ مقخلرو تو أدم هلكتو تغنا صوت إخ مق ويدل ديره ويجح تغنا دخول يلزر سنتي غلو خلشتو مثلا مقصخلش ادم همنش ليه ودي يشتغل همنش ليه حد يخليل المواد تا مقصخلش سجى مثلا تاقح يوكش ليل واش عام واش ديش تسخلش تاخلش يلزر دو دخش حولا تنق اذا دي نيرسون دي الله دي تغن مثلا تنعو وان تبوصل بتشع ولش مثلا هم دولش اسخلش ما تيتصوقر ورقز ودو مثلا اشتو هم خلع حديبية حسن دق مثلا ساعة سنة اختار دق خلع نجح سنة سنة بعض تكفير دين خدر قاندي السلام عليكم عبد الله صخزيهم جوا عليكم السلام خير شلون الله وعليكم السلام ورحمة شو فرغت ويستميت كما فخاطة دي درس الله. Jetzt Abu Khalid Elçin. Vistol شو يا أبو خالد؟ حوال خيروسو دا قوي إنسان ويوتشولا شولا أغو جايكش دقوش بول وجري بوكوش رزبا خيج كيبر إنس أتس هيتسوا إديتين دول أتس عدي بيتسكي دولغا ورا تيجاحا عمر الله ريس خلصون عمري قولي الغلق شيكو ورده هدوتي يقوز خلوش دقال سو خير شويتي يا إيشون يوخ بيامرن صلى الله عليه وسلم تيوان ألقتو إداليلش وبقوان تعدهت دو إش خارتوان تعبات بوتا هر هند خارش دو ألقتو يوخ أبو بكر تيوانا إز خاتتو تولت عمري قردينك إذا شادوق لامش مارنش قوش سانش لوش ليش حالبش شاتودينا حيلشن صلى الله عليه وسلم دو شمنا دوق الله عشان جشتري ستو شون ديرشا الشيكوم خليش يوش تويس
أدمو قاستنا تاهم دشول استقوي جن حقا حشيك وخل هندالشا حاي تاهم تا إلى حين تقول لي عبوشنا خدساني مثلا أعتنق تاكل يحش بولشة ودعود شو تا أرح تا جيمر بولشنا خد تاحيو قصسترني هي جايوش أش بولش وجشنا دلا قدشتك خدوتي دألا شيك وخليش وياش يما شيك وخليش أما وي وجش قال دلا كدو إشيك وقوليلشا يشا تقيتش حنيقة قيتش تغل تنيقة سقيتش وات حكومان سون تقيتم لور بري أشعال شانا دال مدوئس عمر إمات تابوامر صلى الله عليه وسلم إبرت بنش خين عايوس تغو على عمر ودو قاليل واشتك بوشا عمد سايني إشي تقيتم خيل بوش طلوما خاتين اقتصون إلشان صلى الله عليه وسلم تيوانا إلشان خاتين سو أبو بكري خاتين سو أرده دو آل إشتا بوصل بستجا نجاسن بقلا تاع بوصل بجري دبوش بوصل بجري تاع وحديث كمدر تاع بجري ووشي سجتش ووشي تاع غورتو سن تاع غشو سن بوبوش طلوش دلاحة إزدادي إشتر بوصل استجوا شي بوصل بشي دلا سوقمنا تسقيت يا حنيقة سوتسقيت سون بلغل باقر بريعز نجاسن إزنيس نقبلها يا سون بيلغل باق سقيت شيك ودايق شانل وي داتس يقش إيش تخيلنس كر وقون استجع هو تاني تاع زين أولو تاع بوسو وشا تاع شيقوبي متبالشا تاع دق وقون مثلا خلو خلتي أولي وزين والحاجة دا حاجة تاعهم شو دلنا تاعنا تاع ال اللي تون مهتن خرز إيش شيء تتقدو غير شيء تاعك ما دو شيء تاع شيني يا استجع إيش داود قدالشة شيء تقول نش ثاني تغن بوسو بناخن دوي وي واشن لوخشل وابرودانش يا تجمل قيتشنا ولوخشل عاره ونوقعهم شخير داتر تغن تجمل هم وين تما حق دلع تجمل هم ويتوكنا حق مدلعها elementarna planet безопасности دقوة أيد الآور يعكيغة آورة تعوم عن تما وحدلعها والله ملدول بحن مدونا ملدول مصلحة مدونا ملول أدوكات لا تويزا أدوكات لو تونا سودية وويزا سودية ودونا لبويهم أحدون هاي حقا إيمنا حتى عليش نستن بعن دولشة إيميل دول مصلحة كردون إيميل دول نب كربون أما دو قبول بوصل بجاش كره هون خطي آي ليلوش طولم ليلوش جنا باتوش أما هون ترجع شيك وقالله ترنا ددي يزع تكفير دوي إذا دعبخونا يويش إذا دعوة قوي تتامشين أو يقز مدرج خيل سوين تأيتل والله بالله تأيتل مش مدرشة حشين بعجن حقوش حشين لرجن خزاء خشة هو تعوم أنت بيحكي من خلبنا أبوي مثلا شن مثل ده دوش الناس أنا بختي شو كاتشة نبختي شو اللي نورشوس تجن أدوكات لاس أروال مك أعلشة شو أدوكات لاس مجنونة شو عنادن كفر المجدنة شن كافر وبوشة شن تكفير داش بوبوش ملناخة هو تاني شو عنيسويلا أسخيل دول سين تعوتل دولم ديو شو سو هو تان حسن شو كاتشخينها سو حلخ مكش دات أمناني تعور سوينز صديقو أدوكات سرعون قزابوشة إيش داويتوه سندل حيث وكنا حق دلش خينا عالشو سجتش حين سجتش دول سنة هنا قاسن بوصلش نها بوصل بجش سجتش ولا تجمع لا بيحكزلوي حين لوخشل بيحكزلونا تجمع بيحكزلو عبوصل بشين لقعة والله حقوينش هون شيء ندش دول وسوش تعدي المدو باريسو أيوة إلك الشيك وخلي إيش تايستا والعشكر وقال الشيك والشيء تحني خلا الشيك ودان تبيري واري وتيشا عشر جمع وجايتا نورمально خيج تيدوس как бы положение находится отцом хахеш الشيك وخلча وي обратной связью гороне по отдельности يهينسام ده ويت زيني ولا وابشي ويت طان دنيا جون نلوخشن دنيا يستوى ولا ها زيني ولا تا انبلوش حال زينو دقوتان بيخ ما انترنت بالله حدش ديت ما ديلا بروستا انتيجي تا ارتا قبل وإيمن ويت أبرو ده وين بيخ كزلونش لخبو سنقيتات لور أبشي بسول ناخنا يقع البروبليم خلال ده أتسنت إشتا كده بغيتاه ملا تا كاكبوتا تا وي أبرو ده تش سنر تنستلي دوي ناخن
В общем, то есть, да, общем двор, масал ша тахана билгала вайн хубштег дуйчайна, вайн та масал цадалич садол, amma рючек общей проблеме, отдельно алкуни сочил, вежерс, допустим, лилош, ишду, что масана нормально до бог, да, царь. Ишьеко яржваш нахоль вежре бубохшпол, ой, шьеко قل لتن так масала Саид Али, я Аюб, да ела, ишь там хазиртон. هر إيش دوتي داتستي تونيس قيتش داتستي تاق شو دون وي بقيت مطيلم تانا خل شو وشو شادرشم دون هوقنا إيت بقيت شرا دون إيش ديس حدا يحكم دوله تاقل جملادنا بقيت دون سراز قالوا ولي لا ما دات ألا تعبروا داني خل تيز دات تاق إز حتى خوش وجري شين يقع إشياء كونش يرجوش كربو يقي قل دلر مندو إز вообще галделер до. Хавал чом канал хаю اللي كروچي چوح درج دو يشبوهاش مثلا يقلبل بول там бат. شين خيه ترجي مت ترجي أنا نمن канал حايو اللي چوح يهمش допустим داخو يشفل. Так مثلا دالو وردسون. انت مثلا о из шамилу хо сейчас как прямой как бы камел дешуиз. Так цубо إيش короче تطوبي بو обязательно короче شو سير بيعات يحفظي شو بو توسيق إيش هروي وش كراينس شو نيتشجع إيش إنشي كراينس تو إنت ساعة تخنخ مو بو عمل يشبهشكو أرشادك يجلقات يشبهشكو وي да وش как бы إنت ساعة وهي تيجي وش وارت إيش и дознаш ларца дешбеш бо إيش تدو دوزنش تو شوارين دوش то дознаш то إيش تا мег демократический выборш мег цахасон короче да إيش том что إيش бешбо а уж мо нахбо то динва магуаштек цамагуаш нахбо но цан мэтки мег штат шейна баккал шэшэ та тилбел إيش тахшэш тилбел хилча тахцан вейгл дэл махьети инт вейн мохьет уж и дознаш ларца дэшбеш царна вей إيش тхьет хонт элча и дознаш лардеш вейн إيش ну как бы цан цер хонт элча о гот дознаш что так эцкант бахсуг إيش короче да شو обязательно короче اتنيخ بيعات يحصل ديش لو بوغ نجا أحسن شو ده صح شو بوغ شو دو بوغ تو شو دي ديش ناخدو بوغ تو но إذا ملادنا مدر حباخ تو короче да مش تنخيتك أصبح أخون ده بوغ أخون ده إيش بوغ أستات هون ده أشياء أسوين قمة هون ده أشياء قصة ورودة قلقر خويز علم دوش غوتي خاسونس إذا علم سجل على يداش مط علم بالعرام دايلا يسويس ما ديطلع هو المط علم شيء زيني والدي يطلع يدرس جنك تو سوسنت أنا تاك إزك دين دوش ول دايرة دا قمال داش وق سوسنس تاك إشتا كروش بوش تاك إشتا أو تاك مو دون تا أغرانيشن هم دويت سوسيو ده إشتا دو تا حديث تو إشتا شبي إلا بوش تاك أس بود يبتشال يوم بوغ تو ده خليفة تبوغ تو تخنا يباغ تو إز مثلا لبوم سوشي تو خين قمال داش باغ تو شو حال خريطة إز مثلا تا ديك دو بوز أس بود إتو بتشال قي أصلوش يجون بوز يبتشال خلش تخلش تا برازدم خل خرمي بوز تا أصلوش خل يختي بتخل بوز ده تيجسن سون يشش ده تيجسن سون تيجس الشايش ده كورتشوا تلات كوش ده تعبفتريه ده شو يوده تو ده دان إتشرا بيتشرا قايك جنسان ده نيزوس تغا سونس تأخذن تيجس تأخذ بوخس وده ده ديك دو بوخس تيجس يعني تبى مش عايش يز بوخس وش أستأخذ سيد على زيني وولي أسبوع ده لا بوخس إيش جين ده يمنا أصله إيش ده ببتشال خضر إيش مدخل إيش جين ده إتان بو أصلات هو لخي جين دو إت إسكرني ده إيش كروشي قيته له شخصه جين ده دو إت ده قية سوي أصدي جين هو بشيء داش شو اخترق ده تخان نلجأ يوها إشتغل ديز باخسو ديك دو بو أصلا خل ديز كروشي أصله إيش هذا يشياتن يوها أسبوع متس كروتش دين كروتش بيلجلالوني بتشال بوس تأخذوا تعشوا بيلجل دقتوا تجين خانات تو بيلجل أقشك
любом случае тхойшин дахар ядук издат إخان بالجلوقتو اشتخنتي ديني بتشالق بوقتو يو ديك دو باس تول تاشو حلقة شيشو حلقة ياتر بتشالق ياتري بوس تو ها ياتر باقتو ديك دو بوس تخيل لها بيمر عليه الصلاة والسلام تو داق واحد إنك بتشالق خيري بوس تجاهري أسطوش بتشالق بريزنته يا بوس داق واحد إنك بتشالق خيلر تول تحوش والبي خليف والشينا يبتشالق خيلر بريزنته يا هالشيء دوشا باقتو ديك دو باس بريزنته أشتلاها سوتشن كوجا لوجيك يشوف سوتشن ده سوتشن ديتس سوجا علم ده سوتشن دالات كوارتا بات أز ديتشي هو إذا طول حلقة ساشو شيشو حلقة ياتر بويا باشا ياتر أزبط أي بيمر عليه الصلاة والسلام تو داق واحد إنك يوخر بريزنته شو باس وتشن أصلوش دايو لا значит يوخق باس ده ويشن داخل خلات بو значит يوخ ما يخي مات يخي حكاك بخله يوخ باختو أزبط حاجة بوس ديلا بوس ومجوخ فنه تو باس ده بيمر عليه الصلاة والسلام داق واحد إنه باشا يوخر حكويرت وتأدش دو بوس أما حدا آخر يا داق واحد إنه باشا بوس إذا كأجبو يوخر حكويرت وتأدش دات باختو أس إيش باختو دات تأخذ هو باختو إيش مجاهد وسي باختو إس باشا في تار إباشا في أول باختو وجاي كأجبو تعامل رديش وقت إس باشا خيروقشين باختو كده حويت قمال دات سلاشين باختو سو أبو ما دي بقى أسوس قمال خونت ألشة إقمال ده خونت سلاشين ألشة إشي كوير شايل باشا في يوخن قويرش أتصل أودعنا فناش خل قويت حبرش إقيتم تير يوالدرم دويش دات إقيتم شي برج بغيرش إباشا مثلا يوم واحد تغيرش مثلا يوتك يوم واحد تغيرش ويخيلشان وين خلقية تربية خلقية مداتيز يوم واحد تغيرش ناخل إفناتش رزن توبنا شخل شبو إفناتش تحن توبني خل بيش باتش تحبش إتشكيريو مثلا وي داخل يحخلك حدويت ويدا أو تيحر تريت صورك لتحلتش إتشكيريس مالدين دولغالت مثلا تاردين دولغالش دول مدولي تارجر إتشكيريو خل شارجر ويجر لا ويجر وده ويجر دو بيسكاك بدات وي وجري بوش ان شاء الله دوي دينشور ايربول تخلص دوي تو شيء قيتا ما بغير كروتشي دات قايق اتشكيري ولشنا حق مثلا تقول يا امارات تولشنا حق تقول يا حق اق ифанатизмят ايو проблем вот هينز допустим اتان موخيت مثلا انت حنشا توبي فنحت خلشت تنشا فنحت سخيت تنا شاني سونت أول خيط أما قد عمل له طوب نشانت أخيت نجا إيش فناش خيط هورن خيط شويس مثلا إيش كيري допустим بوخ شوجا مثلا تنشا فناه تخيط مثلا قد عوج فناه تخيطن أويا الدين حدا نجا يا إيش كيري ديوق دات سردين إيش كيري سدين دات إسلام دين دوي وين يا إمارات دين دات يا قيتشر ملكسول جماعة توبان تأيح شيء تار دين دات تار نيستي نجا إذا يحول بيمر عليه الصلاة والسلام وعدل نرجي تن سنتي داق أورانتي عدقي تن سوية دوستي تأحقي بيتقيت ويميل ميشا عقلويلا تأحقي تردوي ملخ بليتك ليلو يشوي ملونك ليلو يشيات سوي الليلو يشيك ها مليل دي بوش نخبو أو قارة شادق ليل ديت بوش نخبو إذا كراينستو غليلول يوجه كراينستو غليلول أويا نيس متقية تربو انتخنا تامشن خية تردق допустим مشان допустим تندويقة الله إتاية امتحان دي أنا حق ستيح علم عموش قطع يق شو سابر دي أنسيت مشان تايون أشوي تنك تايو تريات مشان أول صون هتسوي صون ماسترو ألا تخزت أكرو شو أولي إلمنتاتنا مشان هو يتو يوخ يا حق تا صون تيسي دويتي سي دو هون زيخ ذر بيوم ما آخر دات أما بتشالق دخوة كروتشي حلق بوش بالناخ بوي إتو بتشالق ملول كروتشي تك داخر دوخ واش تسوى وي تا مليونشكا مليارشكا داجا وتن صفر كروريات وين هونت اج يوي دين دو إز هونت اج تو دخوة توش دقا شريعة تسوى دخوة تو ديشتك
اتدويش شو مو خوات توردويس هيتي وي إذا وي خود ديشتو نجا أحسن وين شا بوليتيكو شا كروتشي باتشاو أسكروتشي شون إرسيا داخل دخوة توردو ألشة إرسيا داخل تون دخوة تون إسلام دين دوز ديشتو شريعتكي بوليتيك تون يوز يشو تون يشيا تحا تون تيحوات مجردات تون غداء مجردات تون نسيحة تديس أدو حدا حوارزا هومين حون تخأر يحو عامنو ألا تسويز تون تون ديرا تخي داخر تخي سين واش هو بتشال قاعدك حيوك عدل الشلشتات يحون يا أخي تخي سين واش عدل الشلشتات تو يقعيق الشلشتات هون تلشة دعوة تيشك خرطويو إسلام دين دوتك شادك خرطوي مخايوين تون ديرا وي سمخل ديز إشيني أغوانخ سمخل ديش لوي تحن أغوات لريشي دولشتات إشي أغوي وي لرويش هون تلشة يو هيتوي بيتان بوليش أغبلش دوكوي دات إيش أغبلشي مال بلشي إيش أغبلش بوي تار بوخش البوليتيكي بتشال تار دعوة تانيات يخوات للشياتيز يخوات شي نجا أحسن دوق لات شياتيز إذا جا دوق ليتشي وين ويش شياتيز هون تلشة تا خرطونس مثلا خرطونش ليش خرطونس نخ بوي إشكروتشي بول نخ ويش وينش تا ويش وينش تي تون ديرا وي إتس همان إح سمخل ديشتو هور وي حنت إح خوشو تاق إدين دويش بو إنا حلق بويلش مثلا ألا إز أبلغل خل ديشتو دين تا دويشة إي بوليتيك داقو يش بول نخ بوي تارا وينا تحلق ورا تحديك بول بحر بولش باتشون تار مالج أو خز قميلش داح تخنت سون دي شريعة باغرخة إيوي باش عامو ديشتو شريعة أحقوي قيتر دو شريعة حانتويز إبوك خدو هنس تخنو قشوا خدو بيسكي دوغو وردو دويش مثلا سو ويرن نو قشوا نيس أخنا خنا 100% يخدو بيسكي دوغو ورخدو تخا أخون تخا ألجا ويا توما زبالة قاچاي أوزوشا تدين دير إذا قطع سمويش باوي إذا بايمر عليه الصلاة والسلام سيرة كنيج يق مثلا أس يشجع إميلورتن أفتر عبد الواحد مبارك فوري مبارك فوري ختياب إذا إز يشة هور دينا أحا بدوات страниц يشة هون يستحبوه تخانيز أو دي خردو مسر قطع يشر يش سيختلوش هور دينا بدوات страниц يسا 600 страниц بياتون هور دينا ديك ولا إيش هور شرح يشا إز هور شرح مرخبة تاحن زخان بلغل يحقي والله اتهم نو وين دوق بيت بحربو أقوي قيتر دو اتأخبلش ملش بو قيتر بو اتأخبلش بو مثلا اش ملش بو قيتر دوي أق مال بلش ملش بو قيتر دوي فيمر عليه الصلاة والسلام إز ميشاخل بلغل دي دوين إز مال دويل ميشاخل بلغر دي دوين تون ديرا قيتر چو دي خردو مسرگا يشر تيش تاش إدو تك قدا يشر قدا وي خليفي الله رئيس خلتنا تير توجه بروليني موخل تير بوليتيك موخل تاق مثلا عثمان وينش ملشبو الله رئيس خلتن تاق أين دو حل بولش الله رئيس خلتن ملشبو تاق اتسو بلغل دوق وين خلر قدو لالر قدو أبو خالد يعني ميكروفون هذا تيا أي خيون أبو خالد تمسوي تونس تنديرا إيوي تعجم هنس ويلي تشا حوصلش هنس وي باق وي بوصل بدو تاق وي هردين ديش ثم بوغي وي تاق تيابو هورا مو ديكتو عربو ما تخا وين عربو ما تدعيش كيش واسو واتشون عربو ما تدعيش كيش أما غاسخ ما تدعيش كيش وصو نخش ما تدعيش كيش وصو تاق وي هورا موي كيش تاق تخن وي بوصل بخلش تاق وين الله ويشغلش بايمر ويشغل عليه الصلاة والسلام تحبوت ختياب خاني وهور مو شبوت أخشو ختياب داي وهور دينا بدوات страниц يش بوشنوي والله نجا حسن ويخاني إيه تاق ويقية رمضو ختياب ويجا رزلشي تلوردو ميس تكميشادو خارج تكميشادو يخون خوش تغلشت أحقا ويسلبو يناخدو تاق وين تخا إريقة الحن تاي خاتها وين إتاية تخا وين قيتي وي سويلي الله ريس خلطان الله خلطان انت يدو
السلام عليكم ورحمة الله. فخزيهم جوعونا. وعليكم السلام ورحمة الله خزان وبركاته. عليكم السلام ورحمة الله وبركاته. عبد الواحد ويستخل مجدوي هينز مقان. Gerdo. Hinsi kul halka mekşterdem. ديلريس خلي نظام كتشو بحكن جاندوش يمس سنة دو إبخمينات. تعتراغا يروي لروش تيري قريس والله وش دايل. Abu Had, nizam masarna do dalas efir dayulu çena elir ve insa tematiçiski efir yol dera yüç ve gacın vahval megal. ميكش دوق يتر صداق. بيحكزلو يوم زي المخ. حتى دي استاق. Ha, hatta diye. إساس وجه شوقع نقو حيغوش دويتش قيستينا تخاطر دو تقيتش صابتش نيس تقيتش دال ديت الول أبو عثمان شمالز قال لك Abu صوبو İdris Yüzya. شريعة يخاطر موخيت الأجر حال دليل شلا يخاطر وشواح تيمن تير ويلات دولة نادولات إعادة يشلشلو أجر حال واخ إبراهيم عماشة وهل الله دال ديكنز بيقن بويل عونا أعمل دوزي تندل شو منا ميخل دو إستان أزواخ سنجوب دلش تحت سيد علي أيوب أشياء شين لوشو سنجوب بوصل الدنيا مو بتنجوب تنقيته مو بو شاش مو خيته شمل السلام عليكم. واخا السلام عليكم. Vaha خش وريا. خشوا دير سلام ما شاء الخيل هنا أبو خالد خاطر ودوش وصينسا خاطر سمعت هذا. Dik خش واتر Abu İdris أبو Allah. جمال أبو عثمان سألك صخش وين بيريتشني صبودة بيريتشني كم شريعات تال ثم أنا دقو تقية تنبوش تقيس بلرش خلمت كشو شرع حال خل دي صبودة لا شمال سألك سجاحة مو قيتين قيشارة ثم ما خد بلا أرقصن وجوح قبل وجهشنا بيد خير برسون هذا الموضوع Abu İdris. الصين Şamil خيتك Oğuz. دو Abu صون İdris. قيت إذا الله غازو قابل دو شما ليتسو إلش تخون يقع دقو قمل خلطنا لاتنا إنسون مدار إلش قوش شتسو منن سون نحونا جوكل إن دات سون شيغا شما سألك سون قيتين مخ إلش مودر إلش الدنيا ده مقبقن مستعشنا مقبقن مخ بولش شي دنيا وماشى والشحوات تاقا تها شرع وقت تها تمت شي هما ليل ده هاتو دير ما باتي ثم ديلا نجاسون هو دير شي ده تنوق ولا هتي بسم الله الله حنية حاجة تر دير هون شط تنبو إذا ما سيت
شيشي أو قيتو جنقيت مياه عباه ماتش باخ موخ بوتش حكرا صعب ما دوتش شر أباخ شوك مزهولي هاي موخ شر ثاني ديل دين دعوة والله دوش لخداخ عرب والشر بوزر دوش ناخ اشتغمي دي داس شر حال ده شر أم دائما دو حال شر حال أي يحال داخل ليلش عرب والليلش العوة تراح قعال شويوش تاخ نيس قيتو ديزين سا واخس ما باخر اشتقيت مقوي تاخ ويتقولي بش عبد الله تاخ بول شين لوتشو جوكلو تون فويلر ديلريس ول ذي الرزق مثلا سيد علي أيوب شيء لا توقع تستوش Arsuaz Sainigam قال لي على вопрос لرسك صوفيتم سكيتي دار ودر خايون أبو إدريسوي شامل رحمه الله سو ألغل دشنش свобода потом свободно первичные шариаты алдерти штариз ايش درون صبودة بيرويتش чем شريعة دولسة ولا درون Свобода первична шариат вторичен, но тега в контексте тега أقواس ما ألدر قيت سجا دات قيت أو دات هنداش قيت أو شامل ويش رشتون إي كونتكست أوبشن يختل حلقة سو دين دول قميل شنت إتويش إنتو تان ديتان شنت زايول شمدو إز وات إي كونتكست إسق خسق ومثلا وبشيتو إشت إير داريتو إشت آل قيتان بويتون آلشا إشت إميتو يدو تام شريعت اللي يلدور دات بوش الكونتكست تيجا حوجا شريعت دعوة دور دات نجح سنة إبوتيني إسكرة أحق نقش شر أرت ده قبوش القيتم بوتيجا في كونتكست كك بلدو عشوق متر إيتا الشغل شدو عش حدا يحكشت هتامشن زوجة دوتر أما في كونتكست كك بقيت شدو إز إنت دقة نوتش كان ويش قمال دشين هو اللي نرسم قمال دشين تيبا إيش تو بوش تأخير ناخدو إز وش كك بتناخ إسبورزوت بيشباتشن جواب لو شو سو أصبو وون بو أستات أصناخ إسبورزوت بون بو أستات أما سنت أبو غان بوس سو مويس إسبورزوت بوس إيمن نيس ودعوة تبوس إسبورزوت بوس هو يروس إسبورزوت سو يروس كروش يو ويلش إيسا دهلا أديك تفودي زي بيسي ده ترشا يو أسهر أون إسبورزوت نطلع أوبشنز نكو مش بوس تيجا ترشوش إذا أون أس إسبورزوت وجا أون أسا إذا كان تكست حدا يحصل ده تابش تقبل خير درس نخل ويليس أف كان تكست عشان داش تجا الله نيقع إسبورزوت توقس سو أوس سي جرجر نخ سي دخني سي شادول دون هما تطيع إسبورزوت ديناس تا قدا بالبصل بيجري تطيع قايق لوش بشا إشتوش إسبورزوت داش تبوشة الكونتكست واجنا يست إنت ما يتدو إت لدو يحشنا إز تقيترو إنت مثلا تخن قطوحة إذا بيسا ببيتسكي وي تشنا شامل سا جواب بلوشل زي بيسوشون إز تخنا يوتيوب شايل شوشون إز إت أوداليتين إز لقانيوش تون ديرا شوي نيس قيتيت الدشنا شخا لدو يحووت سقوي تو لدو وديز أي زي بيسي لدو يحخا إذا إتاقيت شوال خيتون لدو يشتو قميل إن شاء الله سويلي إز كبو خالد درس خاطر تمشو بيشلح حتى شاين حتى دو خاطر داتر أبو خالد إذا تسموه عشان دليل لا تلي وش دو خاطر يقنع عليه دوقتنا دليل تنو صخزنا وين قميل دين شخزنا جوها شر حاخل ديشدو تأق شادك تو ده بيرويتش شريعات دول اشتقيتم ثاني أو سلوكز من سو يتو ألتن تيتو تعملي وش خزنيون إذا بشي مثلا ديمقراطي سون إشتر وشخزنا ويجري بوي ويجري سلريز بوش أو سلريز No, ist al, sadiezer al khir, shbuk ist al khir dazu. ودي تشبكة تشساكة تشري عتحال خلدي شدو ما سهم نلا بوش إيش صارتهم أنت أكسنت يش خالد شو قصة خاطر دي درس شو أجيم دتو أسد أبو خالد حو ميكروفون ليتوش إيه خلون أكتر
هو شاشة إز داشيني ورا إنس قمت أبو خالد مالر أتقمن ريز بوش بولا وي برينسيبس حلو ديس نقدوقز بس وجري مشان بوش بولا جا شساجر ألدول شان خيتش دول هم إنسان دوي شان خيتش دول دش ثاني تأحر شان خيز دول هم خليل إذا تون ثاني تون حقها تع أويل قل لرتون دوي إذا إنيس كيتن بعد أزيل مسمال رشا استجوي روش موي قصدن تون تحر لداخر مو خلا خديان دوي داقا تون قدول قميل دوز تون قدول قميل ثاني دوست يشتويز هو إيش تعلز ناشت إيش بوون على إسبيسات وإيش حتى علم ناخ شيخ الإسلام ابن تيمية تون قميل شا تيب ناخ تكفير اشتيون شين اور حلوتون تون قميل مرجي شين اور حلوتون تون قميل يلا علم شنا هو حتونا تأبردلون تون قميلة تعبيل دوز لوش ولا حا تون شايل تردش يوز يزال تون شايل وجين تحق عليك دوز يز عن ال إشتا الصلح الحديبية يلي ويحقين أجيقرا هين تقون تاين داش دوغ شدو الهيتسونيز استجا شين خيترن اتوجر دويز شين خيترن اتوجرنا الصلح الحديبية يوتشين عطا حقها صحيح بخاري شعدين عندك سهل بن حنيف بوش بايمر صحابي تو ألق اتهموا الرأي أل اتهموا الرأي يبقوا وجدوا شيء حقلا توجي تاع ذكرتين شميلشني شيء حقلا توجي شين خيتك مدي مليل ديلشني أل هون بعتوا إذا شينا الصلح الحديبية يوتشينها شاشة حقلا توجن تاع ديش خلي حارة بايمران عليه الصلاة والسلام دعاء الورشابو تو اتمت دعايز وشغل أصله وشي تان دعاء الورشابو تو دلح بوتو دلح شا ديل يلشنا عليه الصلاة والسلام ألجن متأخر بحن دوشة دال شا أصمنا كل عارف إخنا ونحتى واحد وشوح يدو ونحتى واحد وسن هينز وين قرآن دولشتو بايمر عليه الصلاة والسلام وتسار نيوقع هينز وين ديل يلشن سنة ديسن بايمر شادق ون بيلغل دين ديتن دوي طبعا وين طبعا دائم ديتا دوت حيبوسوا بشك حوو والخلي يشتخلر حيبوسوا بشك عدك والخلي يشخلر إياكم والظن فإن الظن أكذب الحديث بايمر عليه الصلاة والسلام ما لبوش مثلا دوش حديث توقي وويل نخلر لويل شو بقلا وويل أجر خارج قميل دوشون دا القرآن شو عديوانا بيلقل دينا وين وويل نشخل مكسخلر بقلا وويل نشخلر إذا قدوشون أل دوت سوى دلها ونوقع نبراكتيكو داقشة إذا ديت سوق المسانة دوي والله أتو من سجت أشار يوز هو بوصل بستج تندرا سيخوال سويز عن شين خز دول دشخة تنوع تاع كنجات اللي رشينينا وعخا دوي الله ريس خوشو قدا خاطر دا ميكس دوي وجري ميكس ستة سي ساخات تجدرس بيلقل دينا أشتق داش ديك ميكس دو برغة عباي شوش وصا خاطر شلياش الله ريسو الخاطر واحد وسا واحد خش ويسا خشوة واه الله ريسون انتو كل حلقة حق مدر انتو وقتها مثلا ميلو هوشتو او بوليتيكا حق تاق لقر درجنش كحق خلص تقوعه هون لقى بوليتيك شقق جناحون بوليتيك يوشوحو انت عبول شيرا طبعا عش بوليتيك ليلوش بالبو ناح بوي تعبول شير ويل خوق ديش ناح بوي ديش موت علم فولي علم ناخه إيش بوليتيك يو غير تبيز ال سخا كده هون ويل كي توقع بوليتيك يو غير بيز إيش يتبيز
يحوي مثلا سونم وين يقعد يقدرشتو نحوي دقول يحو يسوي متعلم شتا دي الشات ساندويتش هاي سو أتاني مسألة الغيلة ور أمتها نديق الخلبول إسنا واستبوي وقر حال جخار زيلم شمل حمزة واخة أرسانة قد أتياق ميل بيشت سارح تسع شين خيش أولاً تعواتر تسان مسانا إستا وقر تسان تيش مي بوش إستي دا هيتن أجدقا بوش وقر حال سار بوشن سان ميل دون دوستا دوستش أيلم نعبرق سوني خاطر موق قولو تسا إشت سخيشا قيتش عور خديش يوش مدات قيتش عورا نقاسان شين دو خيتش وستق شين خيتش شمت أعدام غروي والله تشقي ديقس خيتسون دالر دولوي إشت خيت ونصون الله ريس والله دي كان سبيق قيت أمشن هدو هان عبد الله سون غيتك هينت حلقة حيغي نوى يعني جو خرزي لم خنت بكاليني يتوان خواخ خلبو ما واسطي هنت إش شي سيات لت وبشي تا دعوات تخيل دولو بچالقي حلقين بوش اوبشن بولنستو بكاليني دونينت بولوش السيستم بولنسو حلقي نوش صورك بيسيات شو قاتشالت يوخا سويتسكي سوز يوخا اتحا وي الحمد لله برغت لا تعدين دي تيشل شبول ناخبوي اش تنوخش شو قاتشش بو مثلا فتح سن بول ناخ اخ تبوخ لاخيل ناخ بو دا شيء قيل تعدين عام واش تاع جينج دويش بول ناخ بو مثلا عبد الحليم حاليش تاع خيل خربوقش اق هنس جوغر حالاتشي زيلم حالاتشي شمل حالاتشي هنتي داخر موغوش دوي прогрессировать تاش بوش الدنيا انت مثلا 90 начале 90-х типа خلول شملي مثلا ادعقل شين خلرجي انت دينا خشورتهم قيت قيت وقز ده توج سام جوخر مثلا ده تام يقول جنرال خلو سويتسكي ارمح تاق اشت اخيل دو الا تو سيستم حلقين ساجويز اما إشين إتو مبلنا إشي حقوش تل دين دات تنخ تيسو شغل بوقش نخ قشتو وين دات تو شادا بوسم داقلخ لي وين شريعة خلق ديز الله دوشتو تقيتاهم وين مكش دات وين جمجم إذا وقتو ديشدو وين برلامنت جين وين هرق جين وين وجه جينا إتعام لرطع دات إي الله دوش بي لرطع دات مثلا أقول سويش يعني أخلبول شيلا خيلة يتعنا ويدنا خيلة تيز ده تنتي точно путать دوس هون تأجيز تبرز مسين خز ديرة يقول بتوكا شمس ديسا جوهر اشتوي قاستوي نقع دقة شريعة قاستو ديز أتشي جوهر ليرن حلقة تنا جا ولشر تنت إيوين إمرأ ولن إيلر باخ سو دوي يتعمو آلري ستو يشورشة طبعا دوين حوخرون ده المولاحة هم شريشة تاش ده وين نقع دق شادك شريعة ريشة تاش حجدش إذا إخانيو إذا تا علم جوك إز كيت هيت شدا دول دل إشادك تا كلهم دو التخنا إيمي إنترنت إنا واستي شادك خوشة بولشة تا أبرات نكروجي برغرس موخر نبرت أتكاتو يسكك بوتا تا إعدى ديتان إدوزة دويش مسلا دات إعدى دوتشا ها كروجي دات يحول ديني عبش كروجي دات إش دلنا يقول تانا ماجيك شوحي تانا تيليجرام كانال شوحا чисто يقول زود مويل ويزي سفر علامة تيبا مودا ديزي كروتشي دات ديقر أخش دوخشن دوغور دا ديزي مودا ديزي بوخشا إش تو بروشتوش عبيش بو ألا قيتان بو دقنا يختخان الشاش كروتشي دين دويش بوش بولا شاش بوليتيكلي لو يز تيبا هورش بوليتيكش بات هورش حكمتي بات هو قارنا европейский закон что дают, окан американский закон что дают, окан российский что дают, короче, дикдо и шон и российский ж доузерам дикдер, но дак шон и лартаха ислам динядо закон что дают. Ах, это what's also is that or dika also is that sagwo khudo khayon also that shen din doish sakhilch shen khuchna din doktor قاعدين عام واش سخلش عام شي ثم تيش سخلش مثلا أخو политики مثلا يعني البوليتيكا ما جيتلر ستالينز لينينز كروتش ما هنا
شيء أنت حكمة يخيج إز بلز نخيج مثلا ده شا باش بك تعديك بالخ بومش عدين تيتويش ياشل بوليتيكا بوتين سيا شيك ستالين سينا هتلر سينا كتبا إز ما بوليتيك تحاول كده كيد وخيرو تحاول جوش خيرو سرنا كك بشريعة ما دات يا إسلام دين داتس تون ديرت تخن تيات والغو تخن عيلم ناخبو خات مثلا تان تليفون شول داش دلشهم دويز تخن جو خريك تخيل возможность Но тем не менее, خاقوين جوهرة فتحة سوخان نقشلي خاقوين просто так يقر ما يعطو صحتشكا допустим يدين وشكا допустим داس فتحة ثاني عقل روات شاتو بوغ داس قوبل ديش سخلش فتحة تانا مصان دقما ويزي تون آلت عني دي هما مداتي تون ديرا تخن قيتا ديانا نسيحة تقطان ملا خولتي بوليتيك وشا بوغ شقوات إذا إسلام ديني على البوليتيكا عم تود اتويجي تأخير ما يعطو تعارض نقلاسي تأخوي تأخير دو تأخوي هوشا ناقواس تيخيل دو أما تطوبة دينان اتويش مسألة يو تو بوليتيكا أو قوها بوخ كروش دا دينان اتويش بوليتيك ليلو ريات بوخ تو أوش ليلو يز أتير برد خليلا مدات وانتاج هوخار تاقوه توغاشك إسلام دين دو أحرا под просто название, короче, да, что шариат мадиез ол, а что гуличку камел де чхена или тана нохчема тачат толчена. Amma керсна до алвахча шаш демократчу до ол е единца дуйц, единца ирчулсан как будто. Тахана энтвой жим халхи дейцы, да, энс права там человека, права женщины бож. Ва ислам дин ахсан права женщин ларваша мюлх динду я мюлх пачалку. Тахана и кварт эйбина права женщин идти шо, что такое мюлха и пачалка. Иш тхазти по права женщин кикара или отходene. Иш силар дяши, иш тун дехнилар дяша, тун мокшалар ваша, та дин да, та политика яц. То же самое права детей халоцой масала. Права детей халяча, да хаусиш типа да, тун да нан дельча и берсян коч, мич коч. كده البتشال شحا اشتان ديت دومي قوش مثلا اللي سالرتا يوشل تيبا سي سيمش قوش اسلام دين احتي باي بيش سان قوش حينغلو اش بيش حينو سانتي ال اتوت سنس اش مو حلقه ايدو ملخ دول هم دوي ازو كوارت حلقه اي بنا ديتي شلشتو مثلا قرق يولوي اتنشاني تخن اغاس خشون دختا ملخشون قرق ديك دوي اشنا خ يغودوي تاقي قرق يشل اتنشاني مويو تخنا قرق بحندوشة هو دنيا جو هور دينا أجرك إزجا دينا تعيزر سجوش ولا قرق نويش تعيزر سجو قرق نو الشريعة تخلشة وتبريتسا دوي هو دنيا جو ها إدعوا هتشة يبويش ناخذ شبوي بو مثلا يحيزوا شبول زدري صوتر بول شبوي بو يحيزوا что бейш соуца дошло и там права детей, права там женщин больше, да что قرق ستيج элементарно или наркотик что яхч масала да це яхош мада це айдош да yok şey тхсабиш так и шариат да хояча представь да вот тахан мел дух зударшан мел дух бейшан хас хияталдар миллиард хрбокош скорее всего да иштизош бол зудри бейш это вот داس قرقة مل شؤوش إلى دا نركمان وشؤوش مثلا داس يبقى شيء زودا حيزوش شيء نانا حيزوش شيء يجا حيزوش وين خدمة زي خمش تخنا وين نخشي شو قرقة مشردين إمام شميل سدياني سكروش يا شيخ منصور سدياني سكروش يا خارجو زيلة مسدياني مثلا دير سديان تو غاس قشتي نقواني تو كيرسنا دي نقوانيس نركوتكش مشرد وين نخشي شو ترجري أنا قص إذا تتوش هينز ويدون ديتومي ويبيرش دادل ديز وطلق ديشا اشكروش داس موسركش دا قصة ديز سير ما قصر ويدانا القان مدلنا دوم بيستر يلغ دادي ديز يدوق سيرون شو دينك وقت خلتر الحمد لله تان مخيت أما تان خيتك شق دولق يشق دا لها يخيرتك يدوق ملخ ويرازن تياشون وينيوزك لبوي إسلام دين عدا ديتانا ملخ دوزكون ويسيقا تاقوى تاحا تياشو داشتك يدوق تاقوان اوش يالچه دير سويش تاقوى إخوة توغير چلاحام أها إي أسا وبشيقا سيان ويكشتو تنقي جوابتل ديش وقيمتنا هنداج الله حيوك خوتر دو بروست قحا جير اللوشيات صوني يلسماني قحا جير خودر عدا هواتنا قالچه تا جبري دير قص خواتنا
أنتنا وقر ده سانت توجن خواتني رايز ميشر دالي روني بايمر عليه الصلاة والسلام سيرش شور دالي روني يتعنا آيش شور دالي روني الفوتة دوش مدي هو رانجير إيش ناخنا بروست عطر ولدر وطلت تشنشين تيتسابوش حيقع يوجواب طلق دي يزع سويلي زينب إيه عبد الواحد أبي استوعب خاطر دي قيام ومادات أنسى خشويتي أنزل قويش سغلت دعوان هيروح سؤال إيش تقول ده عموما تتو زي المصحاحة يوقع ساجم حاخدري لا ولا مزدوج إيه بيخ بوي إن زوي كل حلقة حاخدر صعبول ناخه ديش بول ناخ دوش بول ناخه وليت يوقع هرت بيش بات وشهدو جينا دوش تان جين ديش بنسغة ماجدك شوحي هم بنسان سغة وش قيومان بايدن بات باتشا قوقو قيسا غاش عد عبيز بوش قيتم بولش نعم بويلر كويس قيتم سان خلو يتشي تجربة شاش موت عالم شبو ديش بول ناخ بو تعشي كوي وشتغل تشرح مثلا لا مزدديز ديس نيز ذكر الويز بوشا تشرح هي مش بنا أما تعكيس لشوم داتك مثلا تعكيس لشوم داتوي تع داتا لشوم داتوي شابو بيخك تعن أور خلا تعز قو أور أبويز داش بولش نيخ أور أبوي بيخك إن أتناخ أنا أتناخ كير دعد الله هم عر سبليت كيوق مدات بوش تشاش داتوت إز أخ تشكني جيشو تعاو غير تو دوت خون بچاك موخل يزا دوت شريعة موخل يزا دوت شادك تو دوت ردقون هنداش عدوتين ويز ديت أل سبليت كول قصو وقدات حبليتك نجا سنة سبليتك وقدات سبچاك وقدات باقعا إز تو باقعا إز понятно تستيك تعال شو يوتي شي قوما شي مخك مارش مخك بيزر تيجا عديل دين خلال تعال شو يحتبوك مدو شي كيبر يبوك سبال بحتبوش تك بوليتك ثاني وندالش أحواء ودي إجاه التي عدوت داجة أرأتلا إقلوا دعوتش تعديل دين تأخاس لك دوش استق خلشة سن إنك لو تانسا يوع وندالش إنك لو يعا يقمت قليا تلو قدك تلو توحون حميتك بالقلياقنا تو جاهل استقوحون حميتك بالقلياقنا وديش تقو بقيتشرا تشرع هو أحودا ديز أعمو جاين ديز أعميشا جاين ديز توحون حميتك بالقلياقنا أما تو جاهلين حوق بالقل سياح وش تنمتك هما ديز حق دول شوات أطيء ألا شون إداتس أولوي إداتس ألا بعد دول شتا بقلا شيء غلديخ شاناخه استغن شاعي دول شوش يا شين شادك شان دا غون دا ملوك عودلو إقامل شا ديك ده شو أزناش تنا شامل دوش تجنيس تمتقتون شو تعاتون حشت لو تقول علمنا دقوا على حشت لو تقولون علمنا دقوا شلشي شيء أويلن تبوغ إش تبوغ شيء أويلن ثاني دوغش قمات ودح إش تحقيش بشربو باتعا إش بوليتكا قيش شربات عن يومنا قيش شربات إش حل متعلم شي بيخ بولشا حل دقو زي دق جايلش ناخنا إمتكش عدايتنا جايل ناختي واخا وشيتنا شين لؤلؤ دي تسويتش إش بيتر И бявка зло мамикцей аюп. Проблем что есть шламек. Гергашна сыгатте шламек. проблем الله تشيد وشيء درس واو يستل بيحمد بلا يقرب آخر يبلا وفلوس ويست هو واخا واخا يستل سوالا شو من ساعات شنا تشيد وشيء بيقي هم على الشواتر приоритет او شو هم إذا بالبريقن هدي شو إز
Милу хэнг ладу дишь, кто кого должен слушать. Айламстаг политика или политик айламстаг. Хузига ца разногласия, разночтения хилищият шон. Политики алгон демиздari бошан. Вот здесь дуста душ. Аса дюйч то кам ме дахош монят иш баштабли. Асюха бах там горуи. والله تشقي دقيقة زم خليتصم تشقي مصو بوستو استق قاش غير شيوتشا يتسمى الآخريات صم تشقي أسيوخا باخ إتو تلاتسن بولنق شاموخ قوچة تخوش أستر إبشتين أتي قوچ روشن بيز دالر دولوي سوالي رسول خاطر دوس أبشي مسألة تان غلط ليوش نحبات تانجرا غلط ليوش برش دقة أخول لا غلط عند عداخ مش نستا قهيوش كذي نأخول سن بعملو ديا غالة شريخ أحمد عبد الله تاق يخقايقة أتات تاقشن أتك دوقتات سقوه نيستلا داتح مثلا غالتش وين هوشتو اور آدم كان تي غالت دير دو الهنسي حديث تري آية ترين ذك تدوش ديكو هور دويس غالت تدوش قدنا انشو عطا آدم دات البلغل دول كوين اتسومان دول غالت دلير ألا نجح سنة يسجد يعني هو يحلقو قرواتح مثلا يتشنت احو الترداتح يتناخس يعني جيرجر ولي الورداتح يعني قواستي اشلوتر باتحا تأخذنا جاتها وقواتشون شو ناقواست خلا حق دولش يشون حلقوا الحق دولش مثلا يشو شش دات يشون حلقوا الحق دولش وبشي قدنا جاتها سقوات أصلا نوم إمو خلشتو إغالة خلش دات إغالة تا تندو مهتق برستا دقنا خمو خلش بو إشت خيط صون أسانت توجن خيط هون إغالة دو ألجا چون حدالو يتها آيات تا حديث دات علم نيغدون تا يفتوى يبرتق بات حدالو بروست سن ليش نخيط سون بروست خص خيط مثلا اشتخلش وحونا سونا خص خيط قدنا جو دقم شرمدو هو بروست تا بلغوا نقط تخ جو مثلا تو تخ جو حق عبالخ بو تو چوح خص خيط نخ بو خراكتر غويل شنخ بو اما عبالخ بو خوند بخان اتيس $1000 هونش او ديز هونت أشي $1000 سخيلشة حبيرش متخيردو حخصم نان ريز خيريات هون حوي كمبرميس لوخ وين ويشن داس إتس نشالني كان قنت يدولوي ديون هون أولا بك شفكة تشولا تنا قنت يرول مثلا إستاسق ويرش مثلا تها صونا موزيك لدوخ شولا لدنا أولي تو موزيك لدوخ سولتين ماي أولي تنا قنت يرول هو بالخ بقى هونت أشحون ويشيز قطعة بوصل بشوي مثلا أبشس نشا دول شيء допустим داخل توت وحق دلن شيء جرجر ناخ شيء داخل انتربول كيلر شابش تحق بولتي باليلش بوصل بشو مثلا تنجرة تغالت يحوش أحسن أشوا تنجرة دلش خزق خيتش إنك دا دي تقدوش دل دا تنا سام دل حوك داخل شتن بوخ بالبيت عشان مثلا دالرينز مثلا بوغات شدوق تو مثلا كروش دوي حبال بين بوخ ألشة حبال وتها بوخ باتن بوغات شدو أل مثلا سن بروست خيط قز إز أتو دويش نو أتو دويش سن نفسن أما قيمتنا جواب تل ديزر دوي ألش جواب تل ديزر دو هونت ألشة هو يحيشو بوها تخيل لا تاش هو بوخ تانش تشمو يحول بلان ديكو باتو يزن
وعيزن وات ككراستك يقر إدشنش حدا آخر تيجا يزن دو شع ويدا بوستم تم وستخ شنسا واخينا بريغا وور شيريو شع نجحسن أما بريغا وورشا الله مجينش أهو بيجي ريحت المجين دو بريتسا دو ويا بوصل بوشو إذا وتا إسان شقيق بو تو دا ويا سكرين شوت يوخ سكرين شوت تيجر حق يوقي هرش جويشن كروتش وي موستخشن وحق خويشن قميل شدا كروتش دا تيبا توت أبالش بو هرش أو تانتا مسل شتالوش تحيني يخشبات كروتش تو أول عبالش بو أقيد عدك بولا عدك دا خادي نتو الله دوزن تبي دات تام اشتي بيدير دات اشتي بيدق بقويات بوش دك دا خاد دوتو ناخنا موتت لأتن اشتحيني يخشبات اش قلبول ناخبوشن تاق لما دولش شي وعد الهما داتن شي حقويش يحيى تو مثلا تعنني مسقوز اما قطع بول شعرنا انت ادعدو يتشتغى داتا دا يتغى هو بس حبالو تعبوخ باتن تون ديرا السق شا بيحكي ويجينا شا سنت اتويجن بيحكي ويشو مثلا دا بوستم حو عامنا حداس ناس هور دينا نسكش تفنشت ايوه خير اما وقن قاعدين تاخي كان مجون الا اذا حانل هر حانل دو هوني دي زحت دي زح مثلا وقن ديلا هو مدق برشوك الخيتر دو هور دينا نسكي شوتش وهقنا ديلا كرج مو بيو نسكي شوتشن الخيتر دو اتش ابيني توش تصدق هو كنت شوي ساعه اي تاع ساعه حديث ذات اما ديلا سوش كروش ذات اشتخذ مگر دقتن ديلا نسكي شو حاجه هون جيت تاع كروش ذات اللي اسيتون الا اسيتون نسكي شور دينا كروش ذات مثلا تاع يحكي تذكر شو شي نسكي شو تلون غلق ليدين تنجم اما هاتي بدات وي تجم يغز دخشي ذات دا دوالي كروش ذات قي ادم وجري تخلشتن انا دايس قستليل قوي أبيدي تقدر يغز دوال تجا إدو تجا زيلم إدو تجا شا يوي حلق ديري مقلي أدم هلك دو مصر أنا مقدر شو أدم دوي إذا دقة شارع صباحندو هند أرجع جوش ووتش هش ووتش تقلا عشول شو سج تنت أنا تعغلت خرمداتي تنجر غلط دولي لا دات أما مصر هنا تعداق لا تغيرش نيس دوش تقاش وغيرش ديل ديني قيق غيرش ديل دوش حل ايدا غيرش شيك بولش بول كيچم بغيرش ايت يشول شتول غيرس ايت غيرش بول بيش قحيوك شول سقوي قحيوك شي قم ماش داقا شي موك بارغت باقا ديل دين دعوت دا تتا قحيوك شول سقا is مقليل دات والله دات is مقليل داتونا غا مقليو ويغيرنا قوي مقليو دا مقل دا مثلا عصا كفايت واحد چه احتا يوت دوك حولا حتا تعويت شول وي قميا دوك حولا تحول شول دا اذا حقن دوتسغا قطق باندو حقن وو اويلدر يرا مقليو قولو دول بحن شرع تدوزردو دين دوشولچا سوشي وشن بيحكز دولو خير سوتنا تو إستو سبيسات وينوات عنا قحسنا توتن بيحكز والغرير بيحك بالله توتن خوتر زيني وال إزدق ويزحار ديل أشنا مالري عليه السلام تو بوسوكسك كل حار تسويت كل تسويت سويز يا مرتلو تسويت سويت يا بوقتي لي تسويت سو سيتي تسقيدز ديل أشنا حيخن دو صفة شتوش بوسوك بيشه بوسوك سجا حق أخل ديش تلوك محتك شوش ديل أشنا والمالري وو أيضا هلر لي دال القرآن جو وو أيضا هلر لي غيبة مديال بختان مديال إيميل دقلروش ده تسقط دوتيش قزح ومت ديل دوزن شو سوخي دوش بحنش سعدات تيجا الغير ترسم ساشيدوش إيه كتام درس دك ديسون سيطان بقوا يلا أبيس تلو واخا
زينهم شن بتو غيش باخون أصلا سون شو ديش حمسل دو إنس سكرين شوت يا قناة غاشق ثاني برت بو أخوش دقع ما بوهرش إلا إقامل ده باهن بولش أصناخن حمسل داري درس بيت وأوروا بوخشا إتوم مدني بولش خينا وتمدني إلا بيخ منا ديري سلام ما شخصن صحة بيش نت إلا يقونا على الميردو الدنيا خلقت إلا دين صوت دقو صحة بيش نويتس دي دريس خيلتسان قولنش إيجي الشاينة شاي أتصلا حولي تبوي الخلقش إن سوخيدو تاوق أوقنا بوغش أتمت تاع بايخ مروليلين يو بوليتيك إيه دقوي وتصحت إباح كان بولشا تماستاش يوقع تعاوق بلمن وجد خلق قو إدي إزر إسكرشي دولا بولشا صحت إباح كان شا قريشي تيناقي تشارت مسار صحت إدي إسكر يوقع دق داق دالوش خلت وبلمن وجد إسكرو تاق استكتي وغيتن إز يستر واقن زمان غوش لوك مسارنا تنساني قمال دينق بايغ مرو ديري سلام ما جغوت سنزو تنس قمال مودن شي بلش ديرا حدا يقن دق تاتي باركة تاني اشتا كيتشتين إخالات تشوقي بوخا تيسن اتيك اوها خاين خوش مدويتون إذا دنيا رزبان دوش اشت أروى ليلش ويلا اشتا تنساني قمال دينق سو إنزا مدن الحياة غني وشا خورما نيس أخداق وشرا حقولي نشمل دوشا خرمانيس أخداق الأردن إشتا القطر تنساني قمل دي نقصو يحد بيان بولنيتس تساني قير برت بوغ برهم أقا هنس غاشق ثاني ومصدر ثاني برت بغاش بويرش بوش إسكرين شوات ياقن بغان شارة إنسا царь Мабахари ар и племенной вождь визиш, и цахиш самих ждинатин цани, пайхмар векамел, дели салама шалаицу. Цадина валлахи, ши гулк чакдак, ши тулам бак. Петя, и хативе нагмилу хуш, цинцани худиц диз хуш, мелдал хум зиезина, иш камел динацу цинцани, цутя ой, أخ ورجع دالوري إيلراتون والله لوريات حقور ما ملا سلطة قن صحة بيش دير زمان بايمر وتيتsa إتس إيش برت مو بوز ديل ماستاشون ثاني أما بايمر يستر واخن أهاخن إيش برت ثاني أمل درب عنده شو وقع نقير برت بيغن برت بور بعنده شو تصحى خور ما تصحى هما يوتش تسيجرا من جغات تغاتن إز دعوخن إز دعوة بعندوش وقع نقيرة إنسان مسو تعش دوا يرغوق شق داق داخن دوا إلا إهما إبرت سان نقيرة بوخا بخن سلطة إيشان خلا إمال دول دنيا سنقول دول إسكر تيجر داخن أخ بايخ مرو آلا إل هنشلت мы будем наступать элакцию, вот мы хала том хелока битва урва бошно. Хинчил да с этих пор мы будем наступать элакцию. Сунде это скриншот я кандабаган бешбуй оцара дикка мелил текст еш gelierца скриншот я клен. Ишта بايغ مروديري سلام ما شاوز شي داخل عديت المسألة شمدوين شوار إذا خلوچنا خلا مسألة شدوش سلوچنا بيعنش ليخش بولچان царным بيعنش يوشر داتsa سويدشو الله رئيسهم الله أضل كان زبير قبول مسألة واحد إنس كجير خوي بات молодежи حلقة وشل أمتي حولت بالقوش بول политики بالقوش بول تان هو حاجة خردي دراح هاويست خوش واخش واس مو ميكروفون ليت كشرة
سير صوبر قوچر دويت يا باسين وقوچا عشتو قصاش خمچق لا ستير ساني غير ما درس ساندا اما غير بالخيبوت يا الخيط سونش عبد الغايت هو الخيط يازي ناخ يازي شوي قاسعتك يازي عبوش يازي شوي رون ناخم بر اي سبحان الله لا أسا تاكو إردر شيهم إردر أساك أقر حالق أساك إردر كودر إيجا إنزويق وشا ديتي إشي دين خوش وشوستق إذا جيمو تخين دين ساشا عام ديش تسوت أشي حامل خيل وديوزل خوشنس عام ديش از دين ثاني قيتن بوشوستق ميوخش مستر شو اشتبلت يا حيز بيش بولدين جركسان دوي چوغ أتا حيزي روشون شينو چاور سون ديلت سو ديناخ شاي واي ديناخ دال وين دين ديك دوشون اتسوناخ قيتن بوش خيلش دكتاركش مسو استعدو حيخر اجي اقر حالخ انس چوغ قوم خيتسون سويني تحينرا بيزن يها بيزن مغلي وين كيجينا حلما هيت نعا إشي يغور ميشحول يتصاحو شخلقش مسو انرجيو وتصل تاقنس ميشحول تاري انرجي اجا باتيمي دوي تساقاز ونت بغا بيوخ تسو اكتاغون چو بيوخ بيشقيت يعني دوي تاق اكتاغون چو بان بو كيجينا ستين بيوخ بوش تشو انس ويديتسن اي تشور اربول اي درقاسيك دوي دختاركش هند الشي لتلا شو اردو الخيلشي وتس اكتاغون شو يوش وستاجي طولن باقي يشن ثاني اربول يوش شوي اما شا لتل يوش وستاجن خادي يشتك كودو قطعة بقي تشيرا مصلحتهم خلا دوتش انسا لتر بي قديسة هما دوتش يوش خيلشي وتمثل تشا welkiech gelwees is. Het tolenbak bies gelwees is. De wiste is eerste ischen tigeriuch wezen kiech vela is het tigchu walja ischen pensen. Want eche tsachush chom amyetsare togerel lateral gozel do tsachush ko khasta dat yagan chet dahlenege wie terloko تسخوش تو حالستين يكون حقيقة هالشيء ولر ترلو تاق مو خلشي تداخرن شقية هو إزويها ملدوش دنيا نشر ملدو أدم دينك خلر هرا شاتن أخير سهم قتر شالها ستنت غول ولك خلوه تاق دال وين حد يلدو إسات سعبي مدات وخل ها إسات عدله ها هايدالوش دوسا هاين هايز چوديلونوش ديش يدو عدالوا قدما دات هاي تصعدو تقدر سون ديلا ديقاز خلصين سون ديتس ديلا تسووس سون إذا يفوي شينين سيتي قيدنوش أوتس ديل موستا چون مادي حت يا بيزن بوش أوتس كوارتا بطمش يوش لاتن والي نوخشي جيمستك سبحان الله تمثل شي دوك يقن والسريش إزموه يسن سوقيت شوات سولتا آره ويلا ودنيا نشوول دعموه نيلت يعني ستورسيتا ويلا ستونس خواشتا جرگش ناخنا بقي چارنا شي ستونس خواشتا حالش إزليلرن إزم ديتسر داتسوي نين سيتي قيدن وش أوت بيوخ شو من كورتا بطمش يوخش يفتون مرة ويتلوش سولتا آره ويلا نوخش دوكي غولا ناخن يوكي غولا دعموه نيلر وإسان وستاق استعدو كيجيش ناخي آجي حيخن بر أردول إيدر أستشور أردول قناق بوشون سيلا بولش شوزلا ديگه أوكراينيا وول چوبانش بوي أوكراينيا وول چوبانش دال آلش دوشو كيجينا دال تيجرا دينا ماشي دولش يو ديش دوشو
وينخ أوش صهم دو قونخ هنر ديك ديونال ديك حال ديك واتس قونخ شي ماستا ميو خوش ويقو أوش تاقا أوكراينو وي ميليفينا أوكراينير أرسيت أدار داتشون شو سيلا خير داتشون أما إنس مسألة شو تسيقا يلا يشون تسيقا تشويا يشون تسيقا أي بيدو شو تأدير زاها إنس مسألة قان شو تحينو هو إيردو ميشاويلر سدا إيجي أوكرانيا كوك باقن ليلش ورر أوكرانيا فيليري أوكرانيا وحكن أوكرانيا وحكا ولتسيقا حق الدقة حق سكرديش إش تبين دعوي لي بوخشة ليلر دقشت إحيانش شو قاء الدوش دوش أخوسي دو إخيجتك دو سبحان الله دا لردو يلوي سوقيت شواتس أتسلا هقيني دولوتس أتس ديل موستاش دعوق إيسمي حدي عندو ويقام تخنا إكيجيناخ تير داي ميشابوتيا تير نانوي ميشابوتيا تير يجري ويجري إش مش حيوش بوتيا سيقان ديسون والله يقوم خيطسون إسان دو تشومنا تارا بقي تارا أتناخا إشا ديوزا ست سبرية إش تار داغز بولي تاري دا لردو سوفيليون بيخ ما بيلش نجاسان شو هو قميل نيوكي دوغش أسر قميل دنيا دوغش دوش أسر قميل دنيا Riso. أبو واحد إسهم هم بيلقى دقيقة واخس إليق الله موكش مارش تدير زول شو ديان أوكراين يدغنا شال الشلال وش بغنش با بيوتش يا اشتانيت تلغ ميلا تا تعطبن بين بيجنش با بيوتش واخا يا شابش با بيوتش ديلا سونم هون بعدك ديزا سويقي باش خلي تسلاعون زيلم هون تأتي شاعيخ ولا حيق التتيونا وتعريس من تيا ديا أروي بغنش سارنا يخو تعتوبة دينا شادين يخ بيرزا تقتشونا متيك ما يوتسان متيكا أيضا ناخا مسارة يتن ما يو سون ديلا تع ديل ديكنا ديل قنخيتا ما دوك ديل نخليشيات وتسان جيرجا وش نترى بيجنشم إيشم هتي دا لتسيرا سو تسارخ كالهر بوخيل هتي موكش ماش أبيرز بولش ويش باق أصلا تسارخ دوك ديل ميجر داتس ديل ديكنا دوك ديل ميجر داتس قوي ديل سارة ديكنا دوك ديل ميجر داتس سويلي دير بوش جو بيو مرتج أتسع بيسا أسقومن بالي بيربولش بيو مرتج بوش تقدعبان هلك خلر غولي عدولش سيوغ هاتج ديلا إيش سان واحد بيش تيك تن بيل إيش سان بيش تيك بيلش باتس عبويتش أنسار بون واخا بون دير بو أخش نغ بيل شوارت نغ بون أخت سيدا سخال فمليون لوردو شي مليون لوردو بوشون نغ إيغا لوشا ترنا سيوخاتشا أو مطيلمش إيدو إن شاء الله نيستيك خان Was شوخ Twitter وردو sto answers Twitter hubo. ترنا دو ديشل شي ديلا الله دون إيمان شو داخل شو أدر ولدو إش تبيرز برا دات إش أدخل عبولش تبيرز بر وين إيش بات إش تبلاش بخك بالله قيت آكر وربوش إش دعبولر ولدو قوان الحمد لله تخنا أوكرانيا توان بهندلش أوچر دالتن بولدات ويش بلغر دعبولش تيرمتن أوچر دي بلغ بغيرتن بول بيختين شبوي потенциальный как бы пехотинчи бар үш алхамдулилlah царя хач о диккой қам тацандилла иншалла иза шаята баханду алла ниссина вая иншалла туол мия гергдикш цундера инца вая дион эцхуманца воспользоваться да диешто ар пехотинча диона цер эл вая иншалла лах биешбу кест иншалла лохкар болшбу аллах бур Тима سير صحات دوشو أنا كابينا قدري شو هقع ابدو هاديك حتى يوم قرص Wow, بدون تعال توري. الله دو خصوصا هم ألغى شوات سرقين نكرم عليك يعني. ابدو هادر ابو خالد تومسو ورون ويستفل ها؟ بربلويا
تعيش ولا أبو خالد توم عايش ولا أبو خالد بيوري سوري خطر مودر زين مصدين شقاميل دير درا طول ما جيرك دو دال مواح هو دير بارسن صنعت سيرلو يوتي حقونجين وين زهو شال إذا مزابر يرت أخوشت ألجا طبعا قوشتو وين يلا حال تمتع حخيس لشدوي تأخ أوكرانش تأم جوزل تأخ أمريكا زابد تاريشل بديشكا أصنو جو وديشة قاستن درونش تها في جلوبال ريسي تصير أوكر لازم يوليو جمتي يتش أوسبيخ شو تصير طبعا ضايلش إبيريلون مومنت خلاص مثلا وي هو عال شو يتأخترن وي مصابنا وي نخشي شرق ديشدول خي ديشدول وي مثلا صحال خيس لشغلا وي هو ديستوش يجيز مصابنا أستدوخن دويوخ وجه آرين صخ دنيا نشوح مصمتي إيه وي نخشي قوما نخشي بولشة حق نخشي قوما خسقت ديشة تغنيتر وي دين سا مثلا ديشنيخ هو دنيا نشاهد العلم نش عامل جنيه حال دين سويسكي سيوزوش دين واخون ديكو خوردويز ويتيدن بينجا يسودو انستيتوش ونستيتش يعنش الله دين ثاني حي داخر دوي حي علم دوي حي دنيا العلم إذا شو كرت شو ديل دو حيوش أوجر دو حنيت دو حديل داخل ديشون باج حي دوزليجا بلوش ديش ويتش أوجر حال ديل دو حديل حنيت أكوك باقاتنا ديل دو بصوب دا هنسي قوم بيدي أخليت النيت دا يالخي يهون أول شو حيخر دخوي مثلا إشتاءت دين ساء إشي علم دوزن دوت شو سجج أو قل يقشو أستاق أستنا أتئيش شالشين ويتاغن بويل بولا صابوي قوم بويل بول صبيوخم نش إيش أتش علما جح وجوه كارج بلا شنجوه صحون عما ألا الشيقية تمثاني قلبه البوشون بويلا شاش دنيا العلماء قد كيبلون دوس ديرة أصناوات بوخة أصلا دين دوس دير إيش قلبه شبو ملخو بوليتيك دين سوالح دين سواتح ملخ سجلوات قلبي روشو الله دين سدوش داسا ويتغن شورت توب نشيو بوليتيك شبو واخا حيجا باخا سخات بوق استغن يبتشعت احن زن هكو كازي نوخشي صحين غاسقي حلخيس دل ويد عميت خدويلق ويت سنتو بالكي ناخراق تمام قيبش هو كرتي بوليتيك دنيا اور دعبغيت وي موت بيتش انجليسكي غاسقي فرنسوسكي بيباش ربات سبيتش باخس بوليتيك يوش بوليتيك ليلوش يلناخ بويش يبتشالقش يوش يزعينش يوش خيل بيش بوي بوليتيكش اتسومن اربولش بول اوغر حال دين خاديش دو يسا دولش دوي دين دي دوان غيل بيش بوخ وش دي بوليتيكا هما الليلو خوش الليلو يش بوي إناخ وين يقع بما بوي تغن ويا كشوع ما خاد بوي ندعبه هنسا بو أس سيجر بو شلو استغنا دقوش ناخا دقو بيد باحش بوين بوليتيكا باح وين سجوش باح وين شا بول نقوى خادم بين ودعبه يشيوش وين غول احدقا إش نسبة لردو دينس إش نسبة باسا إيش نسبردو علمان تي بوخ شبو علمان تي باخ بيش بو خاتش برش أقارن شيء كوشوا ما ديت سديشن سك علم سكرو دوت سالجا واخا إيش حقيقة مو بو تهن خل بيش بو تهن وبو بوليتيكش صار هو بو ونيق دباح بيز سارين مش تباح بيز شوخ شو عديتن شو منا ويلا دوخ جما ويارب بوليتيك شو هاي تريها نيس نيق دعتسقوق سونتان ويخيلش قميلها تحقيناخ عد اي تباح بو
بقى بوه بقى شاب الصوت بوه يو إن يقضى مو حوه يححوه إشتخاطر دقصة سأدو في دقش نيخة خير دو أرخيتسو ديل ريس هو اللي بوه إيميل دو خاطر سيوك دلا أبو خالد والله أحمل دو خاطر سايت خاطر دو تسار نمجوه دلا المواسق قصاتي أسقامل دا وايد عايز يناقي خياترش دوت أسأل ميجي تحقق 20 مينوت. لا تاخلاص أيضا بسم الله الله واقع يا شو بعيد بس. دلا أبو خالد دلا سلام ما جاوز ما يبيخ مرو حيا دو علما كتا يغوي عام دي أرويك السعدو تاقا شوزلا دلا هن سيدا غريا استيدن بين هو مودو ايجي موت عامينة ميوخ ديشر عامينة أتعن عامين دو هاي علما حدا غريا ميتشا كردو قونيز حديوز القابا قدو شونا مشيان جوزل عاميا و أتعن موت عام با يتعا ايكونوميك لوري كدك تا دنيا نا دنيا همانا هون يشر دولا إذا هذا غري از عامی چه کردو خونیز می چه اول کردو چه کردو شواز کردو خانت إنسان بالنا يشر بويوان چه يشر دو والله إذا ما يش خلص هو كابيتال يوزن و قاني يوز إنسان بالنا تغنا قو يوروبا خوزا تعمل خصن يحيي بش سبورتسمان ويك وعلمانش ويك يوز عام ديش ويك علم عام ديش ويك أتصير دقيقة بيش بولار نق قاني ويقاني يوز ويشتين سخن البناخي بارتي شي بوليتيك شي بوش بناخ ويتر كو ديز ويتر هو ديز إلشي وي هما دتس ديز ويك صوتلر بويش يتسيرج وي صوتلر دوي مصوص تك شيش ينق دابا بيز أقا شا لزق من دين مل دين هو يبلو تصو شا سعيد خينا تتجرجش تقو آلي شاليخ نك دكتون كرينك آل سأقول يستيج جرجش تك آلي روني دوي تأقا ثم باخري شاليخ نك كردي دك مسارنا سندي لوي سيت سو يداتي تي يحالتي تي يحيخش دي شنا باتش وش مسو شيش اويل قولا إلا شيش ينا خيتا جبي دوش تخيتش إشتا تشاينق حال از دابي وخشناخ بو خطري لي الله خطري لي الله أبيت الله سام لوتشي إز خطري سو الحياة المدوى يقدر ديل أي خرواتي تسارنا أي خرواتي وينا أي خرواتي وي ديل ريز و هاوس ديش دو مسو دا سوتا أتل باقي و على ريز خين الله يجزم السنة خير بارك الله فيك. في علم كتاية وي لغ الحديث أغيلو حديث لوشتو علم شناخ معن خرس دا تحق أغيلو لوشتو إزاي لوشن عليه الصلاة والسلام سحق عدي دق حديث دو بيلقل قايقين دوش علما حقا علما دزل دوش أما شا يحديث أغيلو دا بيلقل دا فرصة وغفص حاخين دير داقا شو هو أول شر أبو خالد ألشن دوتس أول شر صار هدا ديز مثلا انت دا حش بالبال دا حور بول مثلا ألش صار بق بال دا حش سن يتر نخجق أم يحكم دين نخجق قام يحكم وش بولش دش سهل شوي يشوش صار وي تحل أين دنيا نجاح وي محل فرغت ديقين وي دي أسبرش تاغين أرعبوتشان غدين سبقولا صار تا بوال بنيام يقدر وي دايلا وشيت دا تسبق خدي دو تاوي ايش حالت عندوتي ومثلا وش مدري مخلي
ديمقراطي ديمقراطي بوخشة نقطة قوم نقطة غلقت نقطة دينز ويميل دو هم دو حال دوش تو قميلش بي اشتر بوجه يعني خش تهول دوق شالا أتون ديرا إجور حلق تارا دين عموديز شو يكتج كزيك دولش دول حرم هانل قيتم ثاني دوز دول هم إجور حلق دقة هم عموديز عامين جولتها يتولتها قيتم نيسا بنا تولتها شاش نقد عمو بعبيزة شين أبردي اللي تديز طبعا تحن عطي متبا وتحنجي عطي هما مدي تشوح ويجن دعويجي حلق والي سو تعامل سيش سو سيقامه سجت تلا سو على دعويج لا ال متبوغي وتحنجي وعديش تك عديش شوي لا بلا داقلو شويها قام سجت شويها حيتي يلش ولا هاي أورجانيزاتيوش ولا هو أدلع بوق شا ولا جماعة تلا دوق دوت تيجي ويا إز نيست ليلديت بوق إز ويا طبعا ملوخ نوختشن كريتش شاكيرا دوق دوش بوسو بوش وسقوشين ديل دين ديز إيرمادوي ديل دين دوت كتعدين تخيت إيرمادوي تو مثلا ديل دين تان دوخش أورا ويا إذا دق داق دق ويدينخ بوليتيك بوش هما دق داق دق إزديل يوشم عليه الصلاة والسلام حدي أن وينا قدوشتو مثلا لامز مارخي لامز مارخن تاع دوزن شلر دوي ميشر يوسوي لامز مارخي سنة مثلا ميشر يوسوي ويدين يرحق يوش ما دويز تا سبحان الله ويلش لامز مارخي ليش مصلحة دق أدمي ليش مصلحة دق أما إز فرض دو إز إسلام دين بعوغن شلو إش قدك دو إدو الشحا إز كرت غيطوين أما أمة ليلو ديشتول هم دات أمة ليلو ديشتول ليشنا ديك أتصل جولر دوي إيكاج دي سنة لردا بيش فتاع كيغوش خوي خيترش ديش خيتوي دليوش ليوش تاقا أمة لاتوشتول هم يا أمة نيسوشتول هم يا أمة تلغوشتول هما وين تخيط تقوي ديل عشان سنة هوسي زيالة تخيط وين ديل دين ثاني نيسا ديش ليلو دي زيالة تخيط وين ويلي تشت إنزل دق يقتلش شمايز إذا أبشيستنهم دقز أبشيستنهم ديل عشان عليه صاحب يجن خيتين شخين على الله تو مسيا مجبوخ ما قاعد يدوش ليلو وش تجي الله تو جبت شو صاحب يجن ميلدل هم مديس نشون ديل أتل أروج خيمو خرج ديل مديس نشون شو إلش ما إلش صحابي شو تزل ديش الله ها ديس نتمنى طم ميلدل هم ها أهم أروج خيخر زرباخ مسوس قرض ديزا ديسن فو ميلوش كيوغيس قرض ديزا واحد خا موخا ويزا ميلوش أو دعوير ويزا ديسن تمنى ديلش نالسو то есть öyle aşık язык بهم دات ساليكش هم دو из цену цены связан هم دو из ديلش отцул подробно дисна أوقعها ودوش هم نشا شرع دعوة تر بتشحط يلير بتشحط مصلحتش كيرس ناسان يليلو شوق مهتيج نيخ دين نيخ سي نيخ تي نيخ حيقل إيميل دي غلردش دي المدوي ودين إيميل دول هم نشخ لا دول هم شي قيتم كيل دال غير تقوي سنفا يزيق تيلر تشوز إذا وينيس دي باخوي نيس دي با إز دشوك عطية باخوي مثلا شو دعويجة تباوي دعويجة شي بيقول أهتك مدوي ونيس ليل ديز باخوي ديل دينس دوغش أو ليل ديز باخوي ديل دين بي وين مقر دو دات باخوي ديل دين تي بي وعير دات باخوي يدو قوي بوغشتك أبو والد ويلي تعاون تطور درس سيغليا ولا ديتسن هو تعاون تطور درس ولا يوقي بدي شي شوية دوي دا ولا شو يوق أبو خالد ليش صار ناخ üyeş bahs oynan üyeşim nulha направление üyeş yer lahtagan galdalde kudu dadi iççuna qiyç boç naha çukersna boy çukersna way kuma doy turçagalar çer sandik nesa tuş çer sanum nesa tuş çer way çapa çaqot dötürü boşa what dötürü çapa çaqam on mulha mekşela دلاحة هو ملخ ملخا بتشات مكش يلاحة ملا إزولاحة إرن نخت سكيك باش إرن دعوة تندلهم كي جات سدش إمه تتسوى أنا
أتصبوتن بيغتن شسن دعي كان شين إيباتشاق ميكش يولشو ستغة از يولشو إيباتشاق أم بعدو كيرسناغا يتعنا يوروبو يتعنا أمريكو يتعنا داسة هو بوسو باتشاق موتو تيات وقول ليه وقتنا وستل إذا مغيوان إذا الله دالة وقاقن بيلغالدن دو إز إكيرسناغا وين ريزخر بولشتغلر أما تومناغا دوقا ناختا قيتش باه تان ونغو ديردو هرا ديردو كيرسناغا تارتعهم لردش تغلر تاجي مودونين قبال بولشوستغنم هيتسالسا غوش دريز يوغا تغنى كل مثل دوق أمهت فلسطين دولم حالة چانا كيرسناغا ملچو هولردو تارا بيري بقو ملريو تزودري بقو مولريو تارنا بوسول نيخ بيري تي تان مل مخبول شيتا تي ديمقراطي هيو بلغل قاقن دولش كتاحا تغنى حقويش توانيز ساعة هما ساعة دا ويستخل شو ساعة هما بالا بوشا شين لؤورك تان حداش لاش بوش تومانا تب العشايل هنا دين بقوان شلريا شرشو يوقع أوني يوقع وجي بوشا بس ترسلش لكن إناخا ساعة هما شوت تعيش بات سندل كرسنا غير سأتوش كرسنا تعوق داشا وين فتشا خواتوري يا أراحة تعمش ليلوشا تعنا دول دل ليلشا ويدول دول شغل تعمش ليل داشا ويمل دوق سفيتش يرخيا ويمل دوق تشينج ميوش وليلرخا شاشة خا ياسا يلا يفتشا كلا رورات تعم هوتو تعهم دلو شو استجا نقول على تيشتو ورا تلحون حاغشلو يشخنا حاله تلبيس تاع حالوش كي برغشلو يا إلا تسخر جاو تاع غشلو تيلو شندل طبعا ويا ويدين ومبوخر دلحة بتشحا كويش دلحة الله دوش دعوة تلوش دلحة وقول حالها بتشحا حياقي شو عايز مقياقي شو إز شو أنا الماستر إذا أروح كوي شو تجي إذا لا أحد لا أحد وين ديزز وقول على صونة عن أما إيش بنا تردلش داتز هون عمنا حقنا هقل أي شراحة بوتنس تكوك روح شكر تكوك روح شليلين بلو بوتن بيغتين شهادورين سرتون بوردا ينارها شوني وشونر الله يحيى كيت شراش تقوات Адвайда, ефит хаярзли сон, та не потемится, та шо простон са хагодиш, са важный халхи дуин даязин дуса са шикир хани со даязин со в конце вистрелит ладиктой. Иншалла. Ин свой таган ючо тема, ets dit wa bilgal doch sto dokwana qedadol pacha شوي ليلو يشق طبعا مثلا أبو قدامس حقنل أمريكا وليلز يوروب وليلز تارت بيش البرت مثلا تارت ليلو ديش الغلق مثلا دا إذا وين بيلقل دويس إذا ليلو تريس أبو قدام صنع قيت شوي وين وندا تشات خاينو أو دوق دويش خمستوش تارت ديش الدوغا ورق دون دويش دو إذا داتي سندويش تاتس مثلا أو دنيا توام قيقن شاب دول دنيا توام قيقن بيمر عليه الصلاة والسلام إليني ألشة تسيرة ومجويتي السليرني مثلا قريشي تشتا شيدان دادويش مستخل دول شينا توليرين البوليتيك جو بيلغلوق تو جتكش سا برت بين وامخيرز مثلا تأخذ سجون تعمل دول تيبتس تقمت تات مساز برتش مدير تو تار إبرت بوخ بالله تانت مثلا تريس مثلا برت لر مبير بيمر عليه الصلاة والسلام تنديرا اتيوقدوخش لئس تخنا ويا دون ليلو يشوشون دويس تاكراي نستو هو دنيا دقيق وديز تالي غورتا ويتا سويز بوش تاكراي نستو ويش دو نسر بوخشن ريزا خلنا يخني قصلو خديش وت اشي كراي نستو جوان تمك شو اشي اليلش سالي ليش يباتشا دون دا وقت تاعها يجول شو قولي باتشا خرياتز واش كراي نستو علاش
سنة وقرة سنة بيامر عليه الصلاة والسلام سنة تتحدث شوت دير سنة إذا عام وديش تتخنى إن تقوى حرن بول إناخ ويش حيق الدولش مثلا دعبيت دون غاسق مواتروش أنجليسكي مواتروش دون إناخ ويش أما إش مات بيدي عبو تادين يعدول دوز دوي إلردش خين بوش بيدي أما إدوز لروش بوشة إش داليوش بلاحة إش وندركينش بلاحة تان قدونا جل ميلدو علم تان دوزة إش يتقادول علمان تار زياد يدوق بيد بير باتار مثلا إش كرسنريتشي وبلاحة تار ناخ قلبو خربوق تار بحن قلبو يربوق إناخ مثلا تنديرة إناخ نيس وانت أخلش ويشوين أما خارج وانت أخلش خلش تاق نسيحة ديشة إش تطير يو بولش تخلش تاق وين إش تأوش تاق جيم حلقة كويرت شدي أنا جيم حلقة بتيمي داري سين جيم بتيمي دا تحق إسحاق دوس إنت مسألة تات سين إش دق خربات إش ناخ أما سرنا خاء لقوش ندق ببات خاء ما تخاء هون دا حويت إش زين حا مسألة تبعيسك شبعيسك خرو ويقام ما ديونا بالترا مليون نبو إلي 2 مليون خير بدون شعب شابش حقول بيش إلي دق سلطان بو تيوقع إش تبشة مال خير بو الخيتسون مسألة حوصة شغل إنت مسألة بوصل بنيخة تا أبيراتس براوليت تدق مسألة بوصل بنيخة تا توب تا ديغن أما يقوم شقة تداقوش داقيلقنا إش يكربغنا إش مسألة يكربغشة تموخل типа не стоило это того, короче, да, типа иш тудуя иш багит мацабиезер, тудуя ихил мацадиезер бохша, иш амилш хез. Так, ويل أحسنجر حيو ويل ده سنج حجويزها. يلرد عدو ده حج. بيامر عليه الصلاة والسلام دوكوان أجر ديك مسل. إنت مسألة بيامر عليه الصلاة والسلام إيولش تطيب تين صارنا قالوا الله حكم طيب إن شاء الله نسورو. شادك توشن دكس دوشل تام بوسون تار حوسش استيب نو هبو بيامرك عليه الصلاة والسلام شتاش عام ده شين دين عام ده حيدي أنا صحابش بحكيت بو بيامر عليه الصلاة والسلام قوست أي إت صحابي ووتك تان دين عام دي أولي قوست أي إت صحابي تان دين عام ولا بخشة تار تشن بيخ بويه الشاب برش بوي تيقر مسيتين دين ويسان دك تدوسو ويسني ها شيء قو بقدين سو الشاب برش بوي قصار как получается бен да биган مثلا بي ان بوش получается пеймер алейхиссалату вассалам иза иег вел قصار и منافق пеймерин алейхиссалату вассалам тегинак так та пейд боч допустим белла уш эрдуй вой таган или пеймер алейхиссалату вассалам бях бейши вой مثلا يات так иш случиш خلا так الله там чередует победы Бож опять-таки из-за то حديث ليش путать توس так и да именно طولم خلش بات да именно طولم بصدنا خلش بالحارة هو دنيا جواشا دول متى دانا إسلام دين خدا ده وقتن الله خك راستكي إيش مش سان زيش بو إيشم خلشة منافق شغل او با ما بيغر شوق موت امي مدول از بيدي عادات بوخشة اتا برجنچسكي والنشة منافق شغل خلدي كاك ببيلغل دوكوان تغتغنا إن شاء إقامي على ديش بشة منافق شبو التخييتون أما تغيل نخبو الخييتون تغنا تبوصل بوش داقلخش مثلا سرازو خولي زادني يحكيتش دلك كاك با إش تخلدي يشتاتوي تونيق دان ويا داقل خيردو إش دان ليربو أما دانا بوصلنا خيلس من آخربو بوصلنا مستري جوجة آخربو تون ديره إشتا دوخ كيتش العشق دي يشتاتوي إخير دوي خوش وقنيق دي أروال شوك إشت أروال ويشو سولزا ويرو سوكرا أورو سجيرجر ناخ حيز وربو تا بيد بات بيد بتسخي أنا إش مثلا
بيد ما باتي تيجا بيج ده بيد بحجب يشوع انت مثلا يحول دوحر ميكانسكي بيريود حلوت شوي يسمى ياسر الله ريس غلطان اش بوي تشخينا بروست الله تسقو باغر بحان بيداتر اش بير تا يتعنا تقلت بانا باترش الله تسقو بوش اش يخت بولر باندلش بيرش بلال بته تور قطع بيش بته بير تيغادات حيز بير طبعا آل الشيوي بيد باتر بايمر عليه الصلاة والسلام سو دينا تار باما باخيز بايمر عليه الصلاة والسلام داين كانتي قستوشو زودي مري قستوشو سانوقع بيتن له توشو بوشلات سو ديشتك بيد بات بيغر تيغرناخ تاقتخنا يتعبوصل بيجري يجري بوش بش با تار ادوشن وبشي تامشن هول يتسقي يشدويتي إز يقول يا منافق اليوتي أولي ده تسمى يعني قولدوش يا هر إسلام دين إيش تاتا بوشيست كروش هوغنيق آر وچا شايل أبيراتا допустим خير شوي شنو غزي هنس خزان هنس غزي خزان ميجا سيسرسو 10 секунд 10 секунда. انت مثلا شن الابو ادريس يحول بيتر باولسكي يبيري والله بيتي عطا بريوش وش ابستيلوت بتشينا ان سون سين خزفهم دو ازدات شبه بيحك بيح شوي جرجر كان نسوا لا اسبريت يعني با تيجا راخل خان شارخ يسالو شيء خويز يبيري والله بامبيت يوجد يال بزيت تيجا بريت مجاهد غلا اقتارات يوصل شوية دو تو حد هذه ها رودي بخز هذه ها شو على الإنترنت وما تساعد وي بي إن عندك أشياء أق أخيزا أتبري واضحة يوجري بوي خنا إن شامل ساتي جاب هذا موقع سيء بوي يخبل شو كانت بريس شو ما بويش اشتيستي خرو دويتي خرو اشتاق ثاني يلي شو يستعمل تاخو حقيقة خير شواتان سلام أخو شامل اللي بيخبير يقهوي شو شو نمخش شو شو غيش لسون إز يقهوي شو هاي قال يا شو شيء تعاونات في البازار دوبي قال يا شنو انت غزي هو الدخ ويستفاد غزي خز بس هو بايع زي قال لي الله Милосердие, главное по связи делать. Они سوق главное по связи سوق أنت نعوزه شو سوبر انت غير شو نورمально. ها وان شو خلاص اجا اجن شمل اللي بياخد شويتك بدموج زي انا بوش اشتي ايز دي كويليس هون مثلا انت مو خير دو ازاس مثلا بيريوال اي بيريوال يويش شانسون يويش دي كونتاكشا دويكرو عشان اوردينا عشان تو اول وولز تو تيجي تيجي حنيا تيجي وبشي تا حنيو قاباتش اذا تا ليس كروش لامبوك دوت تي تا ديكش دوتش
انت إذا سمولوش إذا بام بيتاش دا جوخسون تكي سمولوش سان إي تشياتش دا جوخسون إي توت إي بوم تشكوش ركية تشياتش أق انت شمل سا مسات عبعاسة جوهتق إبخيتسك تجر أروق أق شمل لي تجا حبخيتسك داخل خروات كريسيو شوز لي إيتاقل خروق مثلا أق شمل وجا مو ويليس وشيك تجر باخلش تخلشه уже математически расчёт тюкцик ахтала يحجرجر ورقة كروش ولا شوش مو شمل بتشيني مثلا إيت إزر مجاهدو نتوت ممت نيستوان بول بالخان اللي بخي إزر خليتا مثلا أقصو ولا تاك أي إيت اللي شوز أي إيت допустим تيجا مجاهد أقل خشولا إبخيت كروش داس أقل رولي دو أولي توشي توان بوزري تير كيم نش دوزري تير كيم بومب نش ركيتش يعني يوزري تير توشي إيش كاك بريشيت تو يقوم دو أبرستو يسقوا تحدي إمي تعاد وام ديونا تحندي أنا يتانسو حتى إمي سوس بعدين والله تو هو ودي شامل اللي بيخبل تندير إيش دان ليلو مجر ده سويدي تقنا يحلق ولو الأمير خليل إسقي خليل إزده تن بتشنين أبو المجاج دقل خربوشون إشاء دقل خربوشون مسألة إيش بخارت أقت دان ده تارك طولن بوربو تذكروش تارك إيشان بوربو طبعا دائما طولن بالحرمة طبعا إشابل بيختنشتون وي أو هرمبر منافق ملو وات تذكروش وين قستر واتركون دائما طولن ويقع خلشة هردوني ويق آخر دره إيه إسبتانش لا إتيا بالقلب بولش بو إسكريني بول وجري أقا حوجا طولن بولش خيم بيحوز بولش بول وجري فكويتش كخي دو قوي وجري سويلي متى توجه أقوى غوريرا سبور بدلش هي تا критика мои, та осуждение мои, нис досуг, нис дат ма ал бог дат خزادك تغنى بيغمر صحابش بيغمر عليه الصلاة والسلام تو دقيقتين خلبول أميرش دقتين صحابش مصل دالوشة تغن لير دقيقش بول أميرش وين نجالنكش تانت مصل دوغش إذا تجم نيس خدات هون دالشي دقاء ني أبدو مني أبيراتش خل دقاء دو هون تا شين تخو چي غير تا غيرتي شين تخو ليلا دو ليلين غال تشخل أقول بوم سلوتشي نه دقل بيش بو بل بيش بوتسن ديلا حاينت هم دوش بول تقوى داجي شوحخين عشوك تسويت وزيلم اسم الله إذا مشادو تم حال دوش إميقر دو داتخوش تم حال علما دوش تقوى كريتيكا ييز نيس دوش نيس داتس الديز إيرنيول باتيريش إيرنيو الديز غير تسويش ما غير تالديز إذا جي وش كراي نستيو أتنخ يا غو يتيد الخيط صنع تا غو يتشدوي الله رئيس خليل بارك الله فيك يوي طبعا أبدي يخنخ دول قمل وحيخن دول قمل مثلا شيء شن آوني بوكر مثلا قيقم إخاتر شاء مثلا ديل أشنو عليه الصلاة والسلام تا بوليتيك تليلنا تو تعانا هتاني عندك وو تليلنا تور حقه بوش بولناه با تانسي تعمل يلو تديز مصم دقيق وديز لو دنيا موصل دقيق وديز بوش ناخي مثلا تار اويل بوخ تار شين جوبلخه تار اويل يشتغل هم شوندو هدو ديل ألشن تيست ديل ألشن دي مثلا بوش ناس ديل ألشن عليه الصلاة والسلام شيء صحابشة إثيوبيا هم بغتنا جوبلخ ديز سوشين طبعا هم سبيتنا سوسي دو حال بيلد عبولت تاق مثلا دو حال دعوة تشخنا قيلا هم دنا سويز إت شرح قيلا قهم تحيقنا ديل ألشن عليه الصلاة ما سيت تسقبي ووش تهواز بعل قوش بوش أقا قويت شرع صابر هندنا تو مثلا شا وقلت مكر وقلت تاقا مثلا تحبوشنا أنا شي سحاب شبوش بول تحبوشنا أنا كريستنال ده هند ما جين تو نيوترال له مثلا نيوترال دايتشلش مثلا
يا داينا نشي حلقة دوش لاتشع مثلا صبري خلش ويلس من يعوش قيت يشتوشن بوش دهون دوغنا استيقوال مثلا تقيت والهن سوال إز أرستو عم تقع مثلا باوي تاقا يا مثلا متعب ابني عادي كيك كلا وغنا تن قير مازال تن безопасность تن безопасность ياتسا يوغ مكي شو هون دوينا إز مثلا خاطرش دشنش تر اويلي يش политик ياتسا عمليلو اوش دات ديكا او دات بوش ناهنا خاطرش دشنش Так, مثلا مدينة تعدين بول نظام مدينة تعواتن دول نظام وندو واتن سو سرازو جوكت دا تعقش مثلا так حديبي دا وحيخن بو حديبي بين بو برت هون بينتسو إز اوش مدات سرازو شو ترون ساعقنا سو شي ثاني أطول أدم الدوشة так شاد رسول الله ال دول دوش دهون ديقن سو مثلا باوي أبو جندل حتى أنشا دهون دولتسو يوخ كريسناخي دهون دولتسو بوسوكسك مثلا так كعب مثلا بريسترويت هون سيناتو عايشة تقال ال دل عايش عجيم دينتي عشاق بالبلحشة كعب يوخا ينو حليل مير ال لقصو مثلا أو سينقصو العدي تنقصو إيش كعب يوشع ميل دول أدم قيمة تدلل تسوتي حاج عمرك تشليل البلشع مثلا باوي так مكة مثلا شوخشة سيتا عنديشة دهون دير زيناتو يا تاوي هون سوينتو تورون ساعقناتو شا مكة إنزري إسكر ثاني شو أن تولم بيقن جدينا تولم بوق جدينا مثلا بوصل مكريس نايجر سوغ شوند إيدي نتو حاب مثلا يا مثلا ناخنا أخو دنيا داخل بو بتشحشنا ناخوند إيه تنتو دين قيد ديش سلام مارشال قيد ديش مثلا باوي تان بسلاني شوند إيه تنتو تتحبوش ناها ثاني عربوي توبنش ثاني برش هون نتو مثلا برش نيت قوتش بوتش خينا تاقا تحبول ناف أتصل دينا ندو حال بولشا دينا لوش بولشا إلشان شين لوش بولشا تان قنت إيرهون دو يلا إزش عدون بيتنسو مثلا باوي ديتيشا إش دقة مثلا ديتيشا إذا مدوتر داتوي شين دو حال طوان بين بولناخ يوخ أرخلتي هندريتناتو مكي حقيقة مثلا شين دو حال طوان بين إتشرا شين دو حال طوان بين بولناخ أرخلي هند بيتنسو أرخل هندي تنسو تيرجع إزميل دو خاطر politik üyeşat politik lilina yat değil osno boğçan duşun yer dari yer وديتن دو حول حال دuşun yer değil elçin aleyhissalatu vesselam وجه ويري مثلا ملوف politik da millo huma lil da magwaş başbari ta doz şeynse talah doş başbari terga madu short alhum terna madu short dalda masalş طبعا مثلا ديل osno aleyhissalatu vesselam ديل دوش داون دقيقنا مكة غيلا وشن قيدك دوشن بوليتيك تليوش أكورات نشي مثلا شيء إسكر دوتشا شيء موكا بوتشا داون دقيقين تو مكة مكة وولشا ديل دين داون دقيقنا تو مثلا سارة أحانشر أتخشون عبادتي تحانشر حشون عبادتي أو حبتشا واتون أو حنزودري لون أو حميل يزدهني لون полностью властью шун царствен предложительник قد توحيد تاع أستوبي دي أجديل أشنو عليه الصلاة والسلام أستوبي هون سدنا هند ألتو مشرك شجا قل يا أيها الكافرون هند يسن أسمت تاع دعال هي كرسنا شو شيدين دو سيدين دو الدعال توحيد تاع أستوب كي أجديل أشنو عليه الصلاة هند سليلنا بوليتيك قيت شو دوزن شغوشن قزابيل قل دو وشتو أتون دي تانا جيبش دو مديزي بوليتيك ليلة ميك بوش من الله هم دمك بوش بوش أجربت المديزي تانا مثلا مثلا يا مرتلوين شرطاني هودينا ديل أصنع عليه بوليتيك ليل نيس وزرطاني يا مرتلوشي نيش تليلي نشونتا بوليتيك تلي أرس حقنسو تورتو عنا تو أسمتع تورتو ديشا تورتو عنا ديل أصنع بعسك بخدعسك بيشا فينا يا مرتلوين شمتع يا مرتلو ديل أصنع تي تنشون أسمتع كيدا البريوي تي نشون ديل أصنع عليه الصلاة والسلام إذا دوشون شون بدر يحتو هودنا أحد يحتو هودنا خندق يحتو هودنا خيبر يحتو هودنا إزماي بيلقل ما دويش مثلا مثلا تحبوا ديل موست خيلبل بيلقل وشليه تلنا بوشات إرش وش حقدك دوشات تان نخ أفش وش بي هم بينا ديل تاس بوليتيك ونسليلنا ديل أشنا عليه الصلاة والسلام جكتي مخك خون بيعنا ديل أشنا عليه الصلاة والسلام ما سيد تيب إذا تويش مثلا شا
شي ترو ما خلع شي أتو مالت سويش حق دعون ديانا ديلي شنو بوليتيكون سليلين سو ناخ قيتر بات وقام قيتر دات وجيم صوبر دا ديز بوخشة سويش عدون سيتن سار سيقع مدر ميلك دو حلوالي شوش مدر سار بع شرشكاها عبادة دينيو سويش مثلا كعبي شوح كعبي قام داخل سويش دعون ديانا ديلي شنو عليه الصلاة والسلام تاختون ديرا تانا إذا ما دوي بيلقل مثلا وقعنا ديل شنو عليه الصلاة والسلام شالي وشلو بوليتيكا ديل دوزنش لرديشة ديل دين لرديشة ليلين هلوت تون دير ويا يوتيجا انت ويتها دي صغير تنكا وتشين يوقع عندك دوشن وتشين يوقع عندك ديل شنو عليه الصلاة والسلام ليلو يشوت شاحة على شو غلط سيوقش على شو غلط سيوقش بحنش داي شو تشع بحنش دينا شو ديل شنو اما على شو كلي تشو متجري ديل ساعور كدك دقة ومنش دري اتمت تعديل عشان تحكوا يغبي قنا يتوك ايدل ينا متك باتشن سيط علي ولي يعني شوي زي لا يتحلقي ما يحقينا قدري أنساس ومن تأتيور أنساس بوشن سوريزا أو قي تجاغدا أنساس دندو أميلا إيوين نبروليني يوش بول نخبوي تو نبروليني أوبيتولش بول نخوليلوش يا تا программ военный программ разработать يلش يا شيء уже تا كيتش программ يلش هرق أميل داخش نخ بلاحة شو تقودن حشدو شو تقو يشدو إيش وان بير باتا хотя إذا حيق لي حكمتية стратегически тактически تعنيست يعني и программ يزه شو دلح مسلادات إذا دو قلق دشون إذا الشيء يز إن حياة إشي أنا نمنا داج دقوية إذا إن شاء الله تكون قلق دشون تأخون تألش إيأغو إيأيوتش قنخ وقلش خلي حارة بيامر عليه الصلاة والسلام تدوين نكرلو خيرا داتر إتن خيلر بحندلش خا وين إخيل ديزي هون تألش خز دا ألش قيت شو قيت خز دا ألش تقيت شو قيت ويشول شو تنديرا تان خز ديانا ويا د شرا بخ شرا إيك شرا دبخ إذا قوتش إذا قيتش قيت تقيت قيت أو تقيتش سول شو تنديرا تخيجر غالط تالي شوشتوشون تخوتا سوبر تاوين استراتيج شدو هما داتشون تخنا يخم عام دا غيرش يخو شارك خواتش ليلشتوشون تخي زي مليل شارك خواتش تخوت هما تقي غيرش إيش تؤا وغدحها إن شاء الله عشان تدلنا قوتش دين غيردو إيش الله تدلنا أو قوتش تاشت هون غديناش غيردوشو تنديرا إقيقم مسارك بوشن أغو إيش ملخش أغو ديش تلغدو يوشتوشن ملخش أغو سوري وليو ولا إذا قيقم بير برقة مطعل مشكا تعدو يلشير قيقم بيتشير دوي بيلقلا كجيشناخي تغنى المعام دا أربو بوشناخي إدرس شاشاقة يقول حلق تارقة يقر شين بيدي حدك عام در سيخ تبالر تاقا إيه شين بيدي حدك تاليل در دعسة تقيسوش يوق يرتبيوش تاق شي عالة شو يلشا شي عالة شو يلش أربولر شاش أربول شانا عالة شو خلر ديل دين دقاشتا ديل دين دعواتا شي مخكن بيدي حخلا إز عالة شو يلش أربولر تغن مثلا شيء دلت شو وينها قوستل در ويحيوكشتل قطع مثلا ويا دقاشتل دوش ويدقاشتل دين ويبيلغل يشل خارسو ويغوتو يشل نيسو إذا تتح شيء قوستل دلر دلاحة نجح سن يستخدم تعير دقا يستخدم لير مسؤولي أتكدو أما حو مثلا شا أصلاً قاعد يبغى نيس خيط حوالي عبوه خوي نيس خيط حوالي حو تيوقع دقيقة شكو خلوي شو
حيقال داق لازيشو إي حووزي توش تسووزي توش باش خلقيات ودوسك داق دو داق لاتا مسانة تحدو مطعي لمن تحدو اسكر بول بوشون تحدو أخشتو شون تحدو مسانة تحدو يغدر دوي هندي أشي تغن دشت أول شوك هول كوغت دي شوك هول أخشن زغدي شوك هول إقوئي أغو وبيش بالبلخن تأخيل يشو إديلي عشان زمن يحدون دها خلا يقوي أو قوش سهلشة يبغى دعت بيوتان مثلا ها مثلا دين بيلقل ديش نحتاج تيشيات سوي دقة إتار بيلقل دين شو دا أربوش نحتاج تيشيات سوي دق أربول ويتروت سهل يشيات سوي قشتو قوين زي ما سيازن دو إشمال دشة سنديرة قوي خل ديشتو إيويا تغن وي إبولغ جاغ ميل جيجر ميل بولا دوش داميل قاش تغن تو أم ببيش باش نا يش برتيجا هما تار ديوتر در إذا وين خباش تيجا يش دات الدق ما دايتلش مصو سق يشوشون تحسق وين دش ميل خلوشنا ويبيش بول تاعتون ديرا شيء تشيكو خلا تقيتم خلا دي خردوق متعلم مش دي خردوق يقول حلق خاطر دق بولر زعيني بولر تغنى من لوكشن زعيشن دينا بيسنا تحقق يخشين يقعديت تسديوش ديست تسديش زعيني بولر تسديها خاطر دي خردوق مسيرجا شو إيش دوي شو وش دوي ير دوي وش دوي قيلع هو دوي هو عديلني هو جوش دي قني بوشتل وبروش ده شيء دلع دي خردوق بيلقى متعلم مش متعلم بوتشرجا إشياء شيكون شيلها شيكون شيلها إيش دعيا خردوي زيني بيل تعتقنا أبصر دات من لوكشن قولشون أميلش من لوكشن دلشون دوك شولا أبصر دات ديش برش يشاش هم ديش سهول يديش برش بيش سهول ونديش هم ديش وشن ويز متسويزي تعديش ويك سنخا غال تعديش بقى بيلقى المخاري وحالة إيلر غالة وولش كل شو أما ويا عوشة ديزة ديش عوشة داش ديش عوشة نسيحة تيدوش عوشة ليرم بيش سيلر ديش بتسخلي ويموستخشن ديزة كردوشن قطعاهم غيرداشن ويليلوشخ أبو والد أو بيغتنش سام تطور درس عجو بيغتنش سام دوقنس أيدينا ساعت سموتال مشكا دين قميلش شيء توحيد ديت شيء لوق ديت سنة ديت بدعة شرك ديت أما أنيش سوح دعم قيت أق بتشعق ومش مديت شين أسكر حق ومش مديت تو دوت زاج بوتين بيغتنش مبيت قدعوش عقيدتي توحيديت موشة سندلا قبيخ كزلو إن سيسين الهيشوات تعننا توحيدي تاق مقوشتوشون تعبريمو عتم مقدع شين وقع سندلا أشينز متعلمش قاستن دقة متعلمش مبو قوة مقع دهشة شوارت دهشة مدوش بشبو أق تاع دوش داري زمان هيني خميني خدوش تك ألا دوتشة إدينا لقر بيرو مستعخر ديزي ناغ داغ أرخر دوتناخ أق هرمونش دوق باج نبوش طالما تأتيوجنا أصمنا يقع تسوياتمش شيك هيقلوش تلقايك ديز لبويشوا توحيد هيوش عقيدة تيوش والستقو عقيدة تيسنا سنة تيسنا بدعة طلب بدعة تيسنا ديسنا عقيدة دي قاوق بوتن بيغتنش ديس ديشتك أوخ دوتر بشون أيوب أنت ألشنا هجلا interessant donar. أنت بخيشة حلق إتشا حلقة خيلزة بروستا مجدك شوها تم واوئنا تا أسكي كروج يقاها مثلا ذكرش در بدعة دو الله وشن قيقر شرك دو ألشا قار سجت إبز وي أن متكشبو إبز دعوة أن مسيت شرع الله تبين قوشوه كان متكشبو دعوة كان تعديلة دين شوه اللي متكشبو قارة ديشتك خدو شيء نتقير مخيلشا شيء سيستم غللشا قارة تجم جايكش أصلا بيتيشو أنت مثلا إقامية شوي كوشي حقوش تو أنت عدويتشا تخن إذا مكشون هرق مكشون إشتاني سوى العمقية أيضا دو على المديل أيضا متأخل تقريت بحثر
أيضا متأخر سير خدو السيستم تيجر دعيح قيس بوتين إسكر تيجر أرد قيس مثلا российский конституция تيجر دعيح قيس تيجر الله دين دعوة تو ديز بوشتو أمال مدي политик yok مغيرت بوسر أق قيدا دك ليل دي بوسر جايكش ملينيو مثلا هن جيم حلقي بروست شيت قرآن آموش просто بيرشان خمش دري اونير بيرشان قرآن آموش وجا قار وچواتر تخنا إناخ بوچ بو تخن أما إقيرم عبالة شوطي أيوه بيتر بولش باتش قيتوي إش خوند بوچ بو تاجيم قام أسبقويت تاق إذا إجيم حلقتي أنا إبيري متاعت مدين ويقيت مقيت إش متس موخي تسوشبو تار أسلوبش متصير تار متس مجير تار خجابش متس مجير حوسيش ها قيتا قيت ديلا حالي لنا الوينيس ده تسألتي بمجيني تسارش شوارت توجري كروچ ده اسلام جو حالتت بيش مجينشون مجا يشون خجاب بشون ديكش اويلي چانا شو نگا اصلا سوين نبلو ده تش دل حارة شو تون قيتا در يوني بيري متاعت تنا دوخ تيسي چو وسموم تام ديوياتم допустим ديسياتم كروچ ده تام جمتها مجينير ساري كان بدوي خجاب تيبا رمزان سا سون دو شي دينا تيزر بوغتو خجاب شينا تيز بوغتو قمخ كا خجاب خريات بوغشونتو بريمير دوخ تشتيد ما وسما قدشونيس يوخ اخشو دالي خجاب ايوه يز بوغتو شحالدين دو امال دويتش داتو يوخ امال допустим يجري تام جانج دا اولا قيشة ماكسيمال نديون دا شورهم ايوه بول بلچة إذا نو دولشة إذا دا خوارترش إيش تحضوش تساري ماتسمجن تسمجن شون ده قيت ويخ خيت تمسمجنا شيء بروست تعقير قبل ده لا هقل ده أنا نخكروش وش لام شو حالت بالخل جدو حال بولش خل شكروش إتى جايك جيم ملو ترى أتخنا تي نيت غيال بيلا تام أوكرانيا تيتان تام شوت لمليون كروش تير تام سالتي فينا أخش غيالوش دو داتوش دول نفت كروچي داتوتش دات экономик галиолшу учительшан дадал зарплат дат уже учительшан дон хоутал краешка республикшка масит батта зарплат тал залеч до тан элементарно ишо дай андол берш ондал ваштатик паляшта хондах долич то масала шун и погребной дут худут андал дишо ахшнаш цадал элементарно шуни ахшнаш цадал тик дабигна шей كمان دير شيء دабиган чаргар هون هادين بيريد ويسوي در شادو زربلات وادل ديزونا ألشة وقوخت تابشين هقا سمعتش الكورتيرا دادل تريتستيسي شديتا ألشة كروشة هايتسير حتى ست بوخش ولا هايتسير حتى ست تريتستيسي بوخش بول زربلات سيتس أديش تأخذ كمان ديش كريسو يوني كروشة شيء كمان ديشان دا ألوش تيرتا أخ إلى كده كروشة إيش تو السيستم تانا بالجاني كأك بقلي ألشة تأخذنا أسلوبش كبالخش كان مثلا Украине уамсеч короче нохчу чадана замуджач ниц де бозгоша киеч батсан за угрос сахоли так юне я гайк на шоне паттино тирил шо атан цен ха из цен догдик ха нохчу чожа муджач буй ха цен шент эту шуй ха цен инша шен кичот эту хри ха цен куерша буйш сомдах так цун дера тахана дена определенно уступшие балш буш amma Ukrayna da yerç imujech beş rayon ya gel doy ve da mesela inza hiç oldu bu da toyuz elhamdülillah diye pajim metta doluştuyuz aqiyon ya shemetti da xwehtan saash ishado majdik da qoylan sa majdik da sa muftiyat da sa da mujyo sala wat karochi وبشي تا Sovetski Soyuz amudar şey et olsa sariyone işte xwehto doluştuşun qi o xwehto ordo şey nits mkhillan إذا وي خوارتن لاتشدو وي حق دق خردوين شي حق دق الله أن يعتقل خرو ويسنجا تسيسز بون قاعوية زرو السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله. بركتي والأفير. ما شاء الله. دالي السلام عشر خيل. الله رئيس خيل في المصر
مثلا توصلنا لا يتغير بيجنا رئيسة خليسة شنب بس دي شودك بيدي في ريوها توصل قاستن دوي ديل دين زان نيسو بيرجع لاقن ده سيدار شو الله رئيس خيل شو أشكر ده شاجة مستر ورسا برضو بسم الله الله رزق مساء خير جزاك الله خيرا الشيء هذا وياك ديل لا بيجري تغنى أقطع الله ديو شاش بوش أرجع مساجي بس وقرا سين دي دين ده تغن تسع أفير وجه مسي شخان يوه تسعن أفيري ديود قيج أفيري ديود ده تسبوه تعداش ديلا وق سبوه تأخذ يستيه إذا داش وق سبوه تأخذ يستيه بوشة قنا خ شيء خني إرسندوي أخ إيراني شو خن مخولي ويسناش وديش هم ده تسع لا دور هواش باغاس تغنى إذا مسرنا تيحدشون وي هقطع دوش ترك просто самукнен دوش ده شون خني شو تان سبوتي وق سبوتي شو سمو ده تغن هنز مسر تغن أصناخي لدو أخجاحة إيش أتصح دول عيدل خيليز يقو آريانس دول عيدل خيليز إذ طوغت عيدل خلال طوغت بوك هدو الله دال خواتين بوش بول بارمل دي حق بول شي لا أمي بيرزن الله نزمشنا الله وزل ويل سياش تنسيل ويل سياش سن قولنا بوصغوش بيوخ ملدك درجوش بوش بول ناخنا تان يقع ريزة خلا عش بوصل بوش بول ناخ وي ريز خليش يوش تاهتشن ويجري سناش تخنا موت عيلمش بوال أقانت إديلن داهتشن إشادول هما يا ساينت إيدوين دا بابوخس والله بوق هند أرشحة الله دال شادوش خز مدوشون الله ديل يغز وانا وات يقول وات با وت قيمة دين أحسن شاين تيق إنواش دوش دول ملائكة الله قير ديل هردو با مسو بيه مر شاي قادوش دول إنواش إي أمة شاين تيق دو ديل جاحة شايشون دغو داحشون شاي هو هردو تهوش عشتو شاش بوش بيه مر قير بالغربو والله ويتو ديني ديرز ديشتوشون بقل ويتو نقتيش دلح تخن وي اتك هوكي بر عيشوش داتشون تخن وي خاتغوش وي انزريق انوح شو عدوشون سناج اردولشح حقوش بيوخلو وان شايقي بعد زنا دويز لرق زنا خليز غيبة خليز يت اتطوغو تو خواتين دوشتو نزمش نحو إلا بالله تنسنيس دي جاه يهو قال تعنا قصحو تعنا ينصدق ودق دير قال مقواس نح خوزع مرشو يشريعات دق أعداد دو طريقة دبوش يدقق أميرش داش عاش بوسار توخي توكيتي ويحو يأس أوكراني تشقوسي ويحو سبحان الله هالدنيا ترى القتين وين أتناخ أت ديل نزمية يغديرز ديزوي هون ديزوي هار دنيا نعداخر خوات ديرز ديزوي تأبوش حقبوش ببوش تعبوش هذا سبحان الله تأبوش حقبوش هالشح قيدا دوت همان ويل سيقتو هان يشغال نشو هون يادينك من يادينك ميشعدو ديل إلش عليه الصلاة والسلام قزع نرمالنا داخل دخوة تندو نخز بيخش عش بو قزع يا مالا يقع شوبا خوص ماشي هوش بيت بيزوي قال يا مايات الله شيء تدير لندوشتو عمر قوتش دي الشيخ لمو ديل إلش عليه الصلاة والسلام سنقول داخل البوش بصحابة شيء سين وش سخوش دير ميجي ينشوش يأخم يوش شيء دولش دعتوسي جهادي حلبيوش مغلوش إيش مبو الله دال سيلاح ببوش بيتنش إيش مبو ديل إلشنو عليه الصلاة والسلام أتقوز قوي توبنا خا تعتوب يلس من تقولوا قال إيش ملش بقالش شيناش يا صحابش نتيح بازن خلش بقال هالدين بقع ديش تواش داحت شنو أجري ويغرج الله يغدي يرز ديش تو تغن ديلنا عيس خلش يلا
مسو بيوخلنا عيس هول شول بيرش دوش زدري هيزواش بولش بول ناخن برگ نغر دعتا توش ترك دعتا حوش ترك دخوما شي دولش يا دعتا دياش عشيول شول بيوخ كستنش كرول يوخ وي سبحان الله درجي عالم قولن ستيغلنش لاتنش قولن وش وول سيلا وش الله شيغا بما بوغنيت الله يا باي بما بات سان اج الله دال و دنيا قولي دين وين يزدين دوشتو رزقنا شتوي حاجة الله مرش دي تنوي هم ناخدو حارم حان الله خير نق بيرجل بين وعبلن وين الله دال اما حو دوغنك حقو تشردون با حان الداخل نق بو وين تيابك عوجل مثلا الله شيخان توخ يزنو از عوجل تاندينا حويغ يتر تانجي حويل روات حو قتويت حو تانا دالج ايشي الله دال ما بو يو حب بينشتي حال تو ولا حو دالج شي حسب يوتر دوستوس جوا ويكرههم مش داتش ديل قدر دويس تندير الله داله اتخمنخ برخ تويتنحو حكر دعتلوش ملخ باخس ريتنخ مارشوحو ديل نوقع قحي قردوتسك دوي اتخن وي هونت حيك ديزيقه ديل ديز وي ديل ريز وغيرش خلديش دوي سناج ادم بيمرتي دونا عليه السلام تخن وين تقاتشلت ديل اختيش دولار درجي امتش ديل تسعوش إريز وغيرش إريز هند بيشوي ده إما تشقي يوش دول إخر ديقل ده غيرش يغدي از نيق ما بحث ويتك دقاتش ويتغن وين محتاج كيبر ويد علي الله وين نيس دو تها وين يدات تها وين مو خو أردوز ديل ويش ناخي لدو يخشح وين عامدين وي إديششح وي قطع تليات قعال شويات وغدوني نح الله ريز وربي إريز خير وات تو وحيو دين دوشتو نزمش ساني ويسوش داتا دنيا إيخ ملوه مشينك معي يخلو تسينك معي يخلو والله الله دوغن دوشتو رزق مدو إسحون شيخين حقاتش أما إديل نوقح حاجل ياش ديني حديل رزق وش سنتين نوقح قحيوكش حدوده حديق الخير مو سناش الله ديل دشنش دويش مدوه هر الدنيا دالشي ديل يالشان حديثه عليه الصلاة والسلام الله دال شا هر الدنيا تشرك تو ميخشين خيش دلها كسجي أو الدنيا دي أخي قرد بويت المباتلة سبحان الله الله هم جرجع محبوش دوار ويتأيل سن ليخشتول تأقى ويملشوا قحيك شيء والله الله دوغنك بوي حقوش المدات تولي خز غرت على تأخلي داخلتي تغن وين تقاتش حبه كان بوش بوقون غش شي سينوش سديش ما صحيح جايقة شي باخ مش سبيش ما صحيح جايقة شي حسم نانوش شي دوزلش دوش خز داتا قينت يدول بقينش خربو قطوع تاني شي حسمش توع عسلوش يوخ توع ما صحيح جايقة تغن شو توان باخ قيارت اول هنس تغير توان باخ قيارت شدش يدوش تل شدو هندو ديل دينز بايبوس لبسك واخي شوشوات إديل دين تأتلوش تان دوحلو ياشتل بيوخ كستن أغولاتsa بوسلبش ناخي ديل شرع دعش بوش بولا ديل يلچن دوحل بولش سنش مبو شوت أق صلى الله عليه وسلم شدو توان باقياتش هو توان بو أش بوقش بيجا ديل دين دوحل توان بو تونخ مديشن شاشنيز نو أعدوتي ديل إلش مسائين صلى الله عليه وسلم تغن يقي باتش حالش خلا تانك إلا وهان تي نزمشن كلا وهان هو قاعد بشت بيشان صدق على ها الله شين تدلن عمر قوتش دينا ديل تعويش أمت ديل دينا إز ديل إلش نو قحي يقر بحندلوش دائل بحندلوش ديل وزوين ديل إلش مو صلى الله عليه وسلم كان دور دوش قيمة دينا حقي ديل يلجن باي دوحر يلسمن يعني حيوال ريوش فول أوي تولى غولي هدوقي دما ده توي تو هولي يلينا تون صحاب هولي يلين وي هولي يلدو والله وي حالتش دشون دل جرجع وين موت وي تعبوها لي هول هاز كيوتي لنعاسة غير توش سيراناش حيزواش
أوس نيغ تيزي يشكع شوربي يشكع دات إبلتا تيجا ويلس من نعاش إلا نيو يات دير ميل دقدو إذا دي يشتش أويك دلوي تغن هو طوش كلا هوشن إز نزمع داخلو تداخلوي دوزل دول تدلويك ذات دلما ديزر شرعية حسمنا نو يشوشي دول تدلوي سن أج حلقة توخي دوزل حبوخ مير توخي شين لو جا دعوغي بلها حقي دهم دوتي وش وات وعو حلقة لقيلت نلوغ يوقشاش أولي إسويم يونيا تسكستن دحي جاش بوصل باتشالش يونيا تارا بومبنش يا شو بومبنش يا تار يوي ديش دو خا ما وين هون ذات واي اوس ديلي ديرز غير هون ذات واي سبحان الله هور سمدو الله دال وان شو حوز وردوش هاتان سبوتي روق سبوتي واي خانلرياش جاك دوش ده شنو هاد داخل كان دور دوش قيمتينا والله دوخكو دور مدوي أم دوخكو دولشو تاع الله شا حبوكش ما دويس وين يوديز نيق باتشن تخيص لور داتشن ويكوما يشم خل شاره وي خلن قير ديز وي تخن وي تقل داغي ديز وي بوصلناش والله ديز اوس ديل يلشنو ما حيقر صلى الله عليه وسلم سرقن قوشر دات ودلح سارق تردل غيرش هو دنينا ويقلو شو خن الله ديل نو اياق يزوي ديل ريز وحيوش تغن الدين دوي شنو باي ديزر دات سن اج شي تحنمت تاعي قوت ليلو يشي تاعها ديل يلشنو ما الله صلى الله عليه وسلم حجرة دين نصار حجرة دين شو دي عشان نسق شو شرط واخا تاق شيء ديل ريز والشول ديل نظام حكمش مصو اغور غلق خلق وزدنقل أص دين وحي إنه الشغل دعوة تين شيء داخل نستين تغن ويق حقات شجع تارح يقدو القمدو التغن ويق حاج جاحة ويقر دقات شو مميات تحين مخيل إيش تعب لادمي دوش تعب بالبوش مخيل إنت تعم تعديت جاها اتسارت دستويتن أقجع دوش دوك تسار دي در إزم دي دات ويدا ديز إز تسار دي نك تان كر وردو شاي تيرزان دي آخر دو تسيدنك وي هوي لورو تيرزان دي سو همان ويلي يزوي غرق تأخل الله دو عوجري خلا دالبو أخشتاح جاق دول حوص يزوي هر دنيا هيت تعدي دوشون والله ولز تعدي لووتك تأهم دير مدات دوسر مدات سأيوش دولو مليكيت يحسن دال سأيات إذا ليف دوش خلجه والله تو آخر درز دوش مدوي تو الله هن برت ختم بوش حلها دهوتر دوش مدوي ديخر دوكسا داس بوصل بشناخي بوصل فيجش كداس الله دو داس غرتشالي عجيم دون الخل قون الخل تار ميلج او زيادة حاجي الله دال شاد ديغن شو صونك شو نسعقهم غير دات با قاچ من ودوين الله دوش شون ديك دغواتي شاشون يازدينك باشون حقو چردات ديخر دقسو مس سرقي بقي چركيگي چرك الله دو دات اصو ويدعوان ديل الشيخ عليه الصلاة والسلام صحابيش تابعينش تأكيد وين تحريقين بوشبو يوي مجاهد شوي يتنوع أحيق بول الله دار شهيدي دار شو ألسان مثلا ديل نوع عمل وانشو خند ليلين تاري ديل ريز وغيرش ليلين إس بيوخ كسنر يوي موحك برغت مرش باخيت وي تحيي ديل ريز وش قيت تخن شوي أنه شو بيوخل شكوش ما يوي يبيوخل تخليت الله دعاء ديك ويلين دات غرجة تأخل تقيتشتك أو متعلمش أو توجهش حما باخر ووشي خطة خوش شيء توحت قيل فيهم ده اللي عشان حديث دوشون صحق أدين عليه الصلاة والسلام تو دوشون وجري ديك صدعي وي دلن كيتشن باي صناقيتي تانج شيكم تدلو انت دولة ساز شيش الش
emoties met gelesa الله ريز خيلشون مسار دال إيمان علما قا صودو خيلشون دال شاريز وش دال بحث بولوي أوت داخل دلر لويل وانسيل أو الله دا السلام عليكم ورحمة الله وبركاته. آمين آمين يا الله. واقع ناخ قوي بيسي يقي عنوان تعذر صوصا قونيت أفيري على دوخش قجوح قبع وبجتي يوتيوب جوا ورخ با أخ باو قدلوش باتصرش انت بيش تكا باتصرش واخي بقويات يعني سوي يات واخ حلقة بيرو غير داخل ويشو ديك أيوة والله قمت مسلم سنة على ديش لدوخش كويرتشو دو كودو هرخم وين يشوم دوار هورا نقبا ديل نستي هون دالشا ويجا تابول شارك الله دان خوتر دولش وكارك خوتر دوش مدات يار هورنجا خوتر دولش تو أخودر ال أخورا مو شا جوابتل ديزر دولش دو شا خودر ال انت تخنا هغدين تقات شلتا انتو نخش شواليق حالاتي كف كازع دونان شوحا الله شين تأديل نرجع دقدنا شورت عن تيسي شمي موش بتمليون نمي كروشي قيد حال أو شلا قد خانس يجري بوق أقتار شين تأديل نرجع تار شق دهقان إن شاء الله وين حقوش توهم أنصباح خوي تارنا الله الخا جواب تل أتخر دو هون ده شين تأديل نرجع دينا تخنا إنس مسألة حد داق دوي مسألة حب خليل زي إزر خليل استخن ولا تار شيء قدلوش تقدق دينا الله سان طولن بلي شولش بو دنيا جابل طولن بشنو بيتك الله تيرسين واش دقيت ويهو حولي ديسي شولشتو أما تيجا كويرتك خدو إزر وي تار أقر بوق طولن بيقن سار بوق خلي شوش إن شاء الله تار يلسمن يقن الله شين ريز خضر دات إز ديقن سار بيسان بولا بيسان بولا شوارت مبوي بولا بش إزر دعوالج بخي إزر دعوالجي بالترا مليون يقر تار جوابتل دي إزر دو إش خدر ألجا تأخورنا شاهول ليلوش وخا تأقا سو جوابتلر دو زودري بلوغيش بولشارة جوابتلر دو خدر ألج دانا زوجن دان باتكا بلوشتك ليلر اير دوسو تيغاچن تيغا خارچو يسورياتن مثلا نركماني تاش ليل شوي خليل از يتعنا ديون ليل تسوي شغل تاسون حارم دلهم شقرو ليل شغليل از دات هور مو شاليل انك تيغا حدون ديت دي زردو مدر دون دات تيغا اخش دلش الحروير واحد تيغا دون دا بريزيدنت توي دي واشتان مينستر وي باغر حقوق دلش دات هر دنيا أجر حدوق ويخشيت حبايا شرابي واخلو شوات هو كيرست بلا بوصل بلا درانا قيجين وشوات أتسولت يعدقا ويبوصل بلا مخلي وينا إذا دائما خير دقدوز أشق دي ذات بوغ أشق دي ذات بوغ هو ليدو يا دايس حاجة والدي أنا دادوش تقول يدو ألجا تانا математически دون расчет течи дон қиечті қойсынақ. Сондері ойы хар дейістік эйхарту. Так сонелгі әр ол шылчи шадег та просто лишь бы. Эла қавел давай руқсу әлі хил дейістәтсіз. Опять-таки ойна хаден суннатту та. Пайғамбар алейхиссалату вассалам цуа ша пайғамбар ол шаха цуа стратегии лерин, цуа бронежилет лерин тан лердеш нәсәлч. Масала шен шалт хатуяш. Цуа и шалт хатуяш до халдоч куй шит масала из лерина. Цуа диан шалар вела шия сахабиш ларбина. إذا وليلو ديشتو بعنشة إنس بايمر عليه الصلاة والسلام يسولت أخيل بول خليفشة تاليل
خدو أجر كورت على شو تصير خير أقلت تحا نيس ودخوه تدر يعال شو ير إشاد البحنا اللي يدور تاع يدخوه أما شي عوجل تقعد تونية تاع العوضة البحن شوي ليل ده ديشتو هون ده أجا بايمر عليه الصلاة والسلام حاجة يتنس الليل وديزي شا ميلتو داس بحن ليل وديشتو هو рамош يقبلوش полкиечам бабьешбу. Физически подготовку из военной стратегии, из военной ичбог докосис. Мелла из военный акцент вой алсмой, он даже информационный, алхамдулилlah, вой дина деклар вашту алхамдулилlah. Ишт Аллаха этто бина койтан, интернет шалар бахандолш, телефон шалар бахандолш, нахи хум дакачлушту. تاقا قيت لؤشقوي تين وجه تقيت بحندات سويك علم حتقي شري سون تخزري باغي شل شواتي وجه تنجي حقهتش انستغرام شوالشي تنجي دقوش دو يوتيوب شوالشي تنجي دقوش دو ميتشنا والشي تنجي دقوش دو هذا شيء إجنري روتاش ولاها إذا تنشي بيخبو تنديرا تخنا هو رمو دون كيشم ببيشبو هو رمو تبانش ليلو ديشتو أبان تليلو أج ليلو مسر ليلو ويتحتر جيج قاعدين دو تحتر ديان كيرت واش دو تشواد الحيق لا تاني دوق دلك أزق دلك دو إنه الحيق رجي واحد ديشتو تخنا تساق ديان مثلا سمع لا دعوة جن شاد العلم تنقعد خلي ألشة تخل تبقيت شرات أشرح مثلا ديش شقي تديش شقي تاني قع باش خل أي الله زكون دو يشت مثلا тренировка شاشول спортсменни تاع тренировка شاشول مثلا سجى مش تاتير خولي مثلا تاتير ديان ودلوي ألشة تودلويس إذا الله زكون دو بحنش ليل وديزر بيلقل دوقين دوش شو شيء تاع عن ديش تام فيز подготовки школились военные стратегии عامة школились دان спецслужбы пол عامة школились ملك دولهم экономик عامة школились ويقايق ديشتو الله جواب كذا وي كيتشل ديشتو أخذ الألشة تاق خورا مو شائهم دج خينا إتن الله دواني يدخل ديشتو سن هر أس هون ديشتو مثلا بيزنس مان خروس وياخ بيزنس مان هون دخل شو سوياخ وبشي أخش هون دوقشتوس ده يدو الله هنت أديل نقدوي إز قوتشتا مثلا عثمان الله رئيس خلصن أبو بكر الله رئيس خلصن حال دولش نخلقش تا تريد أنا خدير أكثر إدين شو تعبير عليه الصلاة والسلام خوير عثمان أوقات ودخني مثلا تبوك غزوة وادي لانشين تا جوجتي تا حق فريات شخ إيلر اشتعم إيلر معتصون صوتيجا إذا ويا تخنا حول ده بوي أيش بام بو نخش حالتي ما بو تخن أخشنا غيرتن دوي ويا أيش أخشنا غيرتن دوتي مش متصح خايشون تا أفريستوي تا بيراميدو يكروتشي إذا هنا يدين تانسون $3 مليون $8 مليون $10 مليون ناخشن دل دل أخش دق شيء كروتشي ورودي بلا تلاش نال على يلشبو أفريستشك دل خلوي جايز تاق يز ماشينش يز خلوي جاي دقيرت إنوش دق خلوي جاي أما إسيس زوي قوي عليك تخنا ويتا فينانس وبلاجين هيلو ياج أوبشن يوتي وش بدوي وين أوبشن باس غيل عشان بوي ياج بو مثلا تأشو حلقة صندوق دوق إذا تأشو تقيب خشو حلقة نلو سيميور كياتش سجوا إساج أو ويخش سجور بس Нарой он и самый крутой парень, короче, был, да, 20-летний парень, если у него есть нулевая семерка. Так она Е-класс, а 0 Мерседес, а че ищется цаволк. И худу, его финансово, типа, положение, дикхилер, бил из. Так она нулевая семерка, та волсага, война, бок, пек, архиет, а шуалт, а пишу алха, из это она курка тора. Так, амма, сиса злою ячью. Так он худу, пихатенч. حابوغي حكانت دعوجي تاقها سيميرك وعيولريو رولز رويس وعيولريو وعيخ كان متكش بشورت وعيخ كتان ساير سيسا زوية شو تاقنا سمو دولي تو رولز رويس تو دقي لتين وشاخة هور دينا حا حيجري حدا قيشوش يشيخوش
إذا سيسز لويو ويا إسيسز لو خارجي يشتات ويا دانا الله الدين خارج ديشتو حق دنيا جا حروس رئيس تعيير يوم إنت خيل دانا ديك جاي قوان تاحوس جيم حلق لك حوصل شو خيل هذا قوسمي أخشتوش بولش نيخ بيرش دوي داجا دقولدش دقويا تارغ نركا مانش تي زود بيرشخ داجا خو خيلت قد سلاسون إشت كروتشي إدويزل بوي إز شنو تلخن متك شو شوارت شا إناخ تلخن متك شا إدويزل شتلخن بركت دوياج أبسولوتنا دونا تنغ بركت خلشا تدويزل خلش أوك إزغ نحبو تنغ بركت خير دوني الله نيغ دا حاج دا رولز رويش اوش ايفون هوني عدين وسم ناتس ديوق يلا ديوت ناتس ديوق يلا بوخشا دونا إيش شقاتش ورق شقاتش بيش أو تليفون شو ولو الليلشا حقان عويرن ويلو والله سبيرن تمو وقت لتي يا ربوش سيوعان تمو هنط وقت لي سكنت تمو هنط وقت لتي أي يخدي نغز چون يزيزك دعلوش إبير كاتش دويا تاقتان جيرو بيسيت تديش كروشي تو دانا تو تليفون شو ليدا تو يوقتان تو تليفون شو أرق دولي إبير خلاص دان لات يرجع تو سندير ديك ويلة يزوي ده توي خورش ديك خدو الدنيا نجاسن وي خورش توي تاق ده اشتاط ديش توي ريبت تديش تو ايدو بوغ ديش يبخش تو بوغ ديش يقول شمدات نو سونا اشتاط ديش تصعيشي كروش ده تصير خردو اما وي بوصل ناخدو وي خورش ديك الله دين دو وي خورش ديك سيلا لو باوي اق ديانا وي İslam din amodiyiz, Kur'an amodiyiz, siret amodiyiz. Aknitak prost tadela khaz istoriju har, ma khaz hundu har box diyeş tatsoy. Khaz humam hala oha doiz. Har инструкция для эксплуатации моей личной жизни алиешишис. Сада хардой со садуезал السو أغدنا شو حسو سين قولا نو سو هولي الودي شو قيمر عليه الصلاة والسلام هولي لين هون يقبو سو هودي بخ ويقبوشة إشت ويشت على غديشتو ويدويزش إشت عامو بيشبو عبد الله أتغير زو الشلاحة إتيحار سيئي إذا قائمين وتعقيد قديق مالدات سيز ويست وغنصر ديت مدل يطلعوش عبد الواحد النبقى عبد الواحد دك دعير زلمة شلون صحيح له دعير زي أيوب سيد علي أمسار شنو معاذ سيد علي وضوء داير زي عبد الواحد وقشع حمد ويستو شو سيبار سام ساعة جلامة خان خلده انت مثلا خلال شو صار وصل ما حاضر لك ابوشع خوزي وطالع مسخان خلده شو ننسى ده اما رئيس وليوش النسانا هالشيء ده ده يعني خلنا سيلا وجه الله ده دي كان شوش دير نتاع خلتي ويا ويقام سقط عشان بيت في الحار صار صوت إخا شغل مليل حار تا صوت إخا مكشتوش الله كيد المليل حار الله أربي قنا بوغ ويا ليلوش هما يقمتك لروش ليلو يشتوش دينو مدين هما ليلوش خلر بيلغل ديشا اشتاري إقناع ويروي سيلا وش الله دال تحي بيركت كتير سيلا وش الله دال ليلوش تكوي تحقق دعوية أفي العير زي ما قردو سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. سيد علي يس ديس غير تحتاجين تعيشين خامن وتعوص إن شاء الله. تمام. أحوص شوية سهوا غير شورا إذا كورت خيط صندوق وجري لربع ويتز عيني عتقنا خبو مثلا سيد علي بو أنصاري بو أيوب بو سويت بو كعب إيش صوتني مي بوش وجرك إزجا
أق إنخ أشابش ويزعين عبرش بوي أشوا وين تشابش بويش تناديوش نوجري بو إلا إشتبات وزعين. إذا مثلا وزعين وولتا أقتو تبوصل بوشو سن قمالدو تأقتون دو حلق بوصل بشيك سن قمالدو مثلا. تحبش وي بدزرين شوش نخبو بدزرين شوش. تأتداج وين إنخ допустим تين بوتي غوش نخبو. أق وين تحتهم مش خادلة وي زابش حلق ليتوش. هوقن زعين عمو بوخشة قد بولوجري عيق وغيرش. إنس تيب of دويري وغير شو بيت أبل قبل وجري بوي. إنس صوتام سيد علي زغوي أنت بأسون سبشن داعي عتان سوس دو حلو عتان سيد علي سو اختيش مو أق إسكاك بباسبورت سن ليواش تقصو. سنديرة قيقم بو خزابش تنغير ال يتسو تعد خزق مال حداج أو خزق مال دو على دا اتنير ال تخچنگ دویریوش اوچنخ تسکیت لوش کروچ اوچنخ اتو چهتیش دچن تومت اما توجلش نجح سنة اشتهم دلحة توي زعين يدل اشتخوك خاتيز اشترسك شنو ويزي مثلا هر اش دويري تيش سقو هقن خدو ال تون ديرا اشتي اولوف شوي تومن كرتس دغر اتساعدو اقشولغنا قدو إذا بوتين بيختينيس بوالخبن سيجر بلخر دعوال جوتا توشا توب دين أول هوستش توشا توب دين أول إتسو دين دول توبة يرتنا مخكنا دويش خل يختولك إحا اتبيختين سوا إقدا اتبيختين سانتون زعي خل إيش تابوسل بوش كروخشي تو تليفون توخشا تاعت وجري تنك آرا باخوش تا проблемش دا يرزوش بالله бывший пехотинч-бой уж 99% хинти пехотинч-бушон на данный момент. Ищет, короче, поведение ушелся. Хунду билгал докшон. Масала итер кида белло оча бакал тоба дина балха давело пехотинец ват. Иза церна се балха хилла очо бусал бошуй тул дейсраш ови شواتسانس شو سيستما ديس راش او سوي سان شان يبقى حل توبا دين بقل دعوال لقوي إنسان ويا شوات سوى تليفون تأخا تيجح تشون خما تشق داك بوشتات تشون تشق دق تشقدات إذا تشوخ بد نبلودين يمو إسك وت إذا إسكرين توب دينك إشتغل شوشون تير سيستم إسكرين توب دينك تير نبريزيرايم إسكو تير جرجع إكك بريداتلو مؤخر وقت وينا بوصل بوشو بوشة ويزليه لا كروتشي تير أو ضيع ولا وين بدي ستراسلني بريزيرايم موخل تيرن خل إشت هون ده تير سيستم يعيش سجو إيش تنخش أو قويرش خل تو تعدرنشين هون ده سيستم يعيش تعدول ولا رجع تنديك وقت إذا تندرج أو بد كنترولم خل تندواش تعدو يشتغل سنديرة انت تخدل سون توجه وجهش تقمي لها اشتخيل لا توب دينو يغدي شوي بوش يغديش يختار دينك وين جندو ويتا بلس نايو نخبر بهندلش ويتا دويري تدويتا انك دا اصوب نخلشتو ويتا يقرخ ايتا توب دينو الچ يوبشي تا سوبر كروچ بوسل بوش وصن وسبرياتي خلوي از خلي شنو اما تيقر غوخ شق داخلش تا اوقوچاك تليفون تويتا ناغلق امال دوتسو دايلات دونتسو داس بقل توب دينچون تا دايتا مسدويتا تنديرة تنا خختي يشرا إيشون درس بيلقل داخلش سويلي ديك دو داخل قلت يا درزو إن شاء الله تخصيت عليس زير شاشريت وجاء ألا بيستي قليل. السلام عليكم ورحمة الله وبركاته.